سلام علیکم، علیکم سلام، خوش گؤردوک. خوش گؤردوک. نئجه‌سیز؟ خوش، یاخشیسینیز؟ اولسون، بیز ده خوش گؤردوک. سلام، عزیز و حؤرمتلی دوستلار، خوش گلدینیز. من انصافعلی هدایتم، دوشونجه باغی پروقرامینی آپاریرام. بو بیر دوشونجه اوتاغیدیر، بو اتاق فکردیر فارسجا. و بورادا بیلدیگینیز کیمی، گونئی آذربایجان و ایراندا اولان تورکلرین سیاسی پارتیلرینی دعوت ائله‌میشیک. اونلارین سؤزچولری، منسوبلاری، لیدرلری، هر پارتیدن بیر نفر گلسین و بیر هفته بویوندا هر گون 3-4 ساعات بیزیم سورولاریمیزا جاواب وئرسینلر. او جور باخمایین. آی. چوخ اوزون زاماندیر. آمما گؤره‌جکسینیز کی، نه جور کئچیر. سورولاریمیز چوخ جدی سورو، تئوریک سورولار. بیلیرم، جنابینیز تئوریده چوخ، ماشاالله، یاخشیسینیز، آمما یئنه ده. عرض ائله‌ییم کی، ساغ اولون. عرض ائله‌ییم کی، پارتیلرین هامیسی بونو اوست-اوسته قبول ائله‌ییبلر. ایکیسیندن سونرا بیری دئییب گلمه‌یه‌جه‌یم. دکتر چهرگانی‌گیل دئییبلر کی، بیز ده ایچریده، ائشیکده عضولریمیزله دانیشاجاغیق. سونرا جاواب وئرک، حالا جاواب وئرمه‌ییبلر. آمما سونرا پروقرامی یازدیق، سورولاری یازدیق، گؤندردیک. سونرا دا هفته‌لیک هانسی پارتی هانسی گون گله‌جکدی، گونلرینه‌جن، ساعاتلاریناجان یازدیق. بیرینجی، ان باشدا صالح بی ایلدیریم جنابلاری گونئی آذربایجان استقلال پارتیسی طرفیندن گلدی. سونرا اژدر بی تقی‌زاده گونئی آذربایجان دموکراتیک تورک بیرلیگی تشکیلاتی طرفیندن گله‌جکدیلر. 6 گون گؤزله‌دیک و هئی ده زنگ ائله‌دیک، مئساژ قویدوق، فلان، گلمه‌دیلر. هر گون 10 منفی آلدیلار بیزده، اوست-اوسته 60 منفی آلیبلار. بونو کی دئدیک، اونو دئیک کی، بو قدر پوانی نه؟ بو قدر پوانی هاردا خرجله‌یه‌جکلر؟ والله، توپلومدا، من فیکریم، توپلوم خرجله‌یه‌جکدیر. یعنی، من او جور دوشونورم کی، توپلوم قضاوتینده، چونکی سیاسی حزبلرین اگر بیر قول قرار وئریرلر، منجه اونا سایغی قویماسالار، ایتیریرلر هر شئیی. اونو من او جور دوشونورم. هر حالدا صالح بی ایلدیریم جنابلاری آلتی جلسه جاواب وئریبدی. اوچ جلسه ده بوندان بو اوزه، بوراجان، دوققوزونجو جلسه‌نی من حاضیرلاییرام، بو گئجه یایاجاغام. ایندی پروقرامدان علاوه سورولارا جاواب وئریرلر، گؤندریرلر. من ده اونلاری ویدئویا چئویرمه‌یه چالیشیرام و یاییرام. بو آلتی جلسه‌نین هر اوچون، بئشینده میللی اردملی اخلاق نمره‌سی آلیبدی مندن. و بیر داناسیندا، چون گوناز تی‌وی‌نی نقد ائله‌ییبدی، گوناز تی‌وی بورادا اولمادیغی اوچون بیر تاریخی فاکتا ایشاره ائله‌ییب. البته، من ده احمد بی جنابلارینا یئتیرمیشم، هر واخت ایسته‌سه‌لر گلرلر، جاواب وئررلر، قبول گلمه‌ییبلر، جاواب دا وئرمه‌ییبلر. آمما اوندان دولایی بیر جلسه‌ده فقط ان اردملی اولوبلار. بیزیم، ایندی بورادا یئنه ده توضیح وئره‌جه‌یم. جناب شاملی، بیزیم بورادا ایشله‌مه‌ییمیز، خدمتینیزه گؤندرمیشم، بیر چرچیوه‌میز وار. او چرچیوه‌نی بیر دفعه ده بورادا اوخویوم اجازه‌نیزله. بویورون. عزیز و حؤرمتلی گونئی آذربایجان سیاسی تشکیلاتلار منسوبو، سلاملار، سایغیلار. گونئی آذربایجان دوشونجه باغی اوتاغینا خوش گلمیسینیز. دوشونجه باغی‌نین ایش قوراللاری بئله اولور. الف، انصافعلی هدایت طرفسیز اولاراق بو اوتاغی اداره ائده‌جک. سیزدن سورولاری انصافعلی هدایت سوراجاق. سیزلر انصافعلی هدایتدن سورو سورامازسینیز. اگر وطنداشلار، بوراجان ایندی بونو دئییم کی، من طرفسیز دئییلم. من پارتیلرین آراسیندا طرفسیزم. منیم اؤزومون بیر سیاسی دوشونجه‌م وار. او سیاسی دوشونجه‌نین اساسیندا بیر اوتاق یاراتمیشام، بیر سورولار قویموشام، اونلاری سوروشورام. طبیعی کی، من طرفدارام، اؤزوم بیر طرفم، آمما پارتیلرین آراسیندا 11 دنه، 12 دنه پارتی کی گله‌جکدیر، هئچ بیریسیندن طرف چیخمایاجاغام و اونون فیکرینی دستکله‌مه‌یه‌جه‌یم، یا اونون فیکرینی تبلیغ ائله‌مه‌یه‌جه‌یم. اگر وطنداشلاردان قونو حاقیندا سورولار گلیرسه، آدی بللی اولان وطنداشلار سورو سورا بیلر و هدایت او سورولاری سیزلره یؤنلتیر. بعضی دوستلاریمیز گلیرلر، نمره ایله، عکسلری یوخدور، بللی اولمایان آدلارلا گلیرلر. اونلار نه جور ده سورو سوروشسالار، اونلارا اجازه وئرمیریک سوروشسونلار. چونکی بیز بللی اولان آداملارلا طرفیک، بللی آداملار، سایین یونس بی شاملی جنابلاری بللی بیر شخصیت، بللی اؤزو ایله اوتوروب بورادا دانیشیریق. بونا بللی اولمایان آداملارا اجازه وئره بیلمیریک. گله کی، توهین ائله‌یه‌لر یا بعضی سؤزلر دئیه‌لر و قاچالار. هر کس تشکیلاتیندا اولان یئر یا منسوبیتی و سوی آدی ایله خطاب اولاجاقدیر. هر سیاسی تشکیلاتین واختی او تشکیلاتین سورولارا جاواب وئردیگی قدردیر. مومکوندور، اوتوروم 1 ساعات یا 5 ساعات سورسون. اگر سورولار و جاوابلار بیر گونده، 4 ساعاتدا بیتمزسه، آرا دوشمه‌دن و آردی کسیلمه‌دن ایکینجی، اوچونجو، دؤردونجو، بئشینجی، آلتینجی گونلرده داوام ائده‌جکدیر. سورولارین جاوابی اولدوقجا خلاصه، مستقیم اولمالیدیر. بونون تشخیصی انصافعلی هدایته باغلیدیر. اگر پارتی منسوبلاری سؤالا جاواب وئرمکدن قاچینیرسا، یا جاوابدا حاشیه‌یه گئدیرسه، انصافعلی هدایت قوناغین صحبتینی کسیب سورونو یئنیدن سوراجاق. سورولارین جاوابی قانع ائدیجی اولدو یا اولمادی، انصافعلی هدایتین تشخیصینه باغلیدیر. قوناقلارین سونکی جاواب حاققی وار البته. سورودا و جاوابلاردا هئچ بیر شخصه و تشکیلاتا ادبسیز، آجی سؤز، پیس صفتلر وئریلمه‌یه‌جک. اگر جاوابلاردا هر بیر بیره‌یه یا تشکیلاتا توهین، افترا، تحقیر و منفی صفت دیله گلیرسه، او فرد و تشکیلاتا جاواب حاققی وئریله‌جک. همن بیرئی یا تشکیلاتین حاققی وار، عینی زاماندا سؤز آلیب جاواب وئرسین، یا گلن اوتوروملاردا حضور تاپیب جاوابلاسین. توهین، افترا، تحقیر، کؤتو صفتلرین تشخیصی آدی چکیلن فردلر و تشکیلاتدان علاوه انصافعلی هدایتدیر. اگر دوشونجه باغی‌نین قوناغی بیر شخصین آدینی چکیب، اونو یا او باغلی اولان تشکیلاتی تنقید ائدرسه، یا اونلارا بیر صفت باغلارسا، یا اونلاری سورغو آلتینا آلیرسا و بو جور شئیلر، انصافعلی هدایت او بیرئیی یا او تشکیلاتی همن جلسه یا سونکی اجلاسدا جاواب اوچون دعوت ائده‌جک. دوشونجه باغی اوتاغی ادب، ارکان، معرفت، سایغی و حؤرمت اوزره قورولاجاق. اگر قوناقلار هر بیرئیین و تشکیلاتین آدینی گتیرمک زوروندا قالیرسالار، سایغیلی و حؤرمتلی سؤزلر ایله او بیرئیی و تشکیلاتین آدین سسلندیره‌جکلر. اوتاق باشلاناندان سونا دک هر قوناغین منفی و سایغیسیز سؤزلری بیر منفی نمره حساب اولوب اعلان اولاجاق. هر اجلاسین سونوندا سایغیسیز سؤزلرین سایی اوزرینده منفی نمره‌نین سایی اعلان اولاجاق. بئله‌لیکله، او فرد و تشکیلات منفی نمره ایله تانیناجاق. منفی نمره‌سی آز اولان یا اصلاً منفی نمره‌سی اولمایان تشکیلات و اونون منسوبو اردملی، آشاغیدان باشلاییریق، ان اردملی اوندان بیر پله اوستو و میللی اردملی صفتینه لایق گؤرونوب توپلوما و همن اجلاسین و سونراکی اجلاسلارین سونوندا تانیتدیریلاجاقدیر. توم تشکیلاتلاریمیزین و منسوبلاری‌نین میللی اردملی اولمالارینی دیلر و هر بیریندن اؤزلرین میللتیمیزه ان گؤزل ادبلی و سیاسال سؤزلر ایله و خلاصه اولاراق تانیتمالارینی رجا ائدیرم. بو، بوراجان ایشیمیزین قورالی ایدی، اوخودوم حضوروزا. ایندی دوستلار، بیلدیگینیز کیمی من بیر دفعه ده تانیدیم. بو گونلری اوچونجو پارتی‌نین نوبه‌سیدیر. او پروقرامدان کی قویموشدوق دوشونجه باغینا و یونس بی شاملی جنابلاری آذربایجان دموکرات پارتیسی طرفیندن ADP خلاصه حرفلریندن یازیلاندا بورادا حضورلار وار. یونس بی، جنابینیزین، اؤزونوز اؤزونوزو بیر معرفی ائله‌یین، پارتینی، پارتی‌نین موقعینی بیر آز معرفی ائله‌یین، تا خدمتینیزده اولاق. بویورون. یونس شاملی‌یم. بیر آز، یعنی، اوزون تاریخله آذربایجان و تورک خالقی‌نین مسئله‌سی ایله مشغول اولان بیریسی‌یم. و اوزون زاماندان بری، یعنی، یازماقلا، یعنی فرقلی درگیلرده یازماقلا بو ایشله مشغول اولموشام. بیرینجی دفعه تریبون درگیسینی علیرضا بی اردبیلی ایله برابر، یعنی ایکی رداکتورلو بیر درگی کیمی چیخارتمیشیق. آلتی نمره اورادا درگیده چیخیب و اورادا هر حالدا یالنیز بیزیم یازیلاریمیز دئییل، بیر درگی فرقلی یازیچیلارین یازیسی و بیزیم آمما هر نمره‌ده بیر باشلیغیمیز اولوب، منیم و علیرضا بیین. تا آلتی نمره‌یه‌جن. اوندان سونرا او تریبون درگیسی بعضی ندنلره گؤره منتقل اولدو اینترنته. او زامان اینترنت یوخدو بیز اونو یایاندا. سونرا اینترنت گلدی، کئچدیک اینترنته و بیر اوزون زاماندان سونرا دا من فرقلی ایشله داوام ائتدیم و ایندی، یعنی 20 ایلدن سونرا، حتی 22 ایلدن سونرا بلکه، علیرضا بی اردبیلی باشقا بیر گروپلا او، یعنی یئددینجی نمره‌دن باشلادیلار کینو تلویزیون درگیسینی یایماغا. اورادا فعالیت اولموش. آمما اوندان سونرا 2000، بیزیم ایندی یئتیشیب تشکیلات موضوعسونا. 2005-جی ایلده آذربایجان اوزره آذربایجان فدرال دموکرات حرکاتی آدیندا بیر تشکیلات یاراندی. سوسیال دموکراتیک بیر ایدئولوژیسی وار ایدی و فدرالیزم، دموکراسی، جمهوریت و فدرالیزم ایراندا چالیشیردی. گؤزل کادرلاری، مهم کادرلاری وار ایدی و باخ، قیسا زاماندا دا بیر آز داها گوجلو کیمی میدانا گلدی. آمما بیر سیرا فعالیتلردن سونرا بعضی ایچریده هم تئوریک ندنلردن و بعضی رفتار ندنلرینه گؤره بیز اورادا، یعنی 12 نفر اورادا داوام ائده بیلمه‌دیک. یعنی کی، 12 نفر ده اورادا، در واقع، بیزیم آذربایجان فدرال دموکرات حرکاتینین موتورو ایدی، یعنی عملی گوجو ایدی ده عینی حالدا. بونو دا دئمه‌لی‌یم کی، آذربایجان فدرال دموکراتین حرکاتینین قوروجولاریندانام و افتخاریم واردی کی، اوستاد فرزانه ایله برابر اورادا، یعنی اوستاد فرزانه ده آذربایجان فدرال دموکرات حرکاتینین قوروجولاریندان بیریدیر. اورادا فعالیته داوام ائدک. عرض اولسون کی، 2005-جی ایلده بیز بیر 12 نفرلیک ترکیب اورادان آیریلدیق. آذربایجان دموکراتیک بیرلیگینی داوام ائتدیک تشکیلات کیمی. ایندی ده او آذربایجان دموکراتیک بیرلیگی‌دیر، آمما بیر نئچه، بیر ایل بوندان قاباق بعضی ندنلره گؤره، او جمله‌دن بیز آذربایجان دموکراتیک بیرلیگی دئینده خلاصه آدیمیزی بیرلیک استفاده ائدیردیک. مرکزی، او تانینمیش مرکزی شخصیتلردن تخریبات آپارماق اوچون او بیرلیگی ایرانین، مثلا، بی‌بی‌سی‌سینده، ایران اینترنشنالیندا یاواش-یاواش بو معنایا تفسیر ائتدیلر کی، بونلار تجزیه‌طلب فلان، آیریمچی فلاندیلار و ایسته‌ییرلر ایران، آذربایجان ایله آذربایجان جمهوریتی بیرلشسینلر، اونا گؤره آدینی بیرلیک قویوبلار فلان. ایلکده بئله بیر شئی و بعضا ده بیر باشقا ندنلردن اؤترو ده بو تشکیلات قرار وئردی آد دییشمه‌سینه و بیر ایل بوندان قاباق آذربایجان دموکرات پارتیسی آدی ایله حرکاتینی داوام ائدیر. اورادا من مرکزی کمیته‌سینین مشاورلری‌یم. حیس ائدیرم کی، اورادا یاشلیلارا مشاوردن سونرا باشقا پست وئریلمیر. یعنی سیز اورادا یاشلیسینیز، قالانلار سیزدن جاواندیلار، یوخسا نئجه؟ هامیسی بیزدن جاواندیلار. بیز اوچ نفر اورادا مشاوریک، مشاور کمیته مرکزی و اوچوموز ده یاشلی‌ییق، بلی. بعضی‌لری حتی مندن ده یاشلی‌دیر. آی گؤکتورک ضیا، مثلا، مندن ده یاشلی‌دیر. گؤزل، گؤزل. سیزجه حزبین و تشکیلاتین آنلامی نه‌دیر؟ حزبین و تشکیلاتین آنلامی اؤزلویونده توپلومو اورقانیزه ائتمه. یعنی، بیر توپلومسال حرکتده اگر اورقانیزاسیون، یعنی، اولماسا، یا اورقانیزه اولماسا، یعنی، مؤثر، مثبت، افکتیو چالیشماسی امکانسیزدیر دا. یعنی، هر بیرئی اؤزونه چالیشیرسا، طبیعتا ائله بیر سونوج وئرمز کی، سن اورقانیزه چالیشیرسان. یعنی، بیرئیلر ییغیشیب بیر آرادا بیر معین اورقانیزم چرچیوه‌سینده سازمان وئرمیش و اؤرگوتلنمیش فعالیتده طبیعتا چوخ مؤثر، افکتیو ایش اولور. خصوصا، یعنی، تشکیلاتین معناسی دا بورادادیر کی، توپلومو اورقانیزه ائتمه واسطه‌سیله گلیشمه سرعتینی چوخالتسین. بونون ضرورتی هارداندیر؟ نه ضرورتی وار، نه لزومو وار؟ البته، تشکیلاتین بونیه‌سینده او باخیش واردی. ضرورتی اورادان قایناقلانیر کی، حزب، سیاسی حزب یالنیز اورقانیزه ائتمه مسئله‌سی دئییل. اونون آرخاسیندا بیر دوشونجه، بیر ایده، بیر فلسفه یاتیر و او فلسفه، دوشونجه، ایدئولوژی واسطه‌سیله توپلومدا او ایدئولوژیک آچیدان دییشیکلییه سبب اولماق اوچوندور. یعنی، توپلوم، باخیرسینیز، اینسان تاریخینه باخدیغیمیزدا گوندن گونه یئنی ایده‌لرین دوغولماسی ایله اینسانین هم یاشام طرزینده و هم اونون رفاهیندا و هم دوزگون یاشام طرزینده تأثیر ائدیبدی. یعنی، اونا گؤره سیاسی تشکیلاتین وجودو یالنیز اورقانیزه ائتمک دئییل، بلکه بیر معین فلسفه و باخیش آچیسی زاویه‌سیندن، آچیسیندان اورقانیزه ائدیب و توپلومو بیر قدم، بلکه بیر نئچه قدم اؤنه گؤتورمه قصدی ایله اؤزونه فورم وئریر تشکیلات و اونا گؤره تشکیلات یارانیر. تامام، بو آمما ضرورت حساب اولمور. یعنی، مثلا، بونون ضرورتی نه‌دیر، یعنی؟ من بونو آلانمادیم، بونو جاواب آلام. ضرورت دئدیگینده، یعنی، ایندی بیر ده بیر باشقا بیر مسئله میدانا گلیر. توپلومسال حرکتلرده مسئله‌یه فرقلی فیکیرلر، فرقلی سیاسی تشکیلاتلار، یعنی رقابتلر میدانا گلیر. او رقابتلرده اگر سن بیر اینسان یا بیر تشکیلات معین بیر دوشونجه اساسیندا توپلومو دییشمه اوزره چالیشیرسان و باشقا تشکیلاتلاری او جهتده کی، سن دوشونورسن، مثلا، دئیک، دموکراتیک آچیدا گئتمکده دوشونورسن کی، باشقالاریندان هم فرقلی، هم یئنی بیر سؤزون، هم یئنی بیر ایده‌ن واردی. تشکیلاتین دوغولوش ضرورتی اونون دوشونجه‌سیندن قایناقلانیر. یعنی، یئنی بیر دوشونجه ایله میدانا گلیرسن و او یئنی توپلومون دییشیلمه‌سینه، او یئنی دوشونجه اساسیندا بیر تشکیلاتین قورولماسینین ضرورتینی گؤرورسن. یعنی، توپلومدا دییشیلمه ضرورتی اساسیندا عمل ائتمک اوچون یئنی ایده‌ن وارسا، او یئنی ایده ایله بیر سیاسی تشکیلاتین میداندا اولورسان کی، او ضرورتی، یعنی او دییشیلمه ضرورتی گئرچکلشدیره‌سن. گؤزل. آماجی نه‌دیر تشکیلاتین؟ آماجی توپلومدا دییشیکلیکلر و توپلومو بوگونکو دورومدان بیر یا بیر نئچه قدم اؤنه آپارما و استابیل دییشیم، عدالت‌پرور بیر سیستمین یارانماسی و او ساحه‌ده توپلومون رهبرلیگینی، هدایتینی عهده‌دار اولماقدیر. یعنی، مسئول حزبی دئینده سیاسی لیدرلیک مسئله‌سیدیر توپلومدا. یعنی، بیر فردین دئییل، بلکه، یعنی، کئچمیش چاغلاردا، یعنی، فئودال دؤورونده، بورژوازی سیستمیندن قاباقدا عمومیتده رهبرلر و لیدرلر بیر شخصلردن، بیرئیلردن تشکیل اولوردو و، مثلا، بیر خان اولوردو، یا بیر کؤله اولوردو، یا کیم اولوردو. یعنی، سیاسی جامعه‌ده و یا جامعه‌نین دییشیکلیگینده او رهبرلر کاریزماتیک روللارلا او میداندا بیر دییشیکلیگه سبب اولوردولار. آمما مدرن جامعه‌ده، یعنی بورژوازی سیستمی ایلشندن سونرا و توپلومسال حرکتلرین میدانا گلندن سونرا توپلومسال لیدرلیک، یعنی جمعی لیدرلیک مسئله‌سی میدانا گلیر و اورادا بو حزبیت و تشکیلات اورتامی موضوع بحث اولور. بو تشکیلاتلار توپلومون احتیاجلارینا دایاناراق معین بیر مشخص، قاباقجادان تعیین اولموش، معین آنالیز اساسیندا تعیین اولموش هدفلره گئتمک اوچون سیاسی حرکت، یعنی سیاسی و معین تشکیلاتین قورولماسی و اونون اساسیندا حرکت ائتمه ضرورتی میدانا گلیر. نه بیلیم، سیز بو تاریخ، بیر آز بویورون. بیلمیرم نه قدر باشا دوشولور، آمما هر حالدا. یوخ. یوخ، من کاملاً باشا دوشدوم. بعضی کلمه‌لر تعریفینیزده ایشله‌دیرسینیز. کلمه‌لر اؤزلری تعریف اولمالیدیر کی، تعریف آچیلسین. آمما من ایندی اونلاری دوزون آختارساز یادیمدان چیخدی. آمما بیری اونلاردان کی، لاپ اولده ایشله‌دینیز، توپلومو اؤنه گؤتورمک. بو اؤنو کیم تعریف ائدیر کی، اؤندور؟ مثلا، حزب پان‌ایرانیست ایراندا دوزلیبدی. عجبا او توپلومو اؤنه گؤتوروبدو؟ یا، مثلا، مذهبی‌لر عجبا اؤنه گؤتوره بیلیر، تشکیلاتلانیرلار دا؟ یا، یعنی، اؤنو کیم تعریف ائدیر؟ و نه جور، هانسی مترله اؤلچور کی، من دوننه گؤره یا بو گونه گؤره، مثلا، 1 متر اؤنه گئدیرم؟ گؤزل بیر سؤالدیر، چوخ گؤزل بیر سؤالدیر. بیلدیگینیز کیمی، ماهیت باخیمیندان سیاسی گوجلرین بوگونکو توپلومدا، هر توپلومدا، یالنیز ایران دئییل، دونیا اوزره تمام اؤلکه‌لرده بئله بیر مسئله واردیر. یعنی، سیاسی گوجلر، یعنی کونسرواتیو، محافظه‌کار گوجلر، یعنی توپلوم نئجه‌دیرسه او جور ساخلاسینلار. اورتا گوجلر، یعنی بیر آز کونسرواتیو، بیر آز مدرن و سونرا کسیمین بیر بؤلومو ایسه موجود دورومو، موجود کولتورو دییشیب یئنی کولتور، یئنی مدنیت و یئنیلشمه‌یه طرفدار اولماق. آمما بونون معیاری نه‌دیر دئیه، بیز نه بیله بیلریک کی، اولان هانسی فلاندیر. ایندی بیز اوتوراندا بو گون دونیادا بیر معین دیرلر رسمیت تاپمیش و دونیادا او دیرلر قبول اولموشدور. مثلا، دئیک کی، یعنی، اینسان حاقلاری بیاننامه‌سی بو گون بیر دونیا دیری کیمی قبول اولموشدور. حرکتلری کی، بو گون، مثلا، یالنیز او دئییلدی. یعنی، چوخ ساحه‌لرده بو یئنی دیرلر تثبیت اولونموش و دونیا دیری کیمی بو گون بین‌الخالق و یا اولوسلارآراسی حقوقدا رسمیته تانینمیش فاکتورلار و دیرلردیلر. هر حرکت کی، سیاسی حرکت کی، اؤزلرین او، یعنی اولوسلارآراسی دیرلرله اویغون اؤزون آپاریرسا، داها مدرن، داها معاصر و داها دموکراتیکدیر. او دیرلردن اوزاق قالیرسا، نه قدر اوزاق قالیرسا، نه قدر او دیرلرله ضدیته قالخیرسا، او قدر او جریان، سیاسی جریانلار محافظه‌کار، گئری‌یه قالمیش و فلان. سیز ایندی، مثلا، آد چکدیگینیز ایرانی پان‌ایرانیستلر. پان‌ایرانیستلر، مثلا، باخدیغیمیزدا بوگونکو اولوسلارآراسی دیرلر، مثلا، اینسان حاقلاری بیاننامه‌سی دیر شئیینده، اورادا و یا باشقا قطعنامه‌لر کی، دونیادا قبول اولوبدور، او آدینی چکدیگینیز قروپ چوخلو بو دونیادا تانینمیش بین‌الخالق آلاندا حقوقلاری رسمیته تانیمیر. مثلا، اورادا بیر قطعنامه وار، تصویب اولوبدور. بیرلشمیش میللتلرین یئرل خالقلارین اؤزلری اداره ائتمه حاققی مسئله قطعنامه‌سینده. اورادا دئییر کی، او قطعنامه‌ده کسینلیکله آیدینلاشدیریر کی، یئرل خالقلار، یعنی بیر بؤلگه‌ده، معین بؤلگه‌ده کومپاکت یاشایان بیر معین خالق، ائتنیک یا ائتنو میللت یاشاییرسا، اؤز بؤلگه‌سینی اداره ائتمه حاققینا مالیکدیر. یعنی بونون آدی بین‌الخالق آلاندا حقوق مسئله‌سینده جمعی حاقلاردیر. یعنی بو گون حقوق، بین‌الخالق آلاندا حقوقلار ایکی یئره بؤلونور. فردی حاق، حقوق، بیر ده جمعی حقوق. بو گون، مثلا، شووینیست، ارتجاعی و یا محافظه‌کار جریانلار ظاهرده او فردی حاقلاردان، مثلا، دئیک، اینسان حاقلاری بیاننامه‌سی عمومیتله فردی حاقلارین اساسیندا قورولان بیر بیاننامه‌دیر. داها چوخ اونلارا سؤیکنه‌رک، یعنی، کئچینیرلر و بین‌الخالق آلاندا یا اولوسلارآراسی حقوقون او بؤلوملری کی، جمعی حاقلارا رسمیت وئریرلر، اونلاردان قاچینیرلار. او واسطه ایله بیلمک اولار کی، بو گوجلر، بو سیاسی گوجلر، مثلا، دئیک، پان‌ایرانیست گوجو، البته، اونون باشقا فاکتورلاری وار، آمما من ایسته‌ییرم یالنیز بین‌الخالق آلاندا حقوقلا مقایسه ائدیم. اورا مقایسه ائدیم، گؤرورسن کی، اونلار جمعی حقوقو توپلومدا قبول ائتمزلر و چوخ اونا قارشی دورارلار و حتی بیر ضدیت داشییارلار اونون اؤز ایچلرینده. مثلا، ایرانین اؤز ایچینده باخاندا، ایراندا بیر نئچه، یعنی نئچه میللیتلی یا کثیرالمله بیر اؤلکه‌دیر. مثلا، کثیرالمله اؤلکه‌نین اؤزللیگی، یعنی بیر نئچه میللتین بیر اؤلکه‌ده یاشاماغینی حالن بو همان پان‌ایرانیست و یا بو تورلو قروپلارین او توپلومون گئرچه‌یینی قبول ائله‌مه‌ده چوخ-چوخ چتینلیک چکیرلر و یا قبول ائتمیرلر و حتی اونا ضدیت دورورلار. اونا گؤره او قروپلار عملا، یعنی توپلومون محافظه‌کار، گئری‌یه قالمیش، یعنی دینی دئییللر، آمما سکولار، آمما گئری‌یه قالمیش کسیملریدیرلر. اونلارا یا ناسیونالیستلر، یا افراطی ناسیونالیستلر، یا شووینیستلر، یا فاشیستلر و اونلارین دا اؤزلرینه گؤره معین آدلاری واردیر. ساغ اولون. سیز بو صحبتلرینیزده، سیزین صحبتلرینیزده چوخلو کلمه‌لر وار کی، بونلار گرک تعریف اولسون. بوندا یئتیشمه‌یه‌جه‌ییک. من چالیشیرام کی، بعضی‌لرین بونلارین گله‌جکده ده تعریف اولاجاقلار، اونا گؤره، آمما ذهنلرده. سیز بویوردونوز کی، بیر تشکیلات بین‌الملل حاقلار اوزرینه یا مقاوله‌لر اوزرینه بو شئیدیر، قبول ائلیرسه، او اؤنجولدور. او قاباغا گئدندیر. یا دئیک کی، سیزین دسته‌بندینیزده محافظه‌کار دا دئییل، اورتادا دا دئییل. اونلار بیر آز رادیکال دا دئیه بیلمیریک. نمنه دئییریک بونلارا؟ دموکراتیک گوجلر بوگونکو موجود قبول اولموش اولوسلارآراسی دیرلری قبول ائدیب بو اساسدا حرکتین سازمان وئریرلر. یعنی، منیم سؤالیم ائله اورادا ایدی. منیم سؤالیم ائله دقیقاً اورادادیر کی، بو اولوسلارآراسی دموکراتیک سورولار، مثلا، 100 ایلدن سونرا گؤرک کی، 100 ایلدن سونرا گؤرک کی، بونلار هامیسی brainwash بیر شئیمیشلر. بو کی، بیز، مثلا، باتی اؤلکه‌لرین منافعی یولوندا تشکیلاتلاناق. بونو نئجه دوشونورسونوز؟ سیزین سؤالینیز، یعنی، گئرچکلرله علاقه‌سی یوخدور. یعنی، بیز معین شرایطده دانیشیریق. بو گونون شرایطی نه‌دیرسه، اونو دانیشا بیلریک، آمما گله‌جکده، مثلا، 50 ایلدن سونرا، 30 ایلدن سونرا، 40 ایلدن سونرا نه اولاجاقدیر دئیه بیزیم بو گون اوتوروب دانیشماغیمیز، یعنی، گئرچکچی بیر دانیشیق اولماز. یوخ، او جورسو یوخ. یعنی بو گونلری بیز بیر دنه پارتی یا بیر سیاسی گله‌جه‌یی گؤرمه‌لیدیر. یعنی بیر استراتژیست خصوصا گله‌جه‌یی گؤرمه‌لیدیر و گله‌جک اوچون قضاوت ائله‌مه‌لیدیر کی، من بورادان بورا آپاریرام بو توپلومو، بو توپلوم اورادا، مثلا، هارا خدمت ائله‌یه‌جکدیر، یا هارانین آماجلارینین اوستونده. بیز بیلیریک کی، تمام ایده‌لر، سیاسی ایده‌لر، ایدئولوژیک ایده‌لر، فلسفی باخیشلار بیر آماجا خدمت ائدیر، بیر میللته خدمت ائدیر کی، او فلسفه‌نی یارادیبدیر. مثلا، عجبا، مثلا، 100 ایلدن، مثلا، کمونیزم، سوسیالیزم، هر نه آدینا دئسک، آوروپادا گلدی، روسیه‌ده گلدی، گئتدی، گؤردوک ده کی، ضرر ووردو، اینسانلار دا چوخ سئویردیلر. یعنی، بلکه دموکراتیک ده حتی بیلیردیلر. چوخلاری حتی دموکراتیکدن ده اوسته بیلیردیلر. باتی‌نین دموکراسی‌سینی قبول ائله‌میردیلر. عجبا، مثلا، بئله بیر اؤن‌گؤرو واردی کی، بو، مثلا، بین‌الملل تشکیلاتلار، مثلا، مثال ووراق، ایندی فلسطینده، غزه‌ده گئدیر ده. گؤروروک کی، مثلا، او حقوق کی، بین‌المللده اصلا اورادا ایشله‌میر، مثلا. عجبا، مثلا، بیز 100 ایل، 50 ایلدن سونرا گؤرک کی، بیز بیر دنه بیر چالییا دوشموشوک کی، فیکیر ائدیردیک بو یولدور، آمما بیزیم یولوموز دئییلمیش، بیزیم میللتیمیز اوچون دئییلمیش، بیر باشقا میللتین ایمیش، بیزیم ده آماجلاریمیز اونا گئدیب خدمت ائله‌ییب. ایشلریمیز اوسته. بلی. دقت ائدین، قویون من بیر اساس بیر داها بیر سؤز دئییم، اوندان سونرا اونون اوستوندن بحثیمیز داوام ائتسک داها یاخشی اولار. باخین، دونیادا بشریته عدالت دئدیگینده، یا برابرلیک دئدیگینده ایکی تورلو برابرلیک وار. بیر، موجود رسورس، یعنی اقتصادی، مالی، فینانسیال رسورسلار برابر بؤلونسون دئیه خالقلار آراسیندا، اینسانلار آراسیندا، یعنی اکونومی برابرلیگی اولسون. یعنی او سوسیالیزم دئییرلر ها. او سوسیالیزم، او ایده، عمل اولانلاردان دانیشمیریق، ایده‌سیندن دانیشیریق. دونیادا فینانس یا مالی گوجلر اولمایایدی، یعنی پارالل بو گوج تمام خلقلره، تمام اؤلکه‌لره لازیمی اولان قدر بؤلونه‌یدی. اوندا اونون آدین برابرلیک قویماق اولاردی. چونکی اساس مسئله، عذر ایسته‌ییرم. تامام، ایرادی یوخدور. اساس مسئله اقتصادی برابر، یعنی اساس برابرلیک اقتصادی مالی برابرلیکدیر. یعنی او اولمایینجا، یعنی اساس برابرلیک اولمایاجاقدیر. اونا گؤره کی، بیر طرفده مالی گوجلر، فینانسیال گوجلر ییغیشیب، او کمپانیالار دونیایا قرار وئرن موقعده‌دیرلر ایندی. ایندی ایکینجی عدالت صحبتی گلنده بورژوایی عدالتدیر. یعنی، یئنی چاغدا قورولان دؤولتلرین یاپیسی، آنایاسا یاپیسی، سرمایه‌نین آزادلیغینی رسمیته تانیییب، آمما اونون چرچیوه‌سینده بیر حقوق، بیر آنایاسا، بیر حقوق رسمیته تانیر. هامیدان ایسته‌ییر بیر اؤلکه‌ده کی، او حقوق، او قانون اساسیندا عمل ائله‌سینلر. قانون اساسیندا عمل ائله‌مه‌یه عدالت دئییلیر ایندی بو گون. آمما گئرچک عدالت کی، اونون آدینی قویاق برابرلیک، بو دئییل. یعنی، بو ایکیسینی بیر-بیریندن آییرمالی‌ییق. اونا گؤره بیز ایندی بیر بورژوایی توپلومدا دانیشیریق. یعنی، او عدالت کی، صحبت ائدیریک، عدالت اقتصادی، یعنی موجود اقتصادی رسورسلار دونیایا برابر بؤلونموش بیر دورومدا دئییلیک. یعنی، یالنیز ایسته‌دیم بونو دئییم کی، یعنی بیر کؤک برابرلیک وار، بیر حقوقی برابرلیک وار. بو گون بیز او کؤک برابرلیک، یعنی اقتصادی جهتدن برابرلیک موضوع سؤز قونوسو دئییل، یعنی دونیادا. بیز ده بیلیریک، بعضی اؤلکه‌لر گوجلو، بعضی سرمایه‌لر چوخ-چوخ گوجلو و دونیایا قرار وئریجی دورومدادیرلار. اونا گؤره اورادا بیر دنه چوخ جدی نابرابرلیک و عدالتسیزلیک یئرینده‌دیر، قالیر و او جهتدن او نه جور حل اولاجاق دئیه، اونو سونرا بیر اکونومی موضوعسوندا دانیشماق اولار. ایندی ایکینجی عدالتدن دانیشیریق. ایکینجی عدالت فورمو، یعنی بورژوایی دؤورون فورموندا دموکراسی‌نین میدانا گلمه‌سیدیر. یعنی او دموکراسی‌ده خالق میدانا گلیر، نماینده سئچیر، او نماینده‌لر اوتوروب قانون یازیرلار. چون توپلومون فرقلی کسیمیندن گلیرلر، ییغیشیرلار، اورادا قانون یازیرلار. او قانون سرمایه‌نین آزادلیغینی رسمیته تانیییر. یعنی اونو قیسیتلاما فلان صحبتی یوخدور اورادا. آمما معین بیر قانون چرچیوه‌سینده، یعنی ایره‌لیله‌مه‌سینی عیارلاییر. او قانوندان هامی برابرجه حقوق، یعنی حقوق بهره‌مند اولورسالار، اونا دموکراسی. بو گون اونلار دموکراسی‌دیر. یعنی، دموکراسی‌لرده او آدین چکدیییم کؤک، یعنی اقتصادی برابرلیک سؤز قونوسو دئییل. قانون قارشیسیندا برابرلیک سؤز قونوسو. تامام، تامام. کاملاً دوشوندوم. ائتنومیللت نه دئمکدیر؟ بیزیم بیر آز قارماشیق ادبیات ایشله‌نیر بیزیمکیلرین و مرکزچیلرین و اونلارین، بونلارین دیلینده. مثلا، دئینده، بیز دئینده کی، تورک میللتی، کورد میللتی، اونلار دئییرلر، یوخ، تورک میللتی، کورد میللتی یوخدور. ایران میللتی واردیر. بیر میللت وار، ایران میللتی. بورادا اونلار اونو دئییرلر، اوندا دا بیر حقیقت وار. اونو کی، بیز دئییریک، اوندا دا بیر حقیقت وار. بو گون موجود سیاسی یا دا بین‌الخالق آلاندا، یعنی اولوسلارآراسی ادبیاتدا بیر دؤولتین معین بیر سیاسی جغرافیادا بیر دؤولتین حاکمیتی قوراندا اورا میللت دئییلیر. بیز ده کی، بیر ائتنومیللت، یعنی ائتنیکه دایاناراق میللتیک، بیز ده میللت دئییریک. بو ایکیمیز میللت ائتنیک نه اولور؟ یعنی ائتنیک اؤزو نه‌دیر؟ ائتنیک اؤزو نه؟ ایندی اونو دئیه‌جم. قوی بونو ییغیشدیریم، بو قشنگ بیر داها صحبتدیر. بویورون، بویورون، مهم بویورون، بویورون. بیز دئینده میللت، اونلار دئینده میللت، او دئییر میللت دئینده، باخین، بیر دؤولت میللت وار. یعنی اونلار کی، مرکزچیدیرلر دئینده میللت، یعنی دؤولت میللتی قصد ائدیرلر. کی، خلاصه‌سی میللت دئییرلر. اونو دا دئیه‌جم نییه میللت سؤزو ایشله‌نیب. اونون دا بیر داها تاریخی وار. بیزلر کی، ائتنیک میللیت فلان حقوقوندان مدافعه ائدیریک، ها، تورک خالقینین، مثلا، حقوقوندان مدافعه ائدیریک، بیز دؤولت میللتدن دانیشمیریق. تورکلر دؤولت میللت اولماییبلار کی. تورکلر بیر میللتدیرلر. نه میللتی؟ ائتنومیللت. یعنی ائتنیسیته‌یه دایانان، ائتنیسیته‌یه ماهیتینده دؤولت. او، دؤولت ماهیتینده میللتدیر. یعنی دؤولت ده آدینی دئییر میللت. بیز ائتنوسوق، آدیمیزی قویوروق میللت. یعنی، علتی ده میللت کلمه‌سینی ایشلتمه‌ده حقوقی آچیدان پوزیسیون قازانماقدیر. یعنی، سن بیر سیاسی میللی مجادله‌ده‌سن، نه قدر قومیت سویه‌سینده قالیرسانسا، اونون سیاسی حقی دؤولت قورماغا الده اولمور. آمما او قومیت یا ائتنیک، یعنی فارسجا قومیت ایشله‌دیردیلر، گؤزل بیر کلمه دئییل، اونا گؤره یاواش-یاواش ایندی ده ائتنیک ایشله‌دیرلر اونلار. یعنی قومیت آز ایشله‌دیر، چوخ ساغچیلاری قومیت ایشله‌دیر، اورتا قروپلاری، مرکز قروپلاری ائتنیک ایشله‌دیر. ائتنیک پیس سؤز دئییلدیر، آمما بیزیمکی ائتنومیللت دئدیییمیزده، یعنی ائتنیکی کی، میللت اولماغا تمایل گؤستریر ایچینده. بیر تمایل سیاسی وار ایچینده. اونا گؤره ائتنومیللت سؤزو بیزیم دوروموموزدا اولان شرایطده میللتلره داها دوغرو کلمه‌دیر. یعنی میللت به معنی دؤولت میللت دئییل، ائتنیک ده دئییل، بلکه ائتنومیللت، یعنی ائتنیک کی، میللت اولماغا قرار وئرمیش بیر دورومدادیر. یعنی سیز تمایل، اوندا میللتی بیر سیاسی، سیز اوندا جنابینیز میللتی، یعنی تشکیلات دا، تشکیلات میللتی بیر سیاسی وارلیق بیلیر کی، دؤولت قورولاندا میللته چئوریلیر، یا کی، میللت اساسدیر، دؤولت اونون اوستونه قورولور. هانگیسی؟ بیر دفعه ده سؤالی وئر، منه تلفون گلدی. تامام، تامام. سیزین بو فرمایشینیزه باخاندا، عجبا میللت اساسدیر، دؤولت اونون اوستونه قورولور؟ یعنی دؤولت، دئیک کی، بیر عرضدیر. گلیر جوهرین اوستونه. میللت جوهردیر، اصلیدیر. او، دؤولت بوندان دوغولان بیر شئیدیر. بونون اراده‌سیدیر. بیر ده وار کی، او ائتنومیللت دئینده، یعنی کی، بو میللت، میللت دئییل، ائتنیکدیر. البته، ائتنیکین معناسینی سوروشاجاغام جنابینیزدان. ایسته‌ییرم کی، یعنی، من بیلیرم، آمما قوناقلاریم، اینسانلاریمیز دا بیلسینلر. بیر یول. ائتنیک دئینده میللت دئییل، بو بیر ائتنیکدیر. اراده ائله‌ییر کی، میللتلیگه گئتسین. سیز بئله، بونلارین هانگیسینی گؤرورسونوز؟ سیز دئینلرین ایکیسی ده بیر سؤزدورلر. بیر دؤولت بیر میللتین وارلیغینا قورولور. اول میللتدیر، حاکمیته اراده ائتدیگینده بیر دؤولت قورولور. یعنی، هئچ بیر دؤولت قورولماز کی، میللتلر اولسون. یعنی، معناسیزدیر. دؤولت بیر میللتین ائگئمنلیگینی ساغلایان بیر وارلیقدیر. یعنی، اول میللت اولماق لازیمدیر، اونون حاکمیتینی ساغلاماق، یعنی دؤولتین قورماغیدیر. یاخشی، ایندی بو گون دؤولتلر ده او اساسدا قورولوبلار، آمما نئجه قورولوبلار؟ فرقلی قورولوبلار، دانیشماغیمیز لازیمدیر. بورادا بیز ائتنومیللت دئدیگیمیزده، یعنی دؤولت اولماییب دا، بیز دؤولت دئییلیک کی، ایندی هله آذربایجاندا دئیه. بیز ائتنومیللتیک، یعنی ائتنیک، بیر ائتنیک کی، دؤولت اولمایا تمایلی و گؤستریر. سیاسی فعالیت ایچینده ده پارتیا دوزلتمیشیک. میللی حرکاتیمیز وار. میللی حرکات نه دئمکدیر؟ بیز یاشادیغیمیز بؤلگه‌ده آنا و میللی وطن تانیدیغیمیز تورپاقلاردا دؤولت قورما اراده‌سینه صاحیب اولموشوق و اونا چالیشیریق. دؤولت قورولان آنیدان دا بیز اوندا دئیه‌جه‌ییک، مثلا، ایندی بیلیرسینیز، من بورادا بیر دنه مشکله راست گلیرم دا، جناب شاملی، بیر دنه مشکله راست گلیرم. ائتنو ایله میللت ایکی دنه متضاد بیر شئیدیر. حتی بیر-بیری ایله دوشمندیر. اونون اوچون سیز قوم ایشلتمیرسینیز. دا قومون بیر آز خاریجی آدیدیر. خاریجی آدیدیر، اینسانلار، مثلا، بیلمه‌سینلر کی، بیز نه دئییریک. واقعیت بودور کی، قومون، قوم سؤزونون اینگیلیسجه‌سیدیر، یا لاتینجه‌سیدیر. آمما ایندی بورادا میللت یا میللتدیر، یا قومدور. یعنی، اولا بیلر کی، مثلا، میللت، هه، دؤولتسیز اولا بیلر. ایندی سازمان مللده ده دؤولتسیز میللتلر تشکیلاتی قورولور، مثلا. آمما بو شئی دئییل، یعنی دؤولت ایله، دؤولت اولماق میللت اولماقلا فرقلیدیر. باخین، بو گونلری بیز، یعنی تئوریک توضیحاتیمیزدا، دانیشیغیمیزدا طرف کی ائشیدیر بیزیم سؤزوموزو، بیزیم سؤزوموزده نه قدر شفافیت و دقیقلیک اولورسا، او قدر بیزیم تئوریمیز اونون بئینینده یاخشی اوتورار. بو قصد، یعنی قصد جدلی، مثلا، سؤزلرین جدل و ساواشینی سالماق ایسته‌میریک. بلکه ایسته‌دیگیمیزی طرفه آنلاتماق ایسته‌ییریک. یعنی بیزیم سؤزوموزو ائشیدن آنلاسین کی، نه‌دن دانیشیریق. باخین، ایندی بو گون دونیا شئیینده، قویون بورادا بیزه ایضاح ائدیم. دونیا سیاسی ادبیاتیندا بیر دؤولت میللته، دؤولت میللته کی، بیلن میللت دؤولت قوروب، اونا دئییرلر، او دؤولتین آدینی دئییرلر، میللت ایران، مثلا، میللت آمریکا. یعنی، بو مقصود ائتنومیللت دئییل. بو ائتنومیللتی کی، دؤولتین قوروبدور. یعنی، قوروب دؤولتین، یعنی، قوروب دؤولت وار. منتها نییه بونلارا میللت دئدیلر؟ یعنی، خلاصه‌سی دؤولت اولمادی، میللت اولدو. میللت آمریکا، میللت ایران. دؤولتلر قورولان، بیرینجی آشامادا دؤولتلر قورولاندا، انقلاب فرانسه‌دن سونرا بیر میللتین دؤولتی قورولدو. یعنی دئدیلر کی، باخ، بو فرانکلارین دؤولتیدیر. بو آلمانلیلارین دؤولت میللت قورولدو. یعنی بیر شووینیستی مودلی وار ایدی. بیر افراطی ناسیونالیزم مودلی وار ایدی. حتی بو دؤولتلر قورولاندا، یعنی بو کلاسیک یئنی مودل دؤولت قورمادی. یعنی بیر میللت او دؤولت، دؤولتین قورور. مثلا، تورکیه‌ده تورکلر دؤولت قوردولار. آمما آوروپادا و آمریکادا دؤولتلر بو اساسدا قورولدولار. علی‌الخصوص آمریکا، آوروپادان دانیشیریق. بو اساسدا بو آمریکانین دؤولتی، بو اینگیلیسین دؤولتی، بو آلمانین دؤولتی، بو فلان فلان. بونلار نه اولدو کی، بو، یعنی، بیر دنه دموکراتیک یاپیسی یوخدور بونون. چونکی، مثلا، دئیک، آلماندا فقط آلمانلیلار یاشاییرلار، فرانسادا فقط فرانکلار یاشاییرلار. یا باشقا، مثلا، یئرلرده، ایسپانیادا فقط ایسپانیوللار یاشاییرلار، دئییل. هر یئر چئشیتلی فورمادا یاشاییرلار. آمما اونلار او اؤلکه‌دن بیر میللتی سئچیب اونون اساسیندا دؤولت قوردولار. یعنی، اوندا اولدو او کلاسیک، سن دئ من دئییم، یعنی کلاسیک دؤولت مودلی. بیر میللت، بیر دؤولت. ایراندا دا یئنی مشروطیت دؤورونه گلنده ائله بو مودلی استفاده ائله‌دیلر. آتاتورک ده دقیقاً بو مودلی استفاده ائله‌دی. بیر دؤولت، بیر میللت، تورک میللتین اساسیندا دؤولت قوردو تورکیه‌ده. ایراندا دا فارسلیغین اوستونده دؤولت قوردولار. آمما آوروپادا ایکینجی دونیا ساواشیندان سونرا، یعنی بو بیرلشمیش میللتلری یارانماق و اوندان سونرا یاواش-یاواش یئنی رفورملارین یازیلماسی، مثلا، دونیا اوزره اینسان حاقلاری، اوشاق حاقلاری، قادین حاقلاری فلان، بو رفورملار یاواش-یاواش رفورملاردیلار کی، گلدی بو رفورملار، دؤولتلر، آوروپا دؤولتلری بو رفورملاری قبول ائله‌دیلر. اقلیتلر تانیمیردی. بیر دنه کنوانسیون یازیلدی، اقلیت، او کنوانسیون کی، حقوق اقلیت، بو دؤولتلر آوروپادا او حقوق اقلیتی رسمیته گتیردیلر مجلسه، مجلسده تصویب ائله‌دیلر، قانون اولدو و اقلیتلرین حقوقو رعایت اولدو. سونرا حقوق جمعینی یازدیلار، بو کنوانسیون کی، آدینی چکدیم، مثلا، یئرل خالقلارین اؤز اداره حاققینی تصویب ائله‌دیلر. یعنی، بیرلشمیش میللتلر تصویب اولدو. سونرا بونلار گلدیلر، دؤولتلر مجلسلرینده تصویب ائله‌دیلر. او خالقلار کی، اؤز بؤلگه‌لری واردی، او بؤلگه‌لرده اونلارین اداره ائتمه حاققینی وئردیلر. مثلا، سوئدده بیر بالاجا بیر میللت وار، سامی آدیندا، ائتنو میللت وار، دئیک ده، ائتنو میللت وار، سامی آدیندا. مثلا، 20 مین نفردیرلر بورادا، 8000 نفرین حاققی وار رأی وئرسین. آمما اونلار سوئدین شمالیندا بیر بؤلگه‌ده یاشاییرلار. او قانون اساسیندا اورادا اؤز بؤلگه‌لرینی اداره ائتمه حاققینی آلدیلار. یعنی، نه اولدو؟ بونلار دؤولت میللتدن آوروپادا یاواش-یاواش بو رفورملاری قبول ائله‌مکله دموکراتیک بیر دؤولته چئوریلدیلر. ائله بیر دموکراتیک دؤولته چئوریلدیلر کی، مثلا، اینگیلیستاندا ریشی سوناک بیر هیندوستانلی آدام، قره دریلی، بریتانیا ایمپریالیزمینین باش باکانی اولور. مثلا، نوروئژده بیر دنه ایرانلی رئیس مجلس اولور. سوئدده نئچه دنه ائله هم تورک وزیر وار، هم شئی، ایرانلی باخان یا وزیر وار. یعنی، بونلار ماهیتلری بیر دؤولت میللتدن دموکراتیک دؤولته چئوریلدی. حالبوکی، جناب شاملی. قویون بورادا بیر دنه ده بیر، قویون جمله‌می بورا قورتاریم. آمما تورکیه‌ده، باخ، تورکیه‌یه گلک، چونکی تورکیه دموکراتیک، ایران خارجدیر بو موضوعلاردان، هله یئتیشمه‌ییب اورا. تورکیه‌ده ده کلاسیک دموکراسی قورولدو آتاتورکون واسطه‌سیله. آمما او کلاسیک دموکراسی بو یئنی رفورملاری او جور کی لازیم ایدی قبول ائله‌مه‌یه‌یینه گؤره بو گون او لازیمی دموکراتیک بیر، یعنی، یاپییا صاحیب دئییل حالن. چون او ایره‌لیله‌مه‌دی، آوروپا دؤولتلری کیمی او رفورملاری قبول ائله‌مه‌دی. بو وضعیتدیر. یعنی، ایندی بورادا ایکی دنه سؤزدن دانیشدیق. بیر دؤولت میللتلردن، بیر ده دموکراتیک دؤولتلردن، موجود شرایطه گؤره کی، آوروپادا وار. تشکر ائدیرم. من عرض ائله‌دیم، شئیه دوشورم. ایندی بو ائتنو میللت دئینده اؤزو، اؤز ایچینده بیر پارادوکسلا مواجه اولور. ائتنو و میللت. بونلار ایکیسی، یعنی ایکیسینین آراسیندا بیلمیر کی، هانسیدیر. من بئله‌سی دوشونورم. ایکینجی سؤز کی، ایسته‌ییرم عرض ائله‌یم، بودور کی، کانادادا ایکی دنه میللت وار رسمی اولاراق. بیر French، اینگیلیس، فرانسه دیللی، بیر ده اینگیلیس دیللی. آمما بورانین یئرل اینسانلاری وار. چوخلو، چوخلو، اورادا بورادا 3000، 5000 قالانلاری، دیری قالانلاری وار بیر آز اورادا بورادا. بیلیرسینیز، بونلارین هامیسینا و هابئله کانادادا 13، 12 دنه ایالت وار. 13 دنه دؤولت وار. بیلیرسینیز، بو ایالتلر، دؤولتلر. بورادا ethnic ایشلتمیر. بورادا دئییر کی، nations. یعنی میللتلر. یعنی دئمیر فرانسه میللتی فقط یا اینگیلیس میللتی. دئییر کی، بورادا میللتلر یاشیرلار و میللتلر اولاراق او کیچیک یئرلری ده قبول ائدیر. حتی بو قانونون اساسینا مومکوندور، مثلا دئییرم، من بو گون گئتسم آنایاسا محکمه‌سینده دئسم کی، من آذربایجان تورکلری یا تورکلر کی واردیلار، بونلار بیر میللتدیلر، احتمالا آنایاسا بیزی بیر میللت اولاراق قبول ائله‌یه‌جکدیر کانادادا. ایندی فعلا بورادا، مثلا، دئییر کی، گؤرونمزلر، گؤروننلر، آزلیقلار ایشله‌دیر، اقلیت ایشله‌دیر، اقلیت سؤزو ایشله‌دیر. یعنی شئی ایشلتمیر. مثلا، دئییر کی، مثلا دئییرم، مثلا، فلجلر. فلجلر بیر آزلیقدیر. دئییر کی، بونلار گؤرونور یا گؤرونمور. یعنی، توپلومدا بونلاری آدام حسابلاییرلار، ساییرلار فلان. فلجلر. مثلا، فلجلر، مثال وورورام. یا، مثلا، دئیک کی، نه بیلیم، تصادف ائله‌ییبلر، مثلا، brain مشکللری وار، بئیین مشکللری وار. مثلا، بونلار آزلیق حساب اولورلار. یا، مثلا، نه، بعضی بو جورسو دا، یعنی، اجازه وئرین، اجازه وئرین، من بیر دنه بیر شئی توضیح وئریم بورادا. باخین، آزینلیق، آزینلیغین اؤزونه بیر باشقا تعریف وار. آزینلیق آدین چکدیگینده کی، مثلا، معلوللار دئیک ده، انگللی دئییرلر تورکجه‌ده، انگللی‌لره. و یا باشقا فورمادا، مثلا، دئیک بو، مثلا، ائتنو میللت فورموندا. اگرسه بونلار کومپاکت فورمودا بیر بؤلگه‌ده، یعنی ائتنو میللت اساسیندا دئییرم ها، کومپاکت فورموندا بیر بؤلگه‌ده یاشامیرلارسا، اونلار آزینلیق حساب اولارلار. یعنی، ایکی دنه بورادا مسئله واردی. یعنی، علی‌الخصوص بو میللتلرین حاقیندا. کومپاکت فورمادا، ایندی بیز نه اوچون، مثلا، آذربایجاندا تورکلر یاشاییرلار کومپاکت فورمادا؟ بو نه دئمک، یعنی؟ بو دا اقلیت دئییل. بو بین‌الخالق آلاندا و یا اولوسلارآراسی حقوقدا اقلیت ساییلماز. اقلیت اودور کی، مثلا، دئیک، کرماندا، مثلا، بیر نئچه دنه تورک وار. یا 1000 نفر، 5000 نفر، 3000 نفر، آمما خالق کرمانلی‌لارین ایچینده یاشاییر. یا تبریزده، مثلا، فارسلار واردیلار. مثلا، 500 کارمندله گلیبلر، یاشاییرلار اورادا، آمما قالیبلار، یاشاییرلار، قالیرلار اورادا، آمما اونلار اقلیتدیر، او تبریزده دانیشیر، ها. یعنی، کومپاکت فورمو اولمایان یئرده اقلیت معنا تاپیر، آمما کومپاکت فورمدا بیر خالق بیر یئرده یاشاییرسا، او، یعنی اولوسلارآراسی حقوقدا بین شئی تانینمیر. یعنی اقلیت ساییلماز. اونو آمما ایراندا ساغچیلار، او شئی، شووینیستلر اونو اقلیت سایماغا چالیشیرلار. من ده جنابینیزین تعریفینه گؤره بو مثالی گتیردیم کی، کانادادا اقلیت دئمیر، میللتلر دئییر. یعنی اصلا آزلیق دا اولسا، آزلیق دئدیم، چوخ او ایش آزلیقلاری یا بدن آزلیقلاری، مشکللری اولانلاردا، مثلا، بونلاردا ایشلن. یعنی nation سؤز ایشله‌دیر هر کسه. Nations ایشله‌دیر، جمع ایله ایشله‌دیر، میللتلر. آخی چون اونو من بیر سؤز دئیه‌مه‌یه‌جم دقیق. یعنی ethno ایشلتمیر. باخ، ایسته‌ییرم بونو دئیم کی، ethno کلمه‌سین، ائتنیک کلمه‌سین آنایاسادا ایشلتمیر. دئییر کی، کانادا میللتلردن عبارتدیر. دئمیر کی، مثلا، افغانستاندا، مثلا، افغانستاندا بیر دنه یاخشی ایش گؤروب بو قانون اساسی کی، یازیبلار فدرال افغانستاندا. اورادا دئییر کی، افغانستان تعریف ائدیر افغان. عبارتدیر پشتوندان، فلاندان، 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 10 داناسینا گئدیر، یا سککیز داناسینی ساییر. سونرا دئییر کی، و اونلار کی، بیز آدلارین گتیرمه‌دیک بورادا، یاددان چیخارتمیش اولساق، اونلار دا میللت حساب اولور. باخین، اورادا حتی افغانستاندا میللت دئییر، اقلیت یا ائتنو میللت دئمیر. چونکی بورادا، ایندی من سؤالیم سیزدن دقیقا بودور. ائتنو میللت اؤزو ایچینده بیر چلشکی ایله، بیر چاتیشمامازلیقلا اوزبه‌اوزدور. بیر ائتنو وار، بیر میللت وار. باخین، اولا ائتنو میللت سؤزونو بیزیم چوخ تانینمیش بیر سوسیولوقوموز وار، تورکیه‌ده تحصیلاتینی آلیب، ائله ساحه‌سی ده بو ساحه‌دیر. ائتنو میللت سؤزونو من اوندان آری‌یه آلمیشام. یعنی، بیر تخصصی بیر دنه سؤزدور. یعنی، منیم ایجاد ائله‌مه‌ییم سؤز دئییل. اونا گؤره اونو من تشخیص وئرمیشم کی، بو کلمه بو موضوعنو ایضاح ائتمکده دقیقدیر. چون بیز او شعبده‌بازلیق کی وار ایراندا مرکزچیلرین طرفیندن کی، بیز ندن دانیشیریق؟ یعنی، میللت دئمه‌یک، خالص میللت دئدین، چاغیر، دئییر کی، گؤر سیاست عالمینده میللتی نه دئییرلر، باخیرسان، گؤرورسن کی، میللت، دؤولت میللتلره ده میللت دئییرلر. اوندا دئییر کی، تامام، دؤولت میللتلره ده میللت دئییرلر. تامام، ایران میللتی، American nation، مثلا، یا کانادا. یاخشی، بو دؤولتلره ده nation دئییرلر. ائتنولارا دا nation دئسن، اوندا بیری اوزاقدان قولاقدا قاریشدیراجاق کی، بو ندن دانیشیرلار بونلار. عذر ایسته‌ییرم، عذر ایسته‌ییرم. یئنه بورادا بیر، اونا گؤره من، بیر دقیقه، بیر دقیقه، بیر دقیقه. اونا گؤره من قرار وئرمیشم کی، دانیشاندا دؤولت میللتلر منظوروندا دئییم، دؤولت میللت، میللت چون دؤولت میللت کیمی. میللت دئینده ائتنو میللت، یعنی میللت سون، یعنی عذر ایسته‌ییرم. میللت ائتنو میللت کیمی، میللت دؤولت میللت کیمی. یعنی بو میللت دئینده بیلک کی، دؤولت میللتدن دانیشیریق یا بیر میللتدن دانیشیریق. من ایندی بورادا اؤزوم تشخیصیمده وئرمیشم کی، بونو دقیق طرف بیلسین بیز نه دئییریک. تامام. بو قدر. من انصافعلی هدایت اولاراق آنلاییرام نه بویورورسونوز، آمما بیر چلیشکی‌یه دوشورم، چاتیشمامازلیغا دوشورم او مفهومدان. یعنی باش تاپیرام نه بویورورسونوز. یعنی سیزین مفهومونوزو کاملا آنلاییرام. بیلیرم ده کی، پان‌ایرانیستلری هدفه قویورسونوز کی، اونلار آنلاداسینیز اونلارا کی، نه دانیشیرسینیز. منی نظرده آلمیرسینیز قطعا، قطعا. فقط بیر دنه ده بیر بالاجا آچیقلاما گتیریم بورادا. بیر، بو سؤزو دئمکله، یعنی ائتنو میللت سؤزو دئمکله، ائتنو کی تمایل میللته وار، یعنی میللت اولماق ایسته‌ییر. یعنی بیز میللتی اورادا ایشلتمیشیک. در عین حال اونلار دا کی چالیشیرلار کی، یعنی، مثلا، تخریب ائله‌سینلر، تحریف ائله‌سینلر، دئسینلر، «باخ، بونلار میللتین معناسینی بیلمیرلر.» اونلارین دا جاوابینی وئرمیشیک. یعنی بیزیم بحثیمیزه قولاق آسان دقیق بیله‌جک کی، بورادا بو میللت تمایل و دؤولت سازیسی وار. یعنی بیزه باخاندا. آمما دؤولت اولماییب هله. او دانیشان سؤز اودور کی، دؤولت اولوب هله. یعنی دؤولتدیر. آمما بو گئدیر کی، دؤولت اولسون. جناب شاملی، من اگر اشتباه ائله‌مه‌سم، مثلا دئمیرلر آمریکا دؤولتی، دئییرلر کی، American state، nation ایشلتمیرلر اورادا. American state، اصلا شئی ایشلتمزلر. دؤولت، ایراندا بو دؤولت و میللت سؤزو تازا سؤزدور. مشروطه‌دن 10-15 ایل قاباقدان یارانیبدی، یارالانیبدی. ایندیه‌جن ایشله‌دیرلر. هله ده فیلسوفلاری بونون اوستونده دانیشیرلار. آمما بو ادبیات ایرانا دخلی یوخدور. بو ادبیات آوروپادا یارانان ادبیاتدیر. اونلار آلیرلار، هر کس اؤز منفعتی جهتینده ایشلدن بیر فاکتوردور. یعنی، او جور دئییل کی، ایراندا ادبیاتچی یازیچیلار یارانماییب. بونلار بورادان اؤزلرینه نه جور منفعت قازانیرلار، اونو گؤتوروب استفاده ائدیرلر. احسن. ایندی بورادا، آوروپادا، آمریکادا، کانادادا فلان، بونلاردا state ایشلدیرلر، nation ایشلتمیرلر. مثلا، United Nations وار، یعنی بیرلشمیش میللتلر. آمما، مثلا، آمریکادا دئمیر کی، United Nation. ائله اودور دا، باخین، United Nation دئینده، در واقع، United Nation کی دئییل، United States-dir ده او. دؤولتلرین بیرلشمه‌سیدیر. یوخ، اورادا دؤولتلری، آمما بورادا ایندی دقت ائدین، آمریکا اؤزونه دئمیر کی، nation. من ده ایسته‌ییرم بونو عرض ائدیم. آمریکا اؤزونه یئتیشنده دئمیر کی، من شئیم، nation-م. دئییر کی، state، United States. دقت ائدین، سیز بیر دنه یاخشی مثال ووردونوز. دئدینیز کی، دؤولت. باخین، سیز اؤز یاخشی مثال دئدین، یعنی، سازمان مللی نه دئییر؟ اورادا nation ایشله‌دیر ده. بلی، ایشله‌دیر. سازمان ملل. یعنی اورادا تمام دؤولتلر قبول ائدیرلر کی، بیر nation کیمی اورادادیلار. حالبوکی اونلار nation کیمی دئییل، بیر دؤولت کیمی اورادادیلار. مومکوندور، state کیمی اورادادیلار. مومکوندور، دقیقاً مومکوندور، بیر دنه، مثلا، اگر دموکرات دؤولت اولسا، اورا nation-ین نماینده‌لیک ائدیر. آمما آنتی‌دموکرات بیر دؤولت اولورسا، اورادا میللتین نماینده‌لیک ائله‌میر، آمما nation کیمی اورادادیر. یعنی، ایسته‌ییرم دئییم کی، دونیا ادبیاتیندا، فارسی، اینگیلیس ادبیاتیندا nation دؤولته ایشله‌نیر. باخین، همین سازمان مللین اینگیلیسی آدینا باخین. United Nations. بیزیم یئرلرده فقط سازمان مللده. من اونو مثال ووردوم کی، اؤزونو ده گؤره‌سیز کی، ان پیسی سازمان مللدیر کی، تمام دؤولتلر اورادا بیر یئرده قبول ائدیرلر کی، بو nation-دیر دا. ان پیسی اودور، ائله چوخ. Nation-دیر. آمما عینی حالدا اؤزلری اؤزلرینه هئچ واخت دئمیرلر کی، nation. مثلا، آمریکا دؤولتی دئمیر nation، کانادا دؤولتی یا سوئد دئمیر nation، دئییر کی، state. بیر ده بیر شئی، state ایشله‌دیر. بیر شئی آرتیریم سیزه. بیر ده بیر داها بیر شئی آرتیریم. بیزیم فعالیتلرimiz، بونو ائله بو موضوعدا بیزه آرتیریم. بیزیم آکتیویستلریمیز ایچینده بو میللت سؤزونو، یالنیز میللت سؤزونو ایشلتمکده، خوب، بیر اصراری وار. البته، خوب، هر کسین حاققی واردیر، نه جور ایشله‌دیر. من، مثلا، قرار وئرمیشم کی، بیزی، یعنی، شئی ایشله‌دیم، یعنی، ائتنو میللت ایشله‌دیم. من بعضا میللت ایشله‌دیم. تامام، آمما بیز، آمما بیر داها دقت ائدین بورا. بیر میللتی بو سؤز دئییل کی، میللت ائلر. سیاسی گوجدور کی، بیر میللتی میللت ائدر. بورادا بیر دنه آیری بیر تئوریک بحث آچیلیر. او دا بودور کی، بیز هانسی سیاستی گؤتورسک ائلیه بیلریک اؤز میللتیمیزین نظرین او سیاسته جلب ائدک؟ عجبا بیز ائتنو میللت استفاده ائدیرسک، بیزیم میللتیمیز اونو قانماقدا، آنلاماقدا، دوشونمکده، قبول ائله‌مکده چتینلیک، یعنی راحت اولار؟ یا دئسک، یوخ، ائله میللتدیر، اونلار دا میللت دئسین، بیز ده میللت، یا، یوخ، میللت بودور، یوخ، میللت اودور، گیجلسین. یعنی، بیز بورادا سؤزلر دئییل، گوج توپلاما فاکتورو و یا میللتیمیزین معاریفلشمه‌سی فاکتورو اساسیندا ادبیات سئچمه‌لی‌ییک. نییه مستقیم گئتمیریک اوندا؟ بیر شئی کی، ایسته‌ییریک دئیک بیز میللتیک، نییه دئمیریک میللتیک، دئییریک کی، ائتنو میللتیک؟ یعنی، بیز دئیک کی، سیز بورادا البته، بو بحثلری گله‌جکدیر. بیر داها فاکتورو نظردن آلدینیز بورادا. یعنی، بیر سیاسی عنصر، سیز بو دئدینیز، نییه اونو دئییرلر، نییه اونو دئمه‌یک، بونو دئیک. باخین، نییه‌نین سببی سنین جامعه‌شناسانه آنالیزینده‌دیر اؤز توپلوموندان. عجبا سنین توپلومون، یعنی تورک توپلومو ایراندا، هانسی‌سینین پذیرشینده آماده‌لیگی چوخدور؟ اونون بیر تاریخینه باخ، آسیمیلاسیونونا باخ، اونون فلانینا باخ. یعنی، بورادا اوزون دانیشماق لازیم دئییل. یعنی، ایسته‌میرم. فقط ایسته‌ییرم کی، سیزین بو سؤزونوز بیر تجربه‌لی سیاستچی آچیسیندان دوز دئییل. نییه اونو دئمه‌یک، نییه بونو دئیک؟ اونا گؤره بونو دئیک کی، بیزیم میللتیمیزه جذاب اولا بیلر، چکیله بیلر بیزه طرف. نییه اونو دئمه‌یک کی، قاچیردا بیلر؟ بو اساسدا بیز سئچمه‌لی‌ییک. نه کی، من نه سئویرم، اونو ایشله‌دیم. آنلادیم. آمما منه بو بحثی داوام ائله‌یه‌جه‌ییک. منه اذن وئرسز، من بیر آز بیر سو گتیریم. بویورون، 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 بویورون. من، دوستلار، سلام عرض ائدیرم، بیر ده خوش گلمیسینیز. تشکر ائدیرم کی، حضورونوز واردی. بیلدیگینیز کیمی بیز، دوشونجه باغی اوتاغیدیر بورا. یعنی اتاق فکر فارسدا. و بیز پارتیلری، گونئی آذربایجانین پارتیلرینی بورا دعوت ائله‌میشیک، قشقاییستانین، تورکمنلرین ایچینده دعوت ائله‌مه‌یه چالیشیریق، تاپا بیلسک دعوت ائدیریک، گلسینلر بورادا. 6 گون، هر گون، بیر هفته‌نین ایچینده 6 گون، هر گون 3 ساعات، 4 ساعات اوتورسونلار صندلده. الان جناب شاملی اوتوردو و بیزیم سورولاریمیزا جاواب وئرسین. 500-ه یاخین سؤال سوروشموشوق. 24 ساعاتدا کی، کئچن هفته، کئچن هفته یوخ، او بیریسی هفته بیز جناب ایلدیریملا، صالح ایلدیریم جنابلاری ایله مصاحبه آپاردیق، دانیشدیق. یوزده 35-اینه جاواب وئردیک. قالانلارین ایندی گؤندریرلر، من ده هر گون یاییرام. کئچن هفته گونئی آذربایجان دموکراتیک تورک بیرلیگی تشکیلاتینین نوبه‌سی ایدی، گلمه‌دیلر. بیز ده اونلارا منفی وئردیک، 60 نمره منفی آلدیلار. هر گون بونو دئمیشیک. و بو گونلری گونئی آذربایجان دموکرات پارتیسی، او جوردور دا، اگر اشتباه ائله‌مه‌سم، یوخ، دوزدور، دقیق. بلی؟ دوزدور. دوزدور، بلی. دوزدور. جناب شاملی بو پارتی طرفیندن، پارتی‌نین مشاوری‌دیرلر، اؤزلرینی معرفی ائله‌دیلر، پارتی‌یه گؤره توضیح وئردیلر. ایندی بونلارین نظرلرینه باخیریق. بو هفته‌نین ایچینده، یعنی بو گون، صاباح و 5-6 گون بوندان، بوگونکو گوندن 6 گون، گلن 5 گون ایله برابر بیز چالیشاجاغیق کی، او 500 سؤالا جاواب وئرک. اولماسا دا گؤندره‌جه‌ییک یئنه، البته گؤندرمیشیک قاباقدا، بو جور کی یازیلی اولاراق. باشلاییبدی، بو جور کی باشلاییب بیتمز، بیلمه‌یه‌جک. خیر، من بیلیرم، بیلمه‌یه‌جکدیر. او، چونکی بیزیم توپلومدا بونلار بوشدور، جناب شاملی. یئری چوخ-چوخ بوشدور. بیز چالیشیریق کی، بورادا بیز الان کی جنابینیزلا دانیشیریق، بورادا قارایاخا ایله چوخ ایشیمیز یوخدور. چوخ ایشیمیز او توپلومون، یاخشی، دانشجو سویه‌سیندن اوسته ایلندیر. ایسته‌ییریک او قسمتی خطاب ائله‌یک، روشنفکری، توپلومون روشنفکری، سیاستی دوشونن، درینلشن فکری و آذربایجانا بیر آز، بیلیرم نئچه نفر بیزه باخیرلار. الان 14-دن یئندی 11-ه. آمما گؤزل. بو بیر دنه resource دوزلدیریک. نورمالدا بورادان، نورمالدا، مثلا، او کئچن جلسه اوچون دئییم، مثلا، بئش دنه یازار گلمیشدی، اوتورموشدو. ایندی البته گؤرمورم آدلاری. تأسفله گؤرسم دئیه‌رم کی، کیملر وار، آمما، یعنی، او شئیلیک وار. تامام. عرض ائله‌ییم خدمتینیزه. قئییدک بحثیمیزه، بحثیمیزی داوام وئرک. ظاهرا من بورادا دا بیر شئی، سؤاللاریمین بیرینی سیلمیشم. الیم دییب سیلمیشم، گئدیبدی. گرک تاپام بونو. حزبین آماجی نه‌دیر دئدیک؟ بویوردونوز کی، حزبین آماجی، بویورون. بلی. بیزیم حزبیمیزین آماجی، اونون مرامنامه‌سینده قید اولان او هدف ایدی کی، یازیبدی. بیزیم حزبین نه یازیب؟ معین، ایندی خدمتینیزه سونورام. بویورون. بیزیم حزبین بوگونکو مرحله‌ده، بوگونکو آشامادا مجادله‌سی تورک خالقینین پروبلئملری ایله، مسئله‌لری ایله، مشغله‌لری ایله و اونون دردلری ایله مشغول اولان بیر پارتیدیر و طبیعتا تورک خالقینا بیر گله‌جک قورما، اونون سعادتی نئجه برپا اولا بیلر دئیه او ساحه‌ده بیر سیاست فورمالاشدیریبدیر. بیزیم بوگون اصلی مسئله‌میز، یعنی آذربایجانین و یالنیز آذربایجان دئییل. گونئی آذربایجان، مقصود دئینده آذربایجان دئینده من، هانی، گونئی آذربایجان جمهوریتینی دئمیرم ده، یعنی ایران سیاسی جغرافیاسیندا اولان. آذربایجانین و آذربایجاندان اؤتری تهران، کرج و یا قم و باشقا بؤلگه‌لرده تورک خالقینین میللی مقدراتینی تأمین ائتمه اصلی مقصددیر. یعنی بیزیم خالقیمیزین بو گون ایران چاپیندا اصلی مسئله‌سی داخلی استعمارا معروض قالماسیدیر. ایراندا بو خالق جدیجه بیر آیری‌سئچکیلیگه و عیرقچیلیغا معروض قالمیش بیر دورومدادیر کئچن 100 ایلدن بو یانا. بو مسئله حل اولمایینجا تورک خالقینا، تورک خالقینین سعادته یورومه‌سی ممکنات ایچینده اولا بیلمز. اونا گؤره بیزیم پارتیامیزین تمام انرژیسی تورک خالقینین ایکی ساحه‌ده، آذربایجان و آذربایجاندان اؤتری تهران، کرج و قم و اوندان سونرا تورک کانتونلاری، خراسان، قشقایی، اصفهان، لرستاندا، اونلاردا هر کس اؤز اداره‌سینی، اؤز بؤلگه‌سینی اداره ائتمه حاققینی الده ائتمکدیر. آذربایجاندا دؤولت قورما، تهران، کرج، قمدا اؤزل رژیم ایله ایکی دیللی تورک-فارس بیر سیستم برپا ائتمه، اوندان سونرا تورک کانتونلاری قاشقاییستان، خراسان، لرستان، اصفهاندا آوتونومی فورموندا اؤز بؤلگه‌لرینی اداره ائتمه حاققینی الده ائتمه‌یه چالیشیر. بیزیم پارتیمیزین آماجی بودور. بونا چالیشیر ایندی. گؤزل. ایندی بیر دنه داها گئنل بیر سؤال سوروشوم خدمتینیزدن. فیکیر ائله‌یین کی، بیزیم ایچریده یا قولاق آسانلاریمیزدان، بورادا حاضر اولانلاردان بیر نئچه‌سی ایسته‌ییرلر بیر تشکیلات قورالار. بیر تشکیلاتی نئجه قورماق اولار؟ بیر تشکیلاتین کیملر قورار؟ بیر تشکیلاتین قورماسی هم راحتدیر، هم چوخ چتیندیر. بیر تشکیلاتین قورولماسینین بونیه‌سینده بیر تئوری، بیر تئوری‌نین اولماسی لازیمدیر. یعنی، نه اوچون بو تشکیلات قورولور و هانسی آماجلارا گئدیر؟ یعنی، بیر معین آنالیز، بیر نفر یا بئش نفر، فرق ائتمز. بو گوج، یعنی آنالیز گوجو و تئوریک گوج ائلیه بیلر بیر نفر ده اولسون، سونرا او بیریسیلره، یعنی، ائییتیم گئتسین تشکیلات ایچینده. ائلیه بیلر اوچ نفرین بیر آرا ییغیشمانین او گوج، یعنی تئوریک گوج الده اولسون. یا 10 نفرین ییغیشمایلا گوج الده اولسون. او تئوریک گوج الده اولدویسا، یعنی معین آرمان، ایده‌لر فلان الده اولدو، اونلار ائلیه بیلرلر ییغیشسینلار بیر دؤوره‌سینده، دئسینلر کی، بیر آنالیز اساسیندا بیز ایندی بو ایده‌نین اساسیندا توپلوموموزون، تورک توپلومونون یا آذربایجان توپلومونون هانسی کسیملرینین احتیاجینا جاواب وئرمک اوچون ائلیه بیلریک اؤزوموز بیر تشکیلاتی وارلیق اولاق و اؤزوموزو تانیتدیراق و خالقین نظرینی جلب ائتمکله گله‌جکده آذربایجاندا حاکمیت قورمادا بیر رول اوینایاق. چتینلیگی نه‌دیر بونون؟ چتینلیگی، دئدیم، او تئوریک بازانین اولماسیدیر. یعنی، گوجلو فیکیر، بیر نفرده یا بیر نئچه نفرین بیر آرایا گلمه‌سینین، او گوجلو فیکیر بیر اورتایا گلمه‌سی و اونون آرخاسیندا معین اراده‌نین اولماسی. اراده کی، توپلومدا دییشیکلیک اولماق لازیمدیر. یعنی، یالنیز ذهنیتین اولماسی دئییل ده. یعنی، چوخ آدام مومکوندور، تئوریک گوجو ده اولا، آمما اراده معطوف به عمل، یعنی ائیلمسل بیر مرحله‌یه کئچمه‌یه. یالنیز ائله اؤزو یازا، اؤزو پوزا فلان ائله، آمما چیخمایا، بیر حرکت ائله‌ییریک توپلومدا. یعنی، تشکیلات قورماق، یعنی ائیلمه، عمله گیریشمک دئمکدیر. یعنی، او کی، عمل ایشله‌ییر، گلیر بیر نفر یا بیر نئچه نفر بیر آرایا ییغیشیرلار کی، تامام، بیز ایندی تئوریمیز وار، تئوریک گوجوموز وار. ایندی بو تئوری گوج اساسیندا اینسانلاری جلب ائله‌یه‌جه‌ییک، داها گوجلنه‌جه‌ییک و یعنی توپلوموموزدا دییشیکلیگه سبب اولاجاغیق و یا توپلوموموزون گله‌جک قورولان حاکمیتینده ایندیدن بیر رول اویناماق ایسته‌ییریک دئیه فعالیت ائله‌یه‌جکلر. گؤزل. سیزین تشکیلات نئجه قورولدو؟ یعنی، تئوریک اولاراق او تئوری وار ایدی، یوخ ایدی، یا نئچه نفره، نه جور، بو نه جور اولدو؟ بیزیم تشکیلاتین بونیه‌سی آذربایجان فدرال دموکرات حرکاتینین تشکیلاتی، یعنی قورولماسینا گئدیر و بیزیم تشکیلات قورولاندا آذربایجان فدرال دموکرات حرکاتینین 10، یعنی 35، یوخ، 35 نفردن 12 نفر قوروجوسو بیزیم تشکیلاتدا ایدیلر. یعنی، بیزیم، یعنی، تشکیلاتی قورانلار ائله قوروجو بابا ایدیلر آذربایجان فدرال دموکرات حرکاتیندا دا. اونا گؤره اورادا او تئوریک جهتی، یعنی بیزیم اول قوردوغوموز تشکیلات آذربایجان دموکرات حرکاتینین کادر، یعنی سیاسی کادر چوخ اؤنملی بیر شئیدیر. چوخ، چوخ اؤنملی بیر شئیدیر. تجربه، سیاستده بیر تئوری وار، بیر تجربه وار. یعنی یالنیز تئوری‌نین بیر تجربه‌سی اولمایان، یعنی بیر قولو یا بیر آیاغی آخساماقدادیر دئمکدیر، یعنی. اونا گؤره ده بلکه بیزیم تشکیلاتیمیزدا یاشلیلار مشاور ائله‌ییبلر کی، آخساماسینلار دئیه بلکه. چوخ گؤزل. اونا گؤره، یعنی تئوریک بازا، هم سیاسی کادر کی دئدین، او سیاسی کادر اودور کی، تئوریک جهتدن گوجلو و عملی جهتدن تجربه‌لی بیریسیدیر. و اورادا فدرال دموکرات حرکاتیندا بو جورسو کادرلارین سایی چوخ ایدی. و اونا گؤره و اونلارین یانیندا دا اوستاد فرزانه ده اونلارین بیری ایدی، البته، بیزیم یاشلیمیز. عینی حالدا آذربایجان فدرال دموکرات حرکاتینی وصل ائلیردی میللی حکومتین دؤورونه. چونکی بیلیرسینیز کی، دکتر فرزانه میللی حکومتین چاغیندا دا بیر گنج کیمی قلم صاحیبی ایدی، یازاردی. یعنی، بیر تورلو بیز آذربایجان فدرال دموکرات حرکاتی وصل اولوردو تاریخاً فرقه‌نین و میللی حکومتین قورولوشونا و بیزیم اوچون چوخ بؤیوک بیر اونور وئریجی بیر شئی ایدی بیزه. الله رحمت ائله‌سین، چوخ بؤیوک بیر اینسان ایدی. بو گون بیزیم، بوگونکو بیزیم تشکیلاتیمیز اورادان کادرلارین، یعنی 12 کادرین آیریلماسی، اوندان داوام ائتمه‌سی، البته او 12 کادرین هامیسی قالمیر بیزیم یانیمیزدا فرقلی سببلره گؤره، آمما هر حالدا او گوجله، او کادرلارلا آذربایجان دموکرات پارتیاسینی داوام ائتمکده‌ییک. سیزین پارتی‌نین، پارتی استقلالچی‌دیر، فدرالچی‌دیر، کنفدرالچی‌دیر، خودمختارچی‌دیر، قانون اساسی‌چی‌دیر، نه‌چی‌دیر؟ بیزیم پارتیمیزین سیاستینده ایراندا رادیکال فدرالیزم و رادیکال دموکراسی‌نین گئرچکلشمه‌سی‌نین طرفداریدیر. بیز ایسته‌ین دموکراسی ایراندا، علی‌رغم او، یعنی او مرکزچی‌لر کی، یوخاریدان آشاغییا دموکراسی ایسته‌ییرلر، بیزیم پارتیامیز آشاغیدان یوخاری‌یا قورولان دموکراسی‌نین طرفداریدیر. یعنی، بؤلگه‌لرده یعنی حاکمیت، خالقلارین حاکمیتی قورولاجاق. او حاکمیتلرین نماینده‌سی مرکزه ییغیشیب، اونلار آنایاسانی یازاجاقلار. آمما مرکزچی‌لرین ایده‌سینده اول تهراندا بیر دؤولت قورولاجاق، سونرا یاواش-یاواش بؤلگه‌لره اختیارات چوخالاجاق. بونون آدی یوخاریدان آشاغییا دموکراسی‌دیر. دقیقاً بیزیم عکس ایناندیغیما گؤره کی، بیز آشاغیدان یوخاری‌یا دموکراسی‌نین قورولماسی. او آشاغیدان یوخاری‌یا دموکراسی‌نین قورولماسی‌نین ایجاباتی بوگونکو اولوسلارآراسی حقوقا دایاناراق فدرالیزم قورولماسی. یعنی بؤلگه‌لرده، ایالتلرده ده بوگون آذربایجان ایالتی، کوردوستان ایالتی، لرستان ایالتی، بلوچستان ایالتلرده حاکمیت قورولاندان سونرا بونلارین نماینده‌سی بو ایکی فورمدا، بیر اؤلکه، ایرانین اؤلکه‌ده، یعنی بیرئیسل‌لرین یا وطنداشلارین رأیین، بیر ده بو دؤولتلرین نماینده‌سی‌نین رأیی، نماینده‌لری ایله ایکی مجلس تهراندا، اورادا آنایاسا یازماغا گئتمه‌لیدیرلر. یعنی اوندا، اورادا مرکزچی‌لر دئییل، آشاغیدان یوخاری‌یا قورولان دموکراسی‌نین نماینده‌لری قانون یازماغا حاضیرلیقلی اولماغی لازیمدیر کی، اونون سؤزو چوخ اوزوندور کی، یئری گلنده بلکه داها چوخ دانیشاجاغیق. عجبا جنابینیزین بو دوشونجه‌نیزده، بیر دانا دا بیر کارتیمی گتیریم بورا. بیز فدرالیزمین طرفداری‌ییق. آمما دقت ائدین بورا. فدرالیزم ده کئچن جمله‌لرده کی دئدیم، فدرالیزم ده سؤزله قورولان بیر شئی دئییل. بیز نه قدر گوج، چوخ گوج الده ائده بیلسک، او قدر فدرالیزمی گئرچکلشدیره بیلریک. اگر گوجوموز فدرالیزمدن داها بیر آز آرتیق اولورسا، کنفدرال فورمو یاپاریق. یعنی کنفدرال فورم گلر ایرانا. بو کنفدرال اولوب و یا فدرال اولماسی بیزیم، یعنی خالقلارین، ایراندا خالقلارین علی‌الخصوص، یئنه تکرار ائدیم، علی‌الخصوص تورک خالقی‌نین گوجو ایله باغلی بیر فاکتوردور. یعنی بو تورک خالقی نه قدر ایران سویه‌سینده و آذربایجاندا اورقانیزه و طرفداری خالقین نظرینی جلب ائتمیش اولسا، فدرال، داها چوخ جلب ائتمیش اولسا، کنفدرال اولار. آمما قویون سیزه بیر منفی شئی ده دئییم، او جور چوخ بئله امیدله یاشامایاق کی، حتی گویا حتماً هر شئی یولدادیر، ائله بیزی فقط گؤزله‌ییرلر گلک. اگرسه گوجلو گئتمه‌سه بو ایش، بیز حتی فدرال آلماغا دا امکانیمیز اولمایاجاقدیر. سنین گوجون اولماسا، طبیعی کی، هدفه ده چاتانمازسان. دوغرو، دوغرو. سیز ظاهراً بئله نظره گلیر کی، کنفدرالی فدرالدان چوخ اوستون گؤردونوز. بئله منه گلدی. نه جور گؤرورسونوز؟ یوخ، طبیعتاً بیز، یعنی سیاستده نه قدر دموکراسی خیردالانیرسا، نه قدر تمرکز الدن آلینیرسا، نه قدر خالقلار، اینسانلار اؤز سیاسی گونده‌لیک یاشامیندا داها چوخ قرار وئریجی بیر دوروما گلیرسه، داها، یعنی ان یاخیندان بیر خالق یا بیر اینسان ان یاخیندان سیاسته تأثیر ائدن بیر سیاست وارسا، بیز اونون طرفداری‌ییق. یعنی، سیاست خالقین قراری ایله نه قدر خالقا یاخینلاشیرسا، او قدر مومکوندور. اونا گؤره کنفدرال مسئله‌سی گلدیییمیزده، اگرسه بو کنفدرال داها بیر سیستمی دموکراتیکلشدیره‌جک، البته کی، اونا جاوابیمیز بلی‌دیر. یوخ، منیم سوروم بودور. سیز، یعنی، کنفدرالی نه جور تعریف ائدیرسینیز؟ فدرالدا دئدینیز کی، ایالتلر، یا، مثلاً، تورکلر، قشقایلار، بلوچلار، عربلر، بو، مثال، بونلاری ووردونوز. بونلار دؤولتدیرلر. دؤولت گئدیر، مرکزی دؤولتده، مثلاً، بیر دنه سنا وار، بیر دنه ده مجلس وار. مثلاً. آمما ایندی کنفدرالی نه جور تعریف ائدیرسینیز؟ یعنی، کنفدرالدا آذربایجانین، یا عربستانین، یا بلوچستانین دورومو، یا تورکمن صحرانین دورومو نه جور اولور؟ یعنی، بیر مستقل دؤولت اولور، سونرا مرکزله بیرلشیر، یا نه جور اولور؟ یوخ، مستقل دؤولت اولور، سونرا مرکزدن باغیشلاسا، او جور بیر شئی اولماز. او جور شئی، یعنی، بین‌الملل حقوقلا، یعنی اولوسلارآراسی حقوقلا اویغون بیر سؤز دئییل بو. یعنی، مستقل بیر دؤولت قوراجاق، سونرا گلیب یاپیشاجاق فلان. بو ایش، یعنی، بو کی بیر اؤلکه‌نین بو گون، یعنی ایکینجی دونیا ساواشیندان سونرا بیر اؤلکه‌دن آیریلماسی چوخ بیر آغیر و اوزون پروسئسدیر. یعنی، بو آیریلسین، سونرا گلسین فلان بیر شئی یوخ. یعنی، بو اساساً فدرالیزمین و یا کنفدرالیزمین میدانا گلمه‌سینین علتی بورادادیر کی، اساس علتی بورادادیر کی، بو گون ایراندا اگر سن میللی حاقلارین الده توتماغی یا میللتلرین برابر حاقلا ایراندا یاشاماغی سؤز قونوسودور، اگر آیریلما موضوعسو او قدر راحت اولسایدی، مثلا، بلکه آیری بیر فیکیرلر اولا بیلردی. یعنی، سیز دئین کی، اولار یا، گلین آیریلاق، سونرا بیرلشک. او قدر، یعنی، راحت اولسایدی. آمما بو گون اصلا بئله بیر شئی یوخدور. یعنی، مثلا، ایرانین سیاسی تاریخینده، یعنی، یاسال زمین، یا یاسال دستک، قانونی دستک، یعنی، فدرالیزمه یوخدور. یعنی، بو گون اصلاً بیزیم ایراندا خالقلارین بیزیم دیلیمیزی، بیزیم بؤلگه‌میزی، هئچ بیر بؤلگه او زامان رسمیت اولور کی، من اؤز بؤلگه‌می اؤزوم اداره ائله‌ییرم. یعنی، اگر فدرال بیر سیستم گلیرسه، اورادا آذربایجانا بیر یاسال زمین یاراناجاق. ها، بورا بیر بؤلگه‌دیر، بورانین اداره. یعنی، بورادا خالق اؤز قدرینی تعیین ائدیر. یعنی، گئده‌جه‌ییک، مجلس سئچه‌جه‌ییک، مجلس اولاجاق، دؤولتی اولاجاق. سیز باخین، دونیادا استقلالا گئدن دؤولتلرین هامیسینا، هامیسینا، یا، مثلا، سوویت بیرلیگی، یا یوگوسلاویا، کیم، هانسینا باخیرسانیز، هامیسی استثناسیز، یا قاباقجا سوویت بیرلیگی کی، هامیسی قاباقجا دؤولت ایدیلر، 15 دؤولت یاپیشدی، 15 دؤولت آیریلدی. یوگوسلاویادا دا هامیسی شئیدیلر، فدرال بیر دؤولت ایدی. یعنی، یاسال، قانونی دستک واردی. یعنی، بؤلگه‌لر اؤزلرینین مجلسلری واردی، دؤولت محلی‌لری واردی، فلانی واردی. یعنی، یاسال دستک واردی کی، آیریلاندا دا، حتی دقت ائده‌سز، یوگوسلاویادا آیریلاندا توپراق ساحه‌سینده بیر-بیرینن، یعنی، ساواش توپراق ساحه‌سینده دئییلدی. یعنی، یالنیز حاکمیت ساحه‌سینده ایدی. یعنی، یوگوسلاویادا صربلر، دئیک، مثلا، دا حاکم میللتلر اذن وئرمیردی او بیریسی میللتلر آیریلسینلار. آمما آیریلاندان سونرا بؤلگه‌لر اوچون فدرال بؤلگه ایدی، سینیرلار بللی ایدی. اورادا هئچ بیر پروبلم میدانا گلمه‌دی. آمما، مثلا، همان زاماندا چچنلر روسیه‌نین ترکیبینده ایدیلر. یعنی، دستک، یعنی قانونی دستک یوخ ایدی کی، چچنلر استقلال آلا بیلرلر. ساواشدیلار، هامیدان دا چوخ ساواشدیلار. ذاتاً بیزیمکیلر آذربایجان، ارمنستان، گورجوستان، اوکراینا ساواشمادیلار، آیریلدیلار. چونکی اورادا آنایاسادا، حقوقدا گلمیشدی اولار. آمما چچنلر جانلا، قانلا ساواشدیلار. نتیجه چچنلره یئنیلمه و چچنلرین حقوقسوز قالماسی ایدی و آیریلما. نییه؟ چون حقوقی دستک یوخ ایدی. ایکینجی دونیا ساواشیندان سونرا، بونا دا بیر اشاره ائله‌ییم، بو چوخ مهم مسئله‌دیر. بیزیمکیلرین ایچینده چوخ بحث اولور. ایکینجی دونیا ساواشیندان سونرا او، دئدیم، رفورملار یازیلدی. او رفورملارین بیری، یعنی بیری ده توپراق بوتؤولویونو رسمیته تانیما اصلی ایدی. اصلی ایدی. دئییر کی، دؤولتلر اوندان قاباق، ایکینجی دونیا ساواشیندان قاباق، بو دؤولتی، مثلا، بیر بؤلومونو آلسین، بؤیوک دؤولتلر بالاجا دؤولتلری قاپسین، قاتسین اؤز توپراغینا فلان. آمما اؤلکه‌لرین توپراق بوتؤولویونه سایغینین گؤستریلمه ایلکه‌سی گلندن سونرا دا، اوندان سونرا اورالاردان آیریلماغا هئچ بیر دؤولت، بیر دؤولت، بیر دنه توپراغین بیر بؤلومونون آیریلماسینا اذن وئرمز. نییه؟ چونکی اذن وئرسه، اؤز توپراغینا دا آیریلماغا او بیریسیلر اذن وئره‌جکلر. یعنی، دؤولتلرین هامیسینین منافعی ایجاباتی بو ایدی کی، او بیریسیلرین توپراق بوتؤولویونو رسمیته تانیسین. مثلا، سیز، من او دانیشیقلاریمین بیرینده دئمیشم. مثلا، سیز گئدین، مثلا، بیر اؤلکه‌یه، دئیین کی، اورادا بیز استقلالچی‌ییق، ایسته‌ییریک بیر دؤولت نماینده‌سی ایله گونئی آذربایجانین استقلالی حاقیندا دانیشاق. مثلا، وزارت خارجه‌یه، خارجی ایشلر ناظرینه گئدین. اورادا سیزی قبول ائله‌مز، سیزینله دانیشسینلار. دئیرلر، «بیز سیزینله دانیشا بیلمه‌ریک. سیز ایسته‌ییرسینیز، مثلا، فلان شئی، فلان یئری آییراسینیز.» و بو بیزیم مملکتین آنایاساسینا یا توپراق بوتؤولویو ایلکه‌سینه قارشیدیر. اونا گؤره سیز اگر استقلالچیسینیزسا، بیز سیزینله، اساساً، بورادا سن مجلسه گیرنده مجلس نماینده‌لری ده اونو دئیر. مجلس نماینده‌لری راحتدیرلار، دانیشا بیلرلر. چونکی مجلس نماینده‌لری، یعنی، دؤولت نماینده‌سی دئییللر. جمعیتین، خالقین نماینده‌سیدیرلر. اونلار دا، حتی حزبلر بئله بو ساحه‌ده چوخ اکراهلا رفتار ائدیرلر. یعنی، مثلا، سوئدده گئدیرسن بیر مجلسه دانیشماغا، دئییرلر، اول سوروشورلار، «اگر عجبا سیز یئنی بیر بایراق یاراتماق، یئنی بیر آیریلماق فلان ایسته‌ییرسینیز؟ اگر ایسته‌ییرسینیز، بیز دانیشماق ایسته‌میریک. اگر یوخ، مثلا، اینسان حاقلاری یا فلان حقوقلار چرچیوه‌سینده دانیشماق ایسته‌ییرسینیز، تامام، دانیشاق.» اونا گؤره او زاماندان بو ایلکه، یعنی توپراق بوتؤولویو ایلکه‌سی دؤولتلر طرفیندن هامیسی رسمیته تانینیب. مثلا، چچنلر قانلا، جانلا ساواشدیغینا گؤره ده دقیقاً، حقیقتاً ده بؤیوک بیر، یعنی، دستان یارادان بیر ساواشلار دا ائله‌دیلر، آمما تأسفله بیر یئره وارا بیلمه‌دیلر. بو بیزیم اوچون ده بیزیم خالقیمیز اوچون چوخ بؤیوک بیر درس وار ایچینده. بویورون. جناب شاملی، دؤولتلر ایکی جوره‌دیر. بیر قانونی دؤولتلر، یازیلمیش قانونلار، بیر ده عرفی دؤولتلر، انگلستان کیمی عرفی دؤولتدیر. یعنی یازیلمیش آنایاساسی یوخدور. آمما ایندی گلک، عجبا قاجار دؤولتینده کی، میللتلر حاکم ایدیلر، دؤولت میللتلر وار ایدیلر، آمما بیر فدرالدان دا حتی بیر آز گوجلو، چونکی مرکزی پول دا یوخ ایدی، حتی هر دؤولتین اؤزونون پولو وار ایدی. عجبا بورادا نه جور گؤرورسونوز؟ بو دا بیر یاسال گؤرورسونوز، عرفی یاسال گؤرورسونوز، گؤرمورسونوز؟ ایرانین دؤولت قوروجولوق تاریخی، اولا ایرانین بیرینجی دفعه ایراندا آنایاسانین یازیلماسی مشروطه دؤورونه گئدیر، مشروطه انقلابینا گئدیر. و ایران ائله بیر فلاکتلی بیر دورومدا ایدی کی، یعنی دونیادان 200 ایل دالی ایدی. 200 ایل. قاجارلار حاکمیته گلنده ایراندا او تاریخده فرانسه انقلابی کئچیبدی. یعنی تاریخین مدرن دؤولتلرینین قورولما زامانی. ایرانا نه زامان یئتیشیبدی بونون خبری فرانسه‌دن ایرانا؟ 125 ایلدن سونرا. یعنی، بو بیر داها فاجعه‌لی بیر شئیدیر. یعنی ناصرالدین شاه گئدیر انگلستانا، اورادان قئییدندن سونرا دئییر کی، اورادا آنایاسادان دانیشیردیلار. او نه‌دیر، یعنی؟ بیزیم نییه یوخوموزدور؟ یعنی، ناصرالدین شاه اؤزو بیرینجی دفعه اؤلکه‌ده. چونکی گئدیب گؤروب اورادا دئییرلر، آنایاسا، آنایاسا، بونون فلان دا. سیز دئییرسینیز اورادا قانون یوخدور. من بیلمیرم کی، عرفی شئی نه‌دیر؟ یعنی، انگلستاندا قانون یوخدور. هر حالدا اورادان گلندن سونرا دئییب کی، اورادا آنایاسا دئییرلر و بورادا نییه یوخوموزدور؟ اورادان بو موضوع باشلانیر. یعنی، ایراندا بیرینجی دفعه بونو، یعنی، اورادا آنایاسا یازیلیر و آنایاسا نئجه یازیلیر؟ چونکی تجربه یوخ ایدی، هئچ زاد بیلن یوخ ایدی، آنایاسا نه‌دیر، اونو بیلمیردیلر. گئتدیلر بلژیکین آنایاساسینی گتیردیلر او زامان. گتیردیلر ایراندا. بلژیک ده او زامان بیر شئی، یعنی بیر تمرکزگرا بیر سیستم آنایاساسی ایدی. اونو گتیردیلر ایرانا و آنایاسا ترجمه ائله‌ییب قانونا کئچندن سونرا باخدیلار، گؤرورسن ایرانین حاقیندا، مسئله‌لرین حاقیندا بورادا بیر شئی یوخدور، یعنی. سونرا متمم قانون اساسی گلدیلر کی، اصلیندا ایران ایچ مسئله‌لرینه توخونسونلار و او، اورادا او مجلس ایالتی فلان قانونون دا او متمم قانون اساسی‌دا کئچدیلر، گؤردولر، بو مسئله‌یه جاواب یوخدور. هر حالدا اورادا بیر مثبت بیر شئی واردی، یعنی، آنایاسادا. آمما ایرانین تاریخچیلیگینده دکتر کاتوزیانین بیر نظری وار کی، چوخ اؤنملی بیر شئیدیر. در واقع، ایراندا تورک دؤولتلرینین تاریخینین حکایه‌سیدیر. او دئییر کی، ایران سیاسی ساحه‌ده تاریخی جامعه کلنگی‌دیر، یعنی قازما. یعنی هر کیم بیر حاکمیت گلیبدیر، او بیریسینین دیبین قازیب سؤکوب، اوندان اثر قالماییب اؤزون داوام. اورادان کی مومکوندور. اورادان کی مومکوندور. بو دؤولت کئچن دؤولتین محو ائتمه‌یه چالیشیب. او دؤولت گلیب او بیریسینین نه‌یی محو ائتمه‌یه چالیشیب. اورادا البته کاتوزیان ایران دؤولتلرینین تاریخیندن دانیشیر. آمما ایران دؤولتلری کئچن 1000 ایلده کیملردیلر؟ تورک دؤولتلردیلر هامیسی. یعنی در واقع تورک دؤولتلرینین تاریخیندن دانیشیر اورادا. یعنی یاساللیق بیزیم تاریخیمیزده گؤرونمور، گؤزه گؤرونمور. 1000 ایل تاریخدیر. چوخ بؤیوک، اوزون بیر دنه تاریخدیر. فاجعه‌سی ده بورادادیر کی، کئچن 1000 ایل تاریخده ائله بو همان دؤولتچیلیگین نتیجه‌سینده گلیب ایکی اللی بو قاجارلار گؤتوروبلر، تحویل وئردیلر دؤولتی پهلوی‌لره. ذاتاً ایراندا بیزیمکیلر بئله بعضی‌لر تصورلر واردی کی، مثلاً، قاجارلار تورک دؤولتی ایدیلر و رضا شاه فارس دؤولتی. بئله بیر شئی یوخدور. بو یانلیش بیر آنلاییشدیر. آنایاسا، ایرانین بیرینجی آنایاساسی نه، هاردا یازیلیبدی؟ قاجار دؤورونده یازیلیبدی. مظفرالدین شاه امضالاییبدی مشروطه انقلابینین آنایاساسینین آلتین و مشروطیه‌نی قبول ائله‌ییبدی. و اورادا مجلسه آدام چاغیریبلار، نماینده دئمیشدی کی، یعنی قرار بو ایدی کی، آلتی کلاس سوادی اولان، فارس سوادی اولانی دعوت ائله‌مه‌سین، مجلس نماینده‌سی اولا بیلر. دئمه‌میشدی، تورک سوادی اولان مجلسه گله بیلر. اورادا دا مجلسده ده دیل فارسجا ایدی و قانونو دا فارسجا یازیبلار. نئجه یعنی بیزیم دؤولتیمیز، نه اوچون بیزیم دؤولتیمیزده آنایاسا فارسجا یازیردی، مجلسین دیلی فارسجا ایدی، مملکتده او بیریسی دیللر هامیسی قاداغان اولسون دا، بیر دنه قاجار حاکمیتینین ایچینده بیر دامار، بیر دامار دئییلیر اونا. بیر تورک داماری واردی. چوخ ضعیف بیر داماری واردی. حتی مظفرالدین شاهین اؤز ایچینده بئله بیر داماری واردی کی، بیر سفرده او، عثمانلی‌نین دا اورادا بیر پادشاهینی گؤرورلر فلان ائله‌ییرلر. دئییرلر کی، «آمما نییه تورک دیلینده یازیلمیر؟» اورادان بیر فرمان گؤندریر ایرانا کی، تورک دیلینده، یعنی تحصیلین شئیینی او فراهم ائله‌یین، گوجلو اولسون. آمما گلیر، هئچ کس اونون دالیسینی توتمور. یعنی، او بالا، یعنی، بونلارین بعضی‌سینده، اونو قوی دئییم، بونلارین بعضی‌سینده من، بویورون. قاجار دئییر کی، حاکمیتینین سون دؤورلرده بیر دنه ضعیف تورک داماری وار. آمما ائله بیر ضعیفدیر کی، هئچ بیر، یعنی، تورک دیلینین و یا تورک خالقینین رسمیتینی حقوقدا یئرلشدیرمه‌یه گوجو یوخدور. او قدر. بیلیرسینیز، من بئله دوشونورم، یعنی، حداقل کی، ایمپراتورلوقلاردا، مثلا، عثمانلی ایمپراتورلوغوندا دا رسمی دیل یوخدور. چونکی مملکت آخی چوخ میللتلیکدیر. قاجاردا دا کی، یئنه منیم نظریمه قاجار دئیه، قاجار عثمانلینین بیر پارچاسیدیر. سیز ده ایشاره ائله‌دینیز کی، اورادان دستور گلیر کی، تورک دیلینی فلان ائله‌یین. یعنی، او دستور دئییلدی. مظفرالدین شاه اورادان، آوروپادان گلنده کئچیر، عثمانلیلارلا گؤروشور. پادشاهلار مشورت وئریرلر مظفرالدین شاها کی، تورک دیلینی اورادا، یعنی، دقت یئتیریلسین. او دا اورادان بیر فرمان گؤندریر کی، تورک دیلی تحصیل آلینسین. بلی. آمما کیمسه اؤنم وئرمیر. بلی، ایسته‌ییرم عرض ائله‌یم کی، یعنی، او، مثلا، قانون اساسی‌نین فرمانی ایله کی، دوزلسین، مجلس دوزلسین، دورولماسی و یازماسی بیر-ایکی آی چکیر. بلژیکدن گلمه‌یی صفر امکانی قدردیر، منجه. من بئله گؤرورم کی، یعنی او زامانین مملکتده یول یوخ ایدی، آرابا یوخ ایدی. ناصرالدین شاه دؤورونده بیر دنه گلمیشدی، آمما او دا ایکی دنه ماشین گلمیشدی. بیری خراب اولدو، بیری ده قالدی، ایشله‌میردی. یعنی بنزین یوخ ایدی، فلان یوخ ایدی. هله بیر نفت ایله گرک گمیدن گتیریردیلر. اونون اوچون قانون بلژیکدن زاددان بونلار کی دئییرلر، بونلار منجه چوخ ساختا بیر شئی گلیر. و عرض ائله‌دیم، آیلار چکر، 6 آی چکر، 7 آی چکر، گئده‌سیز سیز بورادان گرک مینه‌لر، گئده‌لر خزره، خزردن گئده‌لر گمی ایله، هم هارا، اورادان کئچه‌لر آوروپایا فلان. چوخ اوزون چکردی. اونون اوچون بو یئرلشمیر او تاریخه. یعنی، من بئله گؤرورم، یعنی، من بئله گؤرورم. هر حالدا، بورادان چیخاق ائشیگه، او تاریخده بحث ائله‌مه‌یک، چونکی بیزیم بحثیمیز تاریخده دئییل. یعنی، سیز دئییرسینیز، یعنی، آنایاسانی بلژیکدن گتیرمه‌ییبلر، دئییرسینیز؟ خیر، خیر، گتیرمه‌ییبلر. نه جور گتیره بیلرلر بیر آیین ایچینده؟ اؤزو ده کی، جنابینیز بویوردونوز کی، دئییر، بئش یا آلتییاجان سوادلاری اولسون. من مشروطه‌نین حاقیندا تحقیق ائله‌میشم روزنامه‌لردن. روزنامه‌لردن، تبریزده بیر دنه کیتابخانا آچیبلار. مدنی وار ایدی ها، اؤلدوردولر امام جمعه. اونون ائوی شئی اولوبدو، مطبوعات مشروطه دئیه موزه اولوبدو. اورادا من او زامان کی، اورادا ایدیم، هله زیندانا دوشمه‌میشدیم بئله، گئدیردیم اورادا، من اوتوروردوم، اوخویوردوم. مشروطه‌یه گؤره تحقیق آپاریردیم. مشروطه‌نین بیر دنه عکسی وار، ائله مشروطه زامانیندا. نماینده‌لر، او زامان بیلیرسینیز، صندل یوخدور، فرشدیر. فرش سالیبلار، مسجد مدلی. سالیبلار، یول، او نماینده‌لر اوتوروبلار، یاستیقلاری وار یانلاریندا. باشلارینی قویوبلار یاستیقدا، یاتیبلار، عکسینی سالیبلار. عکسین آلتیندا یازیب کی، بونلار هئچ بیریسی فارس بیلمیرلر. او آداملار فارس دانیشیر. بونلار یورولوبلار، باشلارینی قویوبلار، یاتیبلار. یاستیقلاری وار یانلاریندا. بو، بونو گؤستریر کی، اورادا بو جور بیر مفهوم یوخ ایدی. حتی بونون اوزرینه من بیر دنه اؤزوم بیر نظریه‌نین اوستونده ایشله‌دیم، نتیجه‌یه ده چاتدیم. چوخ دا خوشوم گلیر، اؤزوم یاراتدیغیم اوچون بلکه. چوخ خوشوم گلیر. او دا بودور کی، ایراندا مجلس، بیرینجی مجلسدن سونرا مجلسلرین هامیسی طبقاتی اولوب. ایراندا طبقات سیستمی حالا حفظ اولور. البته، آمریکادا دا حفظ اولور. به نوعی من بونون حاقیندا دانیشمیشام دا. آمما ایراندا طبقات حفظ اولور. ایندی فعلاً مجلس ایران عبارتدیر موللالار، دؤکتورلر، مهندسلردن. اوندان سونرا او بیریسی قشرلردن اورادا آدام یوخدور. و بونلار هامیسی دئییرلر کی، مجلسه تخصص لازیمدیر. آمما سیز دئیین کی، مثلاً، جراح نه بیلیر، سیاست نه بیلیر، نه قانون نه‌دیر، نه بیلیر، اتم نه‌دیر. یعنی، او قدر کی، جراح اتمدان بیلیر، یا مهندس بیلیر، یا او قدر کی، موللا بیلیر، او قدر من ده بیلیرم، جنابینیز دا بیلیرسینیز، منیم ننه‌م ده بیلیر. مثلاً، منیم ننه‌م ده سوادی زیرودور، صفردیر، آمما ائله او قدر اتمدان بیلیر، او قدر سیاست خارجه‌دن بیلیر کی، بیر دنه دؤکتور بیلیر. اونون اوچون منجه بو شئیدیر، یعنی بیر شئیدیر. بونلاردان کئچک. بونلار بحثلر، تاریخی بحثلره خصوصاً گیرمه‌یک. چونکی بیزیم بحثیمیز تاریخ دئییل. سیزه من، قویون بیر دنه بو موضوعدا دئییم، بیر بالاجا بیر شئی دئییم. اولاً، مشروطه انقلابینین او قانونو بلژیکدن گلمه‌سینین سیز بیر آز، یعنی، باخمانیز لازیمدیر. ایران دؤولتلرینین آوروپا ایله علاقه‌لری اوزون زاماندان بریدیر. یعنی، بو قاجار مسئله‌سینده دئییل. مثلاً، قاراقویونلولار، آغ‌قویونلولار آوروپا ایله، فرانسا ایله قرارداد امضالاییبلار. یعنی، مناسبات دؤولتلرله واردی. او دئییل کی، یعنی، هئچ بیر مناسباتی اولماسین. صفوی گلیر، صفوی‌نین، حتی صفوی عثمانلیلارین قارشیسیندا دورمانین آرخاسیندا واتیکان یاتیر. یعنی، نه، اونلاری بیلیرم، اونلاری من ده بیلیرم. اگر ایسته‌یه‌سینیز اورا گئده‌سینیز کی، اورادان گلیبدیر، بونو عرض ائدیرم خدمتینیزه. باخین، دئییرلر کی، سفارت انگلستاندا اعتصاب ائله‌ییبلر. چیخیبلار، دئییبلر، بیزه مشروطه ایسته‌ییریک. دوزدور، بونو دئییرلر ده، لاپ بؤیوک مدرک بودور. آمما بیز مدرکده گؤروروک کی، هئچ کس چیخیب شئی ایسته‌میر. اورادان، سفارتدن چیخیب هئچ کس مشروطه، کنستیتوسیون ایسته‌میر. هامی گلیر، دئییر، عدلیه ایسته‌ییریک. فقط بو حتی شئی ده یازاندا، مظفرالدین شاهین دا فرمانیندا مجلس شئی دئییل، مشروطه دئییل. تشکیل مجلس، مجلس، نماینده‌لر مجلسی تشکیل، قانون اساسی دئییل. تکجه آدام کی، تاریخده استبدادا متهمدیر. من ایسته‌میرم تاریخه کئچک، اونا گؤره ایسته‌ییرم فقط چوخ خلاصه. استبدادا متهم محمدعلی شاهدیر و تکجه آدام کی، دئییبدیر، مشروطه، مجلس مشروطه محمدعلی شاهدیر. هه. یعنی اوندان سونرا هئچ کس دئمیردی. فقط بونو دئییم کی، سیزه اولسا بیر گون سیز، یعنی اولا هر بیر مجلسده بو گون ده او جورسه، بو گون. باخ، حتی آوروپادا بئله. مثلا، آوروپادا مجلسلره گئدرسن، مجلسلرده بیر سری یاشلی آداملار وار. یعنی مجلسلر، مجلسین او تجربه‌لی اینسانلاردیر. قالیر، گؤرورسن، اساس تأثیرگذار اینسانلار مجلسده قانون یازماقدا اولاردیلار. جاوانلار گئدرلر، بیر ایشلر گؤررلر، آمما اساس آدام، سیز او دؤوره‌ده ده مجلسده سیز آقای دکتر ضیاء صدری چاغیرمامیسینیز بیر دفعه دانیشیغا. او ساحه‌ده من فیکیر ائدیرم، منیم او قدر، یعنی، معلوماتیم اولمویور. او اینسانین چوخ او ساحه‌ده معلوماتی وار. اونونلا بیر دفعه دانیشین، او وضعیت آیدینلاشماقدان اؤترو نه جورموش فلان، او دا بللی اولار. آمما او دا دئییم سیزه، او دا دئییم سیزه، مشروطیتین، قانایازانین، فارسی دیلینین، فلانین، حاکمیتین اغلب، اغلب آداملاری، یعنی چوخوندا هامیسی تورکلردیلر حاکمیتی قورماقدا. طبیعی کی، او دوغرو. یعنی، متأسفانه بیزیم brainwash ائله اولموشدوق کی، تورکلویوموزله مخالف ایدیک. او مقطعده ده تورکلوکله نه‌سه بیر مخالفت وار ایدی دونیادا. اونون اوزونه ده تورکلر ییخیلدیلار. آمما بورادان چیخاق ائشییه. سیز فرمایشلرینیزده دئدینیز کی، رادیکال فدرالیست، رادیکال دموکراسی. منظورونوز نه‌دیر رادیکال دموکراسی، رادیکال فدرالیست؟ فدرالیزم، باخین، دونیادا بیر فدرالیزم بیر، یعنی سیاسی بیر قابدیر دا، بیر شئی کی، بیزیم، یعنی سیستم سیاسی اونون اوستونده اوتورور. بونون چوخ چئشیتلیلیگی وار. یعنی، مثلا، ایندی روسیه‌ده ده فدرالیزم واردی، مثلا. فرض ائدک، مثلا، سوئیسده ده واردی. البته، سوئیسی داها چوخ کنفدرال سیستمدیر. هر حالدا منظوروم بودور کی، رادیکال سیستم دئینده دقیقا او آشاغیدان یوخاری‌یا دموکراسینی قصد ائتمیشدیم. کی، یعنی، بیر سیستم کی، آشاغیدان قورولور، گئدیر یوخاری‌یا. یعنی، آشاغی طبقه‌لردن و آشاغی قوروملاردان و نظام سیاسی آشاغیدان قورولان، یعنی آشاغیدان قورولان اورقانلارین واسطه‌سیله قورولماقدادیر. حالبوکی بو مرکزده قورولوش، یعنی چابا بودور کی، یوخاریدا تهراندا بیر دؤولت قورسونلار، بیر جور ده چابا کی، اچسینلر بیر، باسسین، بیر جور جورله‌سینلر بیر، یعنی، باشباکان فلان، نخست‌وزیر سئچسینلر، دئسینلر بوندان بئله او سئچسین فلان ائله‌سین، اوردونو دا وئرسینلر اونون الینه، یعنی سئچیلدی، قبول اولدو، مجلسدن کئچدی، اوردونون دا اولور کوماندئری، اوندان سونرا هر نه اویون گتدی، گتسین. اونا گؤره بو یوخاریدان دموکراسی‌نین قورولماسینا ایراندا مومکون قدر اذن وئریلمه‌مه‌لیدیر. اذن وئریلمه‌مه‌نین ده سببی نه‌دیر کی، بیزیم دئمه‌ییمیزله ده دئدیم، سیاسی گوجون وار اولوشو. گوجه قاطیردیر. اونلاری اگرسه آذربایجاندا بیر گوج اولورسا کی، ایران رژیمی آشاندا آذربایجانین سیاسی کونترولون عهده‌سینه کئچسین، اؤزو اداره ائله‌سین، یعنی بؤیوک بیر حرکت اولموشدور. اونا گؤره ایسته‌ییرم اونو دئییم کی، او رادیکال دموکراسی‌ده بیر دنه فرقی واردیر. رادیکال دموکراسی‌ده، یعنی، اشاره ائله‌مه‌ییمیز لازیمدیر. بیر کلاسیک دموکراسی وار. کلاسیک دموکراسی‌ده، یعنی، چوخونلوغو تأمین ائدیر. یعنی، مجلسده گؤرورسن، 51 درصد هر بیر، مثلا، لایحه‌نین 51 درصد رأیی اولور، کئچیر. یعنی، او کسیملر کی، 51 درصد رأیی واردی، مجلسین قانونو کئچیردیلر، اوندان سونرا دا او بیریسی 49 فایضی، یعنی، امکانسیزدیر. عملا، یعنی، بونو جامعه‌شناسلار دا، سوسیولوقلار بو سیستمی، کلاسیک دموکراسینی اکثریتین دیکتاتورلوغو توضیح وئرر. یعنی، 51 تشکیل ائدیر، بیتدی ده، باشقا دا 49 نه ائده‌جک کی؟ آمما رادیکال دموکراسی‌ده، یعنی، فرقلیلیک بودور. اولا، او بیرینجی کلاسیک دموکراسی‌ده دایانان نقطه یالنیز وطنداش، یعنی بیرئیسل‌لرین، اینسانلارین، بیر فردلرین حاققیدیر، وطنداشلارین حاققی. ها، دئییرلر فارسا حق شهروندی. بلی، بلی. آمما رادیکال دموکراسی‌ده ایکی دنه فاکتور دییشیلیر. بیر، یئنی رفورملارین وارد اولماسی ایله، مثلا، دئیک، یئنی رفورم نه‌دیر؟ دئییر کی، قطعنامه کی، یئرل خالقلارین اؤز بؤلگه‌سینی اداره ائله‌مه حاققینی اونا رسمیته تانیتدیریرسا، رادیکال دموکراسی دئییر کی، بورادا، بو اؤلکه‌ده ائله بیر خالق وارسا، اؤز بؤلگه‌سینی اداره ائده‌جک. بونو، بو دئییر کی، آذربایجاندا بیر حاکمیت قورولماق لازیمدیر، آذربایجانی اداره ائله‌سین، کوردوستاندا، بلوچستاندا. بو نه دئمک، یعنی؟ بو، او دموکراسی 51 فایضی مردود تانیییر. باخ، اول بونلارین حاققی رسمیته تانیناجاق، اوندان سونرا گله‌جک کی، اورادا نه اولاجاق. بیر بو ساحه‌ده بو مسئله واردیر، یعنی رفورملارین وارد اولماسیدیر. بیر ده آشاغیدان یوخاری‌یا دموکراسی‌نین قورولماسیدیر. یعنی، او رفورملارین وارد اولماسی چوخ اؤنملی فاکتوردور، یعنی حقوق جمعی‌نین وارد اولماسی مسئله‌یه. بیر ده آشاغیدان یوخاری‌یا دموکراسی‌نین قورولماسیدیر کی، رادیکال دموکراسی‌نین طلبلریدیر. آشاغیدان یوخاری نه‌دیر؟ فرقلی، توپلومون فرقلی کسیملری نماینده‌لیکلرله، سندیکا واسطه‌سیله، سیویل توپلوم قورولوشلار، اتحادیه‌لر، یعنی سیاسی پارتیالار، بو گوجلر آشاغیدان یوخاری‌یا گئتدیکجه او کلاسیک دموکراسی، او 55 درصدی قیریر و دئییر کی، یوخ، بو دا داها دا چوخونلوقلا قرار وئریلیر. دقت ائده‌سینیز، آوروپانین، مثلا، مجلسلرینده گؤرورسن، آلتی-یئددی دنه معمول پارتیا اولور و رأیلر، مثلا، 5-دن، مثلا، 15، 20، یعنی داها چوخ پارتیا اولور مجلسده. داها چوخ پارتیا اولدوقجا، یعنی 51 درصدی بیر پارتیایا تأمین ائتمک مومکون دئییل. اوندا نه اولور؟ پارتیا کی، حزب، یعنی دؤولت تشکیل ائده‌جک، مجبوراً ائتلافی دؤولتلر. باخین، ایندی آوروپانین دؤولتلرینین هامیسی ائتلافی دؤولتلردیرلر. نه ائدیر؟ یعنی ائتلافی دؤولت دئدیگینده، یعنی 51 درصد تأمین اولونمور دا. یعنی سن مجبورسان او پارتیادان بیر آز، بو پارتیادان بیر آز و یعنی یئنه‌سن آشاغی و حقوق، یعنی گئنیش واسطه‌ده حقوق تأمین اولسون. رادیکال دموکراسی دئدیگیمیز ده بودور. یعنی آشاغیدان دموکراسی تأمین اولماسی، عینی حالدا تازا رفورملارین قبول اولونماسی بو اؤلکه‌ده. چوخ ساغ اولون. تشکر ائدیرم. سیزین تشکیلاتین پرنسیپلری نه‌لردیر؟ پرنسیپ، یعنی ایکی دنه پرنسیپ وار. بیر پرنسیپ تشکیلاتی وار کی، اینسان او تشکیلاتی کوراللارا اویمالیدیر. یعنی تشکیلاتین اساسنامه‌سینه اویمالیدیر. بیر ده آرمان و ایستک و طلبلر اساسیندا پرنسیپلردیر. یعنی، اساس، مرامنامه. مرامنامه، طبیعتاً مرامنامه، طبیعتاً، هه، مرامنامه‌نین آرخاسینا گئتمک مسئله‌سی. پرنسیپده، یعنی، آرمانلار، ایستکلر مرامنامه‌ده تأمین اولور و تشکیلات اساسلاری اساسنامه‌ده تأمین اولور. پرنسیپلر اورادا تعیین اولور. سیزین ایندی مرامنامه‌ده، اساسنامه‌ده نمنه‌لر وار؟ یعنی مرامنامه‌ده نه‌لر وار؟ یعنی اساسنامه نه‌یه دانیشاق دا؟ او تشکیلاتین خلاصه دا، خلاصه، یعنی ایسته‌میریک کی، جزئیاتینی بویوراسینیز. مثلا، یعنی اساسنامه، پرنسیپلرینیز نه‌دیر اساسنامه‌ده؟ اساسنامه‌ده تمام عضولر، بیز چون، بیلیرسینیز ده، آذربایجان تشکیلاتلاری بؤیوک تشکیلاتلار دئییللر. یعنی تشکیلاتدا مرام، اساسنامه تشکیلاتین بؤیوک کیچیکلیگینه گؤره اساسنامه‌ده دییشیلیر. چونکی، یعنی سایی چوخ اولدوقجا او اساسنامه‌نین ده فورمو دییشیلیر، شئی اولار. بیزیمکینده آمما عضولر هامیسی شورای مرکزی تشکیل ائدیرلر و بو، هر بیر نئچه ایلدن بیر کنگره دوزلدیگینده بئش نفر کمیته مرکزی اینسان سئچیرلر کی، اونلارین ایکی دنه سؤزچوسو اولور. بیزیمکینده، یعنی، لیدر یوخوموزدور، بیزیم سؤزچو واریمیزدیر. چونکی پارتیا بیر جمعی حرکتدیر. لیدر دئینده او فردین ایستک و طلبلری تأمین اولور. منجه، یعنی، او شئی، او کلمه‌سی بئله گؤزل بیر کلمه دئییل. گویا بو پارتی هئچ، بو لیدر، یعنی، بورادا موضوعیتی وار. حالبوکی بیر دنه سیاسی پارتیادا تمام عضولرین فیکری فلانی منعکس اولماغی اورادا لازیمدیر. اونا گؤره سؤزچو قاورامی داها چوخ دوزگون بیر شئیدیر. او گون سیزین دانیشیقلاردا بیر یئرده ائشیتدیم کی، بو سؤزچو نه فارسدان گلیب، نه، نئجه فلان، بیر عجایب بیر سؤز گلدی قولاغیما. یوخ. او سؤزچو. یوخ، یوخ، اورادا دا سؤزچو بو ایدی کی، اولین دفعه سؤزچو گؤتوروبلر لیدرله مخالفتده، آمما ایندی گؤرورلر کی، دؤولتلرله دانیشاندا، رسمی یئرلره گئدنده جاواب وئرمیر. ایسته‌ییرلر اونو قئیتره‌لر لیدر یا اونا بیر آیری بیر مفهومدا گتیره‌لر. یوخ، او دئییل. یعنی، باخین، بیر پارتیا کی، سؤزچوسو وار، باخ، پارتیانین سؤزچوسودور. او پارتیا دؤولتی تشکیل ائدیرسه، یا باش باخان اولاجاق، یا بیر باخان اولاجاق، وزیر اولاجاق. یعنی، باشقا بیر شئیدیر او. یعنی، او دؤولت مأمورو، یعنی وزیردیر، معاون وزیردیر فلان، گئدیب مذاکره ائده‌جک. پارتی باشقانی کیمی مذاکره ائتمه‌یه‌جک. او پارتیده عنوانی سؤزچودور و بو دوزدور. لیدر بیر اسکی کلاسیک سؤزدور بو لیدره. او زاماندان کی، حتی فردی لیدرلر، یعنی تاریخده، بورژوازی تاریخینده سیاسی پارتیالار دالی گئدنده داها چوخ اشرافلار، یعنی پوللولار، کاپیتالیستلرین لیدر پوزیسیوندا اولماغی. مثلا، نئچه ایندی 50 ایل بوندان قاباق آمریکانین رئیس جمهورلارینی گؤرورسن، هامیسی مثلا سرمایه‌دارلار، فلانلار، فلانلار. آمما گلدیکجه بو یانا گؤرورسن، اوباما، یعنی نورمال بیر، یعنی بوروکرات فلان، یا مثلا کلینتون نورمال بیر بوروکرات کیمی گلیر، مثلا، رئیس جمهورباشقانی اولور، آمما کئچمیش جمهورباشقانلاری اؤزلری کاپیتالیستلر فلاندیر. اونا گؤره لیدر سؤزو کلاسیک بیر رهبر معناسیندادیر و دوزگون دئییل مدرن جامعه ایله. تامام، آمما تامام. سؤزچو... اونون اوستونده چوخ دانیشمایاق. تامام. سیزین پرنسیپلرینیز، یعنی ایش پرنسیپلرینیز نه‌دیر؟ بیزیم پرنسیپلریمیز سؤزچودور. بئش نفر بیزیم کادر مرکزیمیز اولور. اوچ نفر یاشلی اینسانیمیز وار، یا یاشلی اینسانلاریمیز، اوچ نفر کمیته مرکزی مشاوری اولور. اوندان سونرا هر 2 ایلدن ده بیر شئی دوزه‌لیر. یعنی کنگره تازالانیر و یئنی تئوری‌لر و یئنی تصویب‌لر و داوام ائدیر بو. مثلا، اینسانلار دا کمیته مرکزی‌ده دییشیلیر یا دییشیلمیر. یعنی پرنسیپ‌لر دئینده، پرنسیپ‌لر ایسته‌دیگیمیز آماجلار، یعنی مرامنامه‌ده اولدوغوموز آماجلاردیر. یعنی، اونلار نه‌دیر؟ آذربایجاندا بیر فدرال دؤولت، ایراندا بیر رادیکال دموکراسی بیزیم شعاریمیزدیر. و عینی حالدا بیزیم بیر دنه بیر تئوریمیز واردی تورکلرین حاقیندا. اونون آدی، یعنی کئچن کنگره‌ده تصویب اولونموش بیر سنددیر. پارالل استراتژی‌دیر. تورکلرین ایراندا دوروملارینا گؤره پارالل، یعنی ایکی استراتژی‌لری واردی. بیر استراتژی آذربایجاندا یاشایانلاردیلار کی، آذربایجاندا دؤولت قورما بیر استراتژی‌دیر. آذربایجاندان ایچده یاشایان، تهران، کرج فلان و باشقا یئرلرده یاشایانلار ایراندا رادیکال دموکراسی قورولماسینا چالیشمالیدیرلار. یعنی، بو پارالل استراتژی، بو بیر خالقین ایکی استراتژی‌سی‌دیر. یعنی، آذربایجاندا دؤولت قورما، باشقا یئرلرده عینی حالدا کی، آوتونومی‌یه چالیشیرلار، اؤز بؤلگه‌لرینی اداره ائله‌مه‌یه چالیشیرلار، آمما ایراندا دموکراسی، رادیکال دموکراسی‌نین قورماغینا چابا گؤستریرلر. بونون آدی پارالل استراتژی‌دیر و بیزیم تشکیلاتیمیز بو پارالل استراتژی‌یه چالیشیر. بیزله آذربایجان باشقا فرقلی تشکیلاتلاری‌نین اساس فرقی بودور کی، او بیریسی تشکیلاتلار، یعنی عمومیتده استقلالچی‌دیرلار و یالنیز آذربایجانی قورتارماق ایسته‌ییرلر. بو گون ایراندا، یعنی بو دقت ائتدیییمیزده آذربایجاندا یالنیز 10 میلیون اینسان یاشاییر. یعنی 10 میلیون دئیک، هامیسی دا تورکلردیر، آمما 10 میلیون دئیک اینسان یاشاییر. آمما ایراندا اگرسه تورک میللتی‌نین 40 فایز جمعیت تشکیل ائدیر، 40 فایز ایرانین 85 میلیونو ایله 32 میلیونا تقابل ائدیر. یعنی 30 و 32 میلیون تورک وار ایراندا. اونون یالنیز 10 میلیونو آذربایجاندا. باشقا پارتیالار ایراندا یالنیز او 10 میلیونون پتانسیلی ایله آذربایجانین میللی مقدراتینی تعیین ائتمه‌یه چالیشیرلار. آمما بیزیم پارتیامیز 32 میلیونون پتانسیلی ایله هم آذربایجاندا و هم آذربایجان ائشیگینده تورک خالقی‌نین مقصدلرینه چاباسینی گؤسترمک اوچون او 32 میلیونون پتانسیلیندن استفاده ائله‌مک ایسته‌ییر. جناب شاولی، بو سؤزوموزو، بو پرنسیپلری دانیشاجاغیق، چوخ گؤزل پرنسیپلر، آمما سیز ایندی الان بورادا آذربایجاندان بیر تعریف وئرین. آذربایجاندان منظورونوز هارالاردیر؟ بیزیم سیاستیمیزده من بیر دنه قشنگ دانیشیقلاریم واردی بو ساحه‌ده کی، عجبا بیز بو گونلری سیاسی خریطه وئرمه، یعنی بیزیم حرکاتیمیزدا پارتیالارین سیاسی خریطه وئرمه دوزگونمو؟ بیز بوندان مخالفیک. آمما بو او دئمک دئییل کی، بیز بیلمیریک کی، آذربایجانین بؤلگه‌لری هارادیر، یا آذربایجان دئییل، تورک یاشایان بؤلگه‌لر هارادیر. باخین، بورادا بیر آز مرکب مسائل واردیر. اولا بیز رسمی خریطه وئرمکله مخالفیک. نییه؟ چون بو سیاسی حرکتلر کی وار، ایراندا، مثلا، دئیک، ایراندا فارسلارلا تورکلر، تورکلرله کوردلر، کوردلرله لورلار، لورلارلا عربلر، بلوچلارلا فارسلار، او سینیرلارا یئتیشنده بیر سری «اورا منیمکی‌دیر، اورا بیزیمکی‌دیر، بورا بیزیمکی‌دیر» مسئله‌سی میدانا گلیر. رسمی خریطه‌لر یاییلیرسا سیاسی حرکتلرین طرفیندن، عملده بو حرکتلرین، خالقلارا عایید حرکتلرین آراسیندا چلیشکی و چاتیشمامازلیق میدانا گلیر. یعنی سیاسی گوجو ایران رژیمی‌نین قارشیسیندا ضعیفله‌دیر. اونا گؤره بیز رسمی سیاسی خریطه‌نین یاییلماسی ایله مخالفیک. ایکینجیسی، رسمی سیاسی خریطه‌نین یاییلماسی بیزه توپراق وئرمز. بیزه سیاسی گوجوموز توپراق وئرر. نه قدر بو حرکت گوجلو اولورسا، خالقین دستگی اولورسا و میلیونلار اینسان بو ایشه، بو حرکتین دالیسیندا اولورسا، اوندا اونلار توپراقلاری دا بللی ائدرلر. یعنی بللی اولار کی، بیز هارا صاحیبیک، هارا صاحیب دئییلیک. اونا گؤره خریطه‌نین وئرمه‌سی بیر آز فورمالیستی فعالیتدیر، درین فعالیت دئییل و حتی خالقلار آراسی چلیشکی‌یه ده سبب اولان، حتی ایندییه قدر ده بئله اولوبدور. یعنی باخاندا گؤرورسن، مثلا، فلان حرکت، سیاسی حرکت خریطه وئریبدی، آذربایجانین فلان یئری، مثلا، فلان بؤلگه‌سی کئچیب اونون توپراغینا. و یا آذربایجانلیلار وئریب کئچیب اورایا، یا عربلر وئریب کئچیبدی، مثلا، فارسلارین بؤلگه‌سینه و آمما سیزین هر حالدا ذهنینیزده بیر آذربایجاندان، بلی، تورکلر، وار. آذربایجان، بیزیم، او 10 میلیون دئدیگینیز هاردادیر؟ هانسی شهر یا هانسی اوستانلارا شامل اولور؟ هانسی شهر او 10 میلیون دئییل. اوستانلار. آذربایجان، بیز یاشادیغیمیز، یعنی آذربایجان، یعنی آذربایجان دئییل، آذربایجان و تورک خالقینین کومپاکت یاشادیغی بؤلگه. باخ، دوزدور، مثلا، دئیک، زنجانا قدر، بعضا زنجان دا آذربایجان حسابلانمیر. چونکی دقت ائله‌سز، میللی حکومتین دؤورونده مرکزی حکومت زنجانی میللی حکومتین الیندن آلدی. کی، بورا آذربایجانین تاریخینده یوخدور. یعنی، اورادان آلدی و اونلار دا وئردیلر. چونکی ضعیف موقعده ایدیلر، وئردیلر، ایشیم یوخ. بعضی‌لر گلیرلر، دئییرلر بیزیمکیلر، قزوین ده آذربایجاندیر. بعضی دئییر، یوخ، تهران دا آذربایجاندیر. بیز ده دئییر، بعضی کرجله تهران آذربایجاندیر. باخین، بیز کرجله تهرانی آذربایجان سایا بیلمه‌ریک. بیزیم اصلی مسئله‌میز بودور. آذربایجان و تورکیه‌نین سینیرلاریندان باشلانیب، تهرانا یاخینلاشا، همدان و مرکزی، مثلا، اوستانا، او بؤلگه‌لرین هامیسیندا کومپاکت فورمادا یاشایان تورکلر یا مطلق اکثریت، یعنی 51 فایز، یا نسبی اکثریت، یعنی، مثلا، دئیک، ان چوخ یاشایان خالق، او شهرلرده یاشایان بؤلگه‌لر تورک بؤلگه‌لری و تورک وطنی ساییلیر. یعنی، تورک میللتینین وطنی ساییلیر. بونو بیر دنه پارانتز آچیم، بو معنادا دئییل کی، بورادا تورکلردن سونرا باشقا آداملار یاشامیرلار. آذربایجان تورکلردن سونرا باشقا خالقلار یاشیر، اونلار دا هر بیر باشقا خالق کیمی اورادا برابر حقه صاحیب اولماق لازیم. بیز ایندی تورک حرکاتینین، یعنی تورک میللی دموکراتیک حرکاتینین حرکتلریندن دانیشیریق، سیاسی مسئله‌لریندن دانیشیریق. یوخسا گله‌جک آذربایجاندا قورولان دؤولت تورکلرین دؤولتی دئییل، آذربایجانلیلارین دؤولتی اولماق لازیمدیر. باخمایاراق کی، اورادا تورکلرین سایی چوخدور، آذربایجانین رسمی دیلی تورکجه اولاجاقدیر، نه‌یی تورکجه اولاجاق، نه، آمما، یعنی، ائییتیم دیلی تورکجه اولاجاق، آمما باشقا خالقلارین دا بین‌الخالق، اولوسلارآراسی حقوقدا نه وارسا، او حقوقلارا صاحیب اولماقلاری لازیمدیر باشقا خالقلار. بونو بورادا پارانتز آچیم، آیدینلاشدیریم. بعضی آدام، بیزیم بیر قروپوموز وار، قروپلاریمیز وار. سیاسی قروپ دا، آدین قویور کی، آذربایجان تورک دؤولتی یارادیرام. بو منیم نظریمدن عیرقچی بیر دنه حرکتدیر. بو، یعنی، آذربایجاندا غیر آذربایجان، غیر تورکلری رسمیته تانیماماق معناسینا گلیر. اونا گؤره بیزیم بو گون تورک میللی حرکاتی دئدیگیمیزده آذربایجاندا گله‌جکده قورولان دؤولتین اصلی موتورو ساییلیر. چونکی بو گوج اولماسا او دؤولت قورولماز دئیه دوشونوب اونا چالیشیریق. اونا گؤره بو دؤولت، یعنی کومپاکت فورمادا آذربایجان و آذربایجاندان چیخدی تهرانا طرف. هارالاردا کی تورکلر شهرلر و کندلرده مطلق اکثریت و یا نسبی اکثریتله تورکلر تشکیل ائدیرلر، اونلار تورک خالقینین وطنی ساییلیر و گله‌جک قورولان آذربایجان آدی داشییان دؤولتین چرچیوه‌سینده یئرلشمه‌یی لازیمدیر. چوخ ساغ اولون. مطلق اکثریت، بیر ده نسبی اکثریت. بونو بیر، هره‌سینده بیر جمله. چونکی ایندی الان مطلق اکثریت، یعنی کی، بیر دنه شهرین 51 درصدین میللت تورک تشکیل ائتسه، اورا مطلق اکثریتدیر. اگرسه بیر دنه شهرده، دئیک، اوچ جور جمعیت وار، مثلا، 30 درصد، ان بؤیوک خالق 30 درصددیر و اونلار تورکلردیرلر. تامام. باشقالاری 20 درصد، 10 درصد، 15 درصدلر، اورا نسبی اکثریتی اولان بؤلگه، شهرلر آدلانیر. تامام، تامام. تشکر ائدیرم، تشکر ائدیرم. ایندی سیزین تشکیلاتین پرنسیپلرینه یئنه قاییداق. او، دئدیک کی، پرنسیپلردن دانیشیردیق. داها نه‌لر وار پرنسیپلرینیزده؟ یعنی، عدالت اجتماعی وار پرنسیپلریمیزده. بیز بیر سوسیال دموکرات تشکیلاتییق. بیز ناسیونالیست دئییلیک. بیز سوسیال دموکراتیق. بیزیم قوروجو بابالاریمیزین هامیسی... سوسیال دموکراتین تورکجه‌سی نه‌دیر؟ سوسیال دموکراتین تورکجه‌سی سوسیال دموکراتدیر. یوخ. باخین، تورکیه‌ده ده سوسیال دموکرات... من باش تاپمادیم، فرض ائله‌یین. فرض ائله‌یین کی، من اینگیلیسی بیلمیرم. مندن تورکجه دانیشین. یعنی، من ایندی بیلیم کی، سوسیال دموکرات تورکجه‌ده نه‌دیر؟ باخین، تورکیه‌ده... توپلومسال نمنه؟ یوخ، بیزه اونون حاققیمیز یوخدور او جور ترجمه ائله‌یک. تورکیه‌ده CHP بیر سوسیال دموکرات پارتیسیدیر. آد دئمزلر، تورکو سؤزو یوخدور اونون. تورکو سؤزو سوسیال دموکراتدیر. سن گئده‌جکسن، اینترنتده ووراجاقسان سوسیال دموکرات نه دئمک، اورادا بیر اوچ-دؤرد پاراگراف، بیر کیتاب اوخویاجاقسان. تامام، تامام، تامام. یعنی اونون تورکو سؤزو یوخدور. یعنی آددیر بو و تورکودور ده. یعنی باخین، سؤزلر کی، مثلا، لاتین دیلیندن گلیب، بیلیرسینیز، هر بیر دیلده باشقا دیلدن بورجو اولونموش سؤزلر وار. تورک دیلینده ده وار، فارس دیلینده ده وار، اینگیلیسده، هر یئرده واردیر. اونا گؤره گلیب بیر سؤز ایشله‌نیرسه و او دیلین یاپیسینا گیریرسه ده، او سؤز او دیله، یعنی او دیله عایید بیر سؤزدور. یعنی اونا گؤره بیز اونون اؤزوموزدن اونا معنا، یعنی قورماغیمیز دوزگون چیخماز. یعنی تورک دیلینده سوسیال دموکرات، سوسیال دموکراتدیر. گؤزل. هر کیم بیلمیرسه نه‌دیر، اجازه بویورون، من بورادا بیر دوستلاردان بیر خواهش ائله‌ییم. سیز داوام وئره‌جکسینیز، آمما من بورادا دوستلاردان بیر خواهش ائله‌ییم. دوستلار، اگر امکان اولسا، یولداشلارینیزی چاغیرین، آشاغیدا بیر اوخ باشی وار، اونو وورون، دوستلارینیزی چاغیرین، اوراجان کی مومکون چوخالسین. دئمک اولار کی، ایندی فعلاً 19 نفر باخیردی بیزه. تامام، بویورون، سیز داوام ائدین. قویون من بیر سوسیال دموکراسی‌نین حاقیندا بیزه دانیشیم سیزه. بویورون. بیر آز سوسیال دموکراسی‌دن سیزه دئییم نه‌دیر. یعنی، سوسیال دموکراسی بیر طرفدن، یعنی، سوسیال عدالتین طرفداری اولان بیر اندیشه‌دیر. یعنی، یوخسول کسیملرین دؤولت حمایتینده اولماسینین طرفداریدیر. یوخسول کسیم و مملکتده سوسیال دؤولتین قورولماسی، یعنی توپلومون یوخسول کسیملری، ضعیف کسیملری، مثلا، دئیک، انگللی‌لری، بو اوشاقلارین، بو کسیمه گوجلو واسطه‌ده دستک وئرمک لازیمدیر. سوسیال دموکراسی‌نین اصلی مقصدلریندن بیری ائشیت، هر کسه، هر بیر وطنداشا ائشیت شرایط، برابر شرایط یارانماغی لازیمدیر. برابر شرایطدن استفاده ائتمک لازیمدیر. یعنی، دئیک، بونون مکتبی وار، اونون مکتبی یوخدور. بونون، مثلا، بعضی گؤرورسن ده اؤلکه‌لرده، بعضی یئرده، مثلا، مدرسه، مثلا، ایراندا، بلوچستاندا اوشاقلارین سجللی‌سی یوخدور، مثلا. حالبوکی بیر سوسیال دموکرات اؤلکه‌سینده، یعنی ایدئولوژی اساسیندا قورولان دؤولتین ممکنات ایچینده دئییل کی، اوشاق قیدیاتدان کئچمه‌سین، اونا یئتیشمه‌سین. یعنی، اوشاق بیرینجی درجه‌ده اؤنده گلن بیر فاکتوردور. یعنی، ائشیت برابرلیگی یاراتماسی بودور کی، هر اوشاغین شرایط یارانیر کی، ائشیت برابرده استعدادلارینی دیرلندیرسین و، یعنی، گلیشمه‌یه بیر شرایط، امکان تاپسین. تمام اوشاقلار. نه‌اینکی بیر طبقه‌نین اوشاقلارینا امکان وئریرسین، او بیریسی طبقه‌لر اؤزو قالسین بو دورومدا. یعنی، عدالت‌پرور بیر دوشونجه‌دیر. بیر یعنی، طرفدن ده مثلا، سیزین سیستمده خصوصی مدرسه اولمایاجاقدی کی، پوللولار بالالارینی گؤندرسینلر؟ سوسیال دموکراسی‌نین، البته، سوسیال دموکراسی‌نین ساغی وار، سولو وار. یعنی، رادیکال سوسیال دموکراسی خصوصی مدرسه‌لری سئومز. آمما بونون آچیلماسینین دا قارشیسینی آلماز. آمما هر بیر مکتب و مدرسه آچیلیرسا، مطلق گرک مملکتده اولان قانون، ائییتیم حاقیندا اولان قانون نه‌دیرسه، اورادا دا او اعمال اولسون. یعنی، اؤزل بیر، یعنی، امکانلار مومکوندور، مالی جهتدن بیر امکانات وار، آمما حقیقتده بیر گئرچک سوسیال دموکراتیک اؤلکه‌ده او جور شئی اولماماغی لازیمدیر. آمما قارشیسی دا آلینماز. یعنی، او دا قالیبدیر سیاسی گوجلرین توپلومدا چکیشمه‌سی. نه قدر گوجلودور سوسیال دموکراسی، نه قدر، مثلا، 20 فایز رأی وار، 30 درصد رأی وار، یعنی یوزده 40 رأی وار، یوزده 50 رأی وار. اگر رأی 50-دن آرتیق اولسا، او جور مکتبلر قورولماز. آمما آشاغی اولورسا، طبیعتاً باشقا پارتیالار رأی گتیریب او جور مکتبلرین آچیلماسینا مجلسده سس وئره بیلرلر. آمما سوسیال دموکراسی‌نین آیری موضوعلاردیر. یالنیز بو دئییل. یعنی، چوخ گئنیش واسطه‌ده عدالتی اجتماعی جامعه‌ده برقرار ائله‌مک سؤز قونوسودور. یعنی، اکونومی ساحه‌ده ده سوسیال دموکراسی‌نین فرقلی دوشونجه‌سی وار. یعنی، بیر لیبرال دموکرات دؤولتین اندیشه‌سینده دؤولتین اقتصادیاتا مداخله ائله‌مه‌مه‌یی گرکیر. یعنی، بیر دؤولت دئییر کی، یالنیز توپلومو اورقانیزه ائتمکده و توپلومدان مالیات آلماق واسطه‌سیله، وئرگی مالیات آلماق واسطه‌سیله دؤولتین بودجه‌سینی تأمین ائدیر و مملکتی دولاندیریر. آمما سوسیال دموکراسی ایده‌سی بئله دئییلدیر. سوسیال دموکراسی ایده‌سینده دؤولت ده فعالیت اقتصادی ایله مشغولدور. و بو فعالیت اقتصادی ایله، کلان فعالیت اقتصادی واسطه‌سیله توپلومدا اقتصادی فعالیته، اقتصادی کمپانیالارا نورم وئرمکده، یعنی کیفیتین یوکسلتمه‌ده، اونلارین نئجه ایشله‌مه‌یینده جدی تأثیری اولماغی لازیمدیر. یعنی، یالنیز بخش خصوصی دئییل، بلکه اورادا بخش تعاونی و بخش دؤولتی ده بیر مهم رولو کسب ائله‌مه‌لیدیر. فیکیر ائدین کی، ایراندا، مثلا، یالنیز بخش خصوصی اولسا، اورادا فاجعه دوزه‌لر. یعنی، ائله بیر وضعیت دوزه‌لر کی، مومکوندور کی، چوخ آداملار آجیلاریندان اؤلر. آمما، یعنی، ایران کیمی اؤلکه‌لرده سوسیال دموکراتیک دؤولت هم اقتصادی جهتدن، یعنی دؤولتی اقتصاد، هم او مشارکتی اقتصاد، عینی حالدا بخش خصوصی‌نین آزاد اولماسی، آمما قانون چرچیوه‌سینده فعالیت ائله‌مه‌سینی تأمین ائتمه‌یه بیر ایده‌دیر. یعنی، اساسیندا سوسیال دموکراسی ایده‌سی توپلومدا گئنیش واسطه‌ده عدالتین برقرار اولماسینا و هر بیر وطنداشین ائشیت حقوقلارا و امکانلارا ال تاپماسینین تأمین اولماسینی دوشونن بیر ایده‌دیر. یعنی، گؤزل. ناسیونالیست دئییلیک، بیز ناسیونالیست دئییلیک. یعنی، بیر ایراندا، مثلا، ایندی بیزیم قروپلاریمیزین هامیسی ناسیونالیزم، حتی افراطی ناسیونالیزم بئله. تورکون تورکدن سونرا باشقا بیر حمایتی اولماز، بئله سؤزلر زاد دئییلیر. یعنی، دونیادا بئله بیر شئی یوخدور. سیاست اویغون بیر سؤز دئییل، تورکلرین تورکلردن سونرا باشقا دوستو یوخدور فلان. سیاستده دوست، دوشمن یوخدور، منفعت، یعنی سیاستین موضوعسو منفعتدیر. اونا گؤره، یعنی، بو سؤز کی، دئییر کی، تورکلرین تورکلردن سونرا دوستو یوخدور دئیه، بو سیاستین بیلیمی ایله اویغون بیر سؤز دئییلدیر. آمما ناسیونالیستلر اونو تکرارا آغزینا گتیررلر. گؤزل. عرض ائله‌ییم دوستلارا کی، دوستلار، چوخلو سؤزلر گلیر، بو سؤزلری آچماق لازیمدیر. آمما من ایندی بورادا بیر چوخونو آچدیم، گؤرورم کی، گئتمیریک قاباغا. بونلارین هر بؤلومونون اؤزونون آچیق، اوزون، مثلا، فدرالیزمه گؤره اوزون بحثلریمیز اولاجاقدیر. اورادا کنفدرالیزمی ده دانیشاجاغیق، اکونومی‌یه گئدنده دانیشاجاغیق، ائییتیمه گئدنده دانیشاجاغیق. بونلاری دانیشاجاغیق. اونون اوچون اجازه بویورون، ائله بیر آز من چوخ سؤاللار بورادا سوروشماییم، ائله اؤز سورولاریمیزلا گئدک کی، ائلیه بیلک بحث آپاراق قاباغا. بیر دنه تشکیلاتین، هر تشکیلات اولا بیلر، ان اؤنملی ایشلری نه‌دیر؟ تشکیلاتین ان اؤنملی ایشی، یعنی نه‌دیر؟ ان اول اؤز اؤنملی ایشلری. یعنی او ایشی کی گؤرور، ایسته‌ییر بیر اول ایچ قوه‌سینی، فیکری، تئوری و تشکیلاتلانما مسئله‌سینی گوجلندیریب و توپلوما یاییلماسینا شرایط یاراتماق. اصلی مسئله. چون مقصد بیر سیاسی تشکیلاتدا هر نه قدر چوخ جمعیتین نظری او تشکیلاتا جلب اولماسی و او تشکیلاتین نه قدر عضو اولورسا، او تشکیلات او قدر گوجلنیر و گوجلندیکجه توپلومدا بیر سیاسی رول اویناماسینا شرایط یارانیر. گؤزل. ساده، یعنی، بیر تشکیلات قیسا جاواب وئریم بلی، ده. بویورون. من بلی، بلی، بلی. قیسا جاواب وئریم، چونکی بونلار آچیلاجاقلار. بونلار آچیلاجاقلار. ایستکلرینیز تأمین اولسون بیر آز. دوغرو، دوغرو، تشکر ائدیرم. بیر تشکیلاتی قورماق اوچون، مثلا، فرض ائدین کی، بیر نئچه آدام ایسته‌ییرلر تشکیلات قورسون. اساسلار، هانسی اساسلار لازیمدیر بیر تشکیلات قورماق اوچون؟ بیر تشکیلاتین قورماق اوچون، دئدیم، کادر سیاسی کی، سیاسی تئوری لازیمدیر. یعنی، بو دا آدامدا شئی اولور دا. بیر اینساندا یا بیر نفر ده اولا بیلر، ائلیه بیلر او سیاسی تئوری بئش نفر ده، اوچ نفر ده اولسون، بیر یئره ییغسینلار. بلی. او اوچ نفر، بئش نفر بیر آرایا گله‌جکلر. اگر بیر نفر ده‌سه، او اوچ نفری تربیت ائده‌جک یا اؤیره‌ده‌جک او تئورینی، اوندان سونرا او اوچ کیشی باشلایاجاقلار، یعنی تشکیلاتین فورمالاشماسینا، تئوریسینی یازماسینا، اساسنامه‌سینی، مرامنامه‌سینی، سونرا برنامه‌سینی، سونرا یاواش-یاواش اینسان جلب ائله‌مه‌یه کی، او پروقرام گئرچکلشسین. تامام. سیزین تشکیلاتین مدرسه‌سی، اوکولو، تعلیم سیستمی وارمی؟ یوخ. او جور بیر شئییمیز بیزیم یوخدور. یعنی، او کی آدا بیر تشکیلات دئییلیک بیز کی، او مکتبی فلان اولسون. آمما هر کیم کی، بیزه یاخینلاشیر و عضو اولماق ایسته‌ییر، بیر سیرا متنلر و ماتریاللار واردیر کی، اونلاری، یعنی، حزبین ایده‌لرین، تجربه‌سین، تاریخین، سیاستین تاریخین و تئوری‌نین تاریخینی بیلمک اوچون، یا تئوری‌نین اؤزونو بیلمک اوچون او ماتریاللاری اوخوماق و او فیکیرلرله تانیش اولماق گرکیر. بو قدر. یعنی، مثلا، ایندی بیر عده اینسانلار واردی شهرلریمیزده. دئییرلر کی، بو آذربایجان پارتیلری، آذربایجان اوچون چالیشان، تورکلر اوچون چالیشان پارتیلری نه دئییرلر؟ سیزی بورادا هاردان تاپسینلار کی، سیزین، مثلا، من ده ایسته‌میرم عضو اولام، مثلا. آمما ایسته‌ییرم بیلم. بونلار هاردان تاپسینلار سیزین بو دوشونجه‌لری، یا هاردان اؤیرنسینلر؟ سیز هاردان بونلارا تعلیم وئریرسینیز؟ بیز گؤزله‌ریک کی، سیز ده گله‌سینیز، بیر گون اورادا عضو اولاسینیز، البته. باشقالاری دا او جور. بیزی تاپماق اینترنتده چوخ راحتدیر. یعنی، birlik.se، birlik.se بیر آدرسیمیزدیر. بو قدیم آدرسیمیزدیر. بیر دنه ده یئنی آدرس واردی. AD Party، adparty.org. بیزیم یئنی سایتیمیز. آذربایجان دموکراتیک پارتی نقطه org. Org. تامام. یعنی اورادا، هانی، تشکیلاتی سندلر بیر یئرده یازیر، سند، تشکیلات سندی. وورورسان اوستونه، اورادا مرامنامه، اساسنامه، سندلر، فرقلی سندلر، مثلا، کورد مسئله‌سی‌نین حاقیندا بیاننامه‌لر وئریلیبدیر، سونرا، یعنی، نه‌یه وئریلیب، اونلار اورادا واردیلار. آمما مثلا، بو کی دئیه‌سیز، آماجینیز بو اولا، من، باغیشلایین، اوشاق ایدیم انقلاب اولاندا. آمما، مثلا، بیلیردیم بو قروپلار بیانیه وئریرلر، یازی وئریرلر، مدرسه کیمی فلان، آموزش وئریرلر، اؤیره‌دیرلر طرفدارلارین فلان، بهمان. سیزده بئله بیر شئی یوخدور دا، یعنی؟ آموزش مسئله. یوخ دا، باخین، دئدیم، اولا، بیزیم بورادا بیزه قوووشان اینسانلار، یعنی چوخ یئتکین اینسانلاردیلار عمومیتله. یاشلاری، یعنی ان آزی بیر 30-دان، 35-دن فلاندان چوخ اولور. معمولا بئله اولور، یعنی. آوروپایا گلیبلر، درس اوخوماغا گلیبلر، ایشله‌مه‌یه گلیبلر، یا، مثلا، مهاجردیلر، فلاندیلار. یعنی یئتکین اینسانلاردیلار. یعنی چوخ گنج دئییللر او معنادا کی، یعنی، مثلا، یعنی کلاس قویولسون فلان. نورمالدا بیر دنه، مثلا، ایران کیمی توپلومدا میلیون اینسانین، مثلا، اینسان پارتی‌نین بؤیومه‌سینه دخلی وار. یعنی بیر سیاسی تشکیلاتین بؤیودوکجه او ضرورت آموزش ایجاب ائدر. یعنی بیزیم وضعیتیمیز او وضعیتده دئییل. او قدر بیر شئییمیز یوخدور. اونا گؤره آموزشی ضرورت ده حیس اولمور. آمما ماتریاللار، مثلا، ماتریاللار، آموزشی ماتریاللار حاضر اولماق اوزره‌دیر. یعنی هر کس چالیشیر، مثلا، جزوه کیتاب، مثلا، موضوعلاردا، فلان موضوعلاردا حاضر اولسون کی، مثلا، بیری گلدی، اوز اولاندا، مثلا، وئرسینلر کی، بونو مطالعه ائله‌یین، بیزیم پارتیانین ایده‌سین، تجربه‌سین، تاریخین تانیماقدان اؤترو بونلارلا تانیش اولمالیدیر. اصلینده سیز بئله‌سیز ده، سیز، یعنی، گؤزله‌ییرسینیز کی، اینسانلار گلسینلر سیزه. سیز اینسانلارا گئتمیرسینیز کی، بیزیم... بیز ده اینسانلارا باخین، تامام، بعضا تامام اورکله اینسانلارا گئدریک، دعوت ائلریک. ائله ایندی بورادا سیزی دعوت ائله‌دیم جلسه پارتی‌یه. تشکر ائدیرم. اونا گؤره بیز ده گئدریک، بیز ده ایسته‌ریک. بیر تعداد اینسانلار وار، اؤزلری، مثلا، علاقه قورورلار، گلیرلر و بیر سری اینسانلار، مثلا، بیزیم تشکیلاتیمیزدا بیر سری اینسانلار وار. یوخ، منیم چوخ، چوخ دئدیگیم بودور کی، یعنی میلیونلار، یوزلر مین اینسانلارا، یوزلر مین اینسانلارا. بورادا میلیون یوخدور و ایچری ایله ده بیزیم علاقه‌میز، یعنی، چوخ حساب شده بیر علاقه‌دیر، چوخ احتیاطلی بیر علاقه‌دیر. یعنی، تشکیلاتی علاقه دئییل. یعنی، چون اونون چوخ تهلکه‌لی بیر روح، بو شئیلره. اونا گؤره او بیر دنه اؤزل بیر دورومدور کی، اونا باخماق لازیمدیر اونا. آمما خارجده وضعیت ائله دئییلدی. تأسفله، مثلا، آذربایجان حرکاتینین هله بورادا کئچمه‌یک تحلیلینه، آمما ضعیف دورومداییق عمومیتده. علی‌رغم کی، بیزیم، قویون بونو دا دئییم، بیر، یعنی، آد چکمیرم کی، پروبلم دوزلمه‌سین ده، سیز دئدینیز، آد چکمه‌یه‌جه‌ییک. منفی نمره. آمما آد چکمه‌یه‌جه‌ییک. بلی، آمما عمومیتده علی‌رغم کی، بیزیم، یعنی، آکتیویستلریمیز، آدلیم آکتیویستلریمیز چوخ بؤیوک ادعالاردا، چوخ بؤیوک ادعالاردا بولونورلار. حتی دئییرلر کی، بیری دئییر، بیزیم میللتیمیزی ان بؤیوک میللتلرین بیری، گوجلو میللتلرین بیری گؤسترمک لازیمدیر. نییه بیر گوجلو میللت کیمی تبلیغ ائتمیریک میللتیمیزی دئییرلر. آمما گئرچک او دئییل. بیزیم میللت سایی باخیمیندان چوخ گوجلودور. سایی باخیمیندان، یعنی، 30 میلیونا، یعنی، تقابل ائدن بیر عدددیر. چوخ بؤیوک بیر عدددیر ایراندا. یعنی، ایرانین اوچدن بیرینی تشکیل ائدیر. دوزدور ده، حقیقتدیر ده بو. چون ایرانین مجلسینده، یعنی بو مجلس، او ایران رژیمینین بوگونکو مجلسینده او فراکسیون مناطق تورک قورولاندا، اونون ساییسی مجلسده اولانلارین 31 فایزین، یوزده 31-ین تقابل ائدیردی. یعنی، بو گون مجلسده اوتوران تورکلر یوزده 31-ین، یعنی خالقین یوزده 31 گؤرسدی واردی اورادا، آمما نه جور سئچیلیبدی اونلار؟ ایسلامچیلاری سئچیبلر. یعنی، اصلاحچیلاری سئچیبلر. دوغرو، نورمال اینسان، یعنی، بیر تورک اینسان اونون هدفینی ایسته‌ین اینسانی سئچمه‌ییب کی. یعنی، او جور اولسایدی، داها مومکون یوخ کی، مطلق سایی چوخ اولار. حتی اورادا او، یعنی، بیر نماینده وار، دئییر کی، بو فراکسیون ایچینده بیر نئچه تورک ده محافظه‌کارلیقدان اؤترو عضو اولماییبلار. آمما مجلسده، بلی، بونلار مجلسده. یعنی، بونو دئمک اولار کی، یعنی، بیر تورلو بیر آمار گؤستریر کی، تورکلرین سایی ایراندا، یعنی، 30-دان 40 آراسیندا کسیندیر، یعنی. بلی. چون او بونو گؤستریر. آمما بیزه نه قدر یاخینلاشیبلار، اوزاقلاشیبلار، بو بیزیم سیاستنامه‌میزله علاقه‌لیدیر و بیز، البته، بیر دنه مهم بیر شئی کی وار، خارجده تشکیلاتلار یارانیب و من بعضی اولومسوز ایده‌لر ده، ایفاده‌لر ده بیزیم ایچریده آکتیویستلریمیزدن گؤردوم کی، اصلا اونو مثبت قارشیلامیرام و اصلا دوزگون بیلمیرم. ایچریده ایران تشکیلاتلاشما امکانی یوخدور، یاخشی؟ امکانی یوخدور. بورادا تشکیلاتلار قورولوب، بلی، بیری او یان، بیری بو یان، آشاغی یوخاری بو تشکیلاتی تجربه ائدیرلر. یعنی، نطفه نطفه‌سینی قویوبلار. گئدیرلر، هر کیم هانسی ایده‌یه یاخیندیر، اونا یاخین، هانسی او تشکیلاتا یاخینلاشار. بو موجود تشکیلاتلار بیر پروسه‌یه تجربه کئچیردیلر. بونو دیرلندیرمک لازیمدیر. فرصتیمیز یوخدور اورادا. بورادا فرصت وئریلیر، بو ایشی گؤرریک. صاباح وصل اولدوق ایچری‌یه. ذاتاً، یعنی، ایچری‌نین ایشی بو گون یوخدور. یعنی، وصللیک کی وار. یعنی، کیمسه یوخ کی، مثلاً، بیزی تانیماسین. هانی، دوزگون بیر آکتیویست اولموش اولسا، میداندا اولموش اولسا، امکانی یوخدور بیزی تانیماسین. آمما مسئله بودور کی، بو تجربه‌نی گؤزدن آتماق اولماز. بو دوز دئییل. یعنی، بیز بونلاری وصل ائله‌یه‌جه‌ییک و داوام ائده‌جه‌ییک ایچریده. بو تجربه‌نی ایندی باشلامیشیق. 20 ایلدیر بو تجربه ائدیریک، یعنی 20 ایللیک تجربه سیاسی واریمیزدیر. اولماسا بو، ایراندا، مثلاً، دئیک، شرایط یاراناندا حزب دوزلتمه‌یه گئتسک، یعنی بو 20 ایلی اورادا کئچیردیک، یعنی زامان الدن وئرمیشیک. اونا گؤره بو تشکیلاتلار منه دیرلیدیر، مهمدور، تجربه باشدان کئچیردیرلر، اونا گؤره دقت مرکزینه آلینمالیدیرلار. دوغرو. سیزین تشکیلاتین یازیلی فورماتدا ایدئولوژیسی وارمی کی، مثلاً، اینسانلار یا فلسفه‌سی، یا، نه بیلیم، بو جور بیر شئیلر، دوشونجه‌سی؟ خئیر، او جور بیر شئییمیز یوخدور. بیزیم یالنیز مرامنامه‌میزده سوسیال دموکراسی سؤزو و بو سیاستی آپارماغیمیز گلیر بیر یئرده. بیر یئرده مرامنامه‌ده، یعنی، سوسیال دموکراتیک سیاستین اولماسی اله آلینیر. اورادا کی، یعنی، دئیرلر کی، العاقل فالاشاره. تامام. تشکیلاتینیزین مالی اولاراق عاقله بیر اشاره یئتر. اورادا اشاره اولوب دا، هر کس بیلسه اونو بیلر نه دئمکدیر. و بیر دنه بیر سؤز دئییم، لطفاً بونا اجازه، اذن وئرین، بو سؤز دئییم. بویورون. بیزیم بو سوسیال دموکراتیک، بیزیم، یعنی تورکلرین مدرن تاریخده قوروجو بابالارینین هامیسی سوسیال دموکرات اولوبلار. آتاتورک سوسیال دموکرات پارتیاسی، CHP تورکیه‌ده سوسیال دموکرات پارتیا. ممد امین رسول‌زاده، قوروجو بابامیز، اول جمهوریتی قورولوب، سوسیال دموکرات. و میللی حکومت آذربایجاندا پیشه‌وری، سوسیال دموکرات. باخمایاراق کی، او زندگانلیغیندا، شخصی زندگانلیغیندا کمونیست ایدی، آمما دؤولت قوروجولوغوندا، قانون یازدیغیندا هامیسی سوسیال دموکرات قانوندان پیرولیک ائله‌ییب و بیر سوسیال دموکرات. یعنی بیزیم مدرن تاریخده قوروجو بابالاریمیزین هامیسی سوسیال دموکراتدیلار. بیزجه او دوز ایشلر گؤروبلر و دوز خطده ایدیلر و بیز ده او خطی داوام ائتدیک. او خطین داوام ائدیجی‌ییک. بیزیم تاریخیمیزده میللتچیلیک اساسیندا دؤولت قورولماییبدیر مدرن تاریخده. دوغرو. بویورون. سیزین تشکیلاتین مالی اولاراق نئجه اداره ائدیرسینیز؟ اونو دئمه‌یک، دئمه‌یین کی، وضعیتیمیز خوش دئییل. بیزیم مالی مسئله‌میز اؤزوموزون، یعنی اعضا کی، او عضویت حقی وئررلر و حمایت مالی دا گلیر. بعضاً، مثلاً، من گؤرموشم، مثلاً، بیر آکتیویستدیر، یعنی اؤز ایشله‌ییر فلان. مثلاً، عضووموزدور، حتی بو آدام وار کی، عضووموز دئییل. مثلاً، پول گؤندررلر، کؤمک مالی ائلرلر. بؤیوک پوللار اولماز، آمما، یعنی، آز دا پوللار اولماز. اونلارین ییغیشاندا بیر یئره بیر شئی اولور و بیز، مثلاً، چوخ ایشلر گؤرموشوک. بیز آذربایجانین اؤزونده زلزله اولاندا پول ییغیلیر، گؤندریلیر. یعنی، تشکیلات اورا پول گؤندریبدی. مثلاً، چوخ آیری ایشلر ده گؤرولوب. در نتیجه، یالنیز او، مثلاً، ایندی سمینار کئچدی، اخیراً آلماندا کئچیردیگیمیز سمینارا ائله دوستلاریم و بو کامپانیا کی وئرمیشدیلر، بو آکتیویستلر پول کؤمکلیگی اراسیندا، اونلارین کؤمکلیگی ایله اولدو و قشنگ ده کئچدی و پروبلئمیمیز ده اولمادی. طبیعتاً قیسیتلی وضعیتیمیز وار. یعنی، حمایت مالی او معنادا، یعنی، گوجلو حمایت مالی یوخوموزدور. آمما هر حالدا، یعنی، دوروموموزا گؤره من چوخ دا ناراضی دئییلم. گؤزل. سیز اؤزونوزو آذربایجان پارتیسی و تشکیلاتلاری‌نین بیری‌نین لیدری گؤرور. البته، جنابینیزا بو سؤال اولمور دا. یعنی، سیز مشاورسینیز. بو سؤالی، یوخ، بو سؤالی وئرمه‌ییم دا. سیز پارتی‌نین اؤزونوزو لیدری گؤرورسونوز، یوخسا، یوخ، دئیه بیلرسینیز کی، دئیه بیلرسینیز کی، سیزین پارتی اؤزون لیدر گؤرور آذربایجان حرکتینه. ائله ایسته‌ییرم او جور ائله‌ییم. یا کی، سیز آذربایجانین لیدری گؤرورسونوز؟ آها. باخین، قشنگ سؤالدیر. بونا دقیق جواب لازیمدیر. یعنی، بو جور، قویون بیر دفعه ده سوروشوم، چونکی دوستلار قولاق آسیرلار. و بورادا سیزین، چونکی سیزین پوزیشنینیز پارتیده شئیدیر، مشاوردیر. بلکه سیزی توتمور، آمما بونو من دئییم، سیز او سؤزجولرینیزین طرفیندن ده بونو دئیه بیلرسینیز ده. من فیکیر ائدیرم، دئیه بیلرسینیز. او سؤزجو اؤزون پارتی‌نین لیدری گؤرور، یوخسا آذربایجانین لیدری گؤرور؟ هر سیاسی پارتیا فقط اؤزونون نماینده‌سیدیر. هر بیر سیاسی پارتیا پارتیانین نماینده‌سیدیر. پارتیا عضولرینین نماینده‌سیدیر. باشقا آدامین نماینده‌سی دئییل، خالقین نماینده‌سی دئییل، اولا بیلمز. خالقین نماینده‌سی اودور کی، مجلس سئچیملرینده بیریندن، خالقدان رأی آلیب مجلسده اوتوروب. او خالقین نماینده‌سیدیر. هئچ بیر پارتی ادعا ائده بیلمز کی، بیز خالقین نماینده‌سی. ادعا ائدیرسه، یعنی سیاستدن بیلمیر، تجربه‌سی یوخدور، یا چوخ افراطی بیر اینساندیر و فیکیر ائدیر کی، خالقا قرار وئرمه موقعینده‌دیر. یوخسا حقوقی جهتدن یالنیز میللی مجلسده گئدن نماینده‌لر خالقین نماینده‌سیدیر. باشقالاری، پارتیالار فقط اؤز نماینده‌لریدیر. لیدردیر، پارتی‌نین لیدری، توپلومون لیدری ده، آذربایجانین لیدری ده. آذربایجانین لیدری مجلس میللی‌ده بیر باشباخان سئچیله‌جک، یا نخست وزیر سئچیله‌جک. او مجلس سئچیلن یا بیر جمهورباشقانی دئیه اولاجاق. او مجلس سئچن اینسان آذربایجانین لیدریدیر. یعنی، پارتی لیدری گولونج بیر شئیدیر. چونکی ایندی او لیدر، او لیدر کی، مجلس سئچدی، او دائمی لیدردیر، یوخسا کئچیجی لیدردیر؟ البته کی، دائمی اولا بیلمز. یعنی، دیکتاتورلوق یوخدور کی، بورادا. مجلس دئیه‌جک کی، «بیر نخست وزیر 4 ایللیک سئچیلیر.» قانون اساسیندا یازیلیب اورادا، بو مجلس 4 ایللیک اولاجاق، 5 ایللیک اولاجاق. 5 ایل اولاندان سونرا بیر یئنه سئچیم اولاجاقدیر و پارتیالار، باشقا پارتی مومکوندور، چوخونلوق گتیره و باشقا پارتی‌نین لیدری، مثلا، باشباخان اولسون گلن دؤورده. یعنی دائمی. پارتیده ده او جوردور. پارتیده ده او جوردور، یا پارتیده ده ثابتدیر، دائمی‌دیر؟ اگر بیر دموکرات پارتی ایسه، بیزیم کیمی مثلا، اورادا دائمی رهبر اولا بیلمز. او گولونج اولار چوخ. یعنی، آمما بیر دنه ده بورادا بیر آجی تجربه‌دن سیزه دئییم، یعنی، بو سیاسی پارتیالاردا. سیاست چوخ بئله مرکب بیر فاکتوردور و تجربه، سیاسی تجربه چوخ مرکب بیر مسئله‌دیر حقیقتا. یعنی، بیر اینسان کی اوزون زامان معین شئیده واخت صرف ائدیر کی، حقیقتا گوج، یعنی، بیر تئوریک و تجربی گوج طبیعی اولور کادر سیاسی. سن بعضا پارتیالار دئییر کی، یاخشی، بیز گرک، مثلا، کادر سیاسی‌دیر بو. مثلا، A، B، مثلا، B، او دا کادر سیاسی‌دیر، آمما اونون تجربه‌سی اوندان آزدیر. بو لیدرلیگی کیمه تاپشیراق؟ دئییرلر کی، مثلا، A، B-یه، C-یه، C-یه تاپشیرساق، او آز تجربه ایله پارتی‌نین باشقانلیغیندا اوتورسا، سؤزچوسونده اوتورسا، بلکه، مثلا، یاخشی اولماز فلان. یعنی، بو پوزیسیونلارین، یعنی بو تجربه‌لی کادرلارین او گوجلری پوزیسیونو پارتیانین ایچینده دییشمه‌یه بیر آز پروبلم یارادیر. بونا پارتیالار بیر ایش گؤرمه‌لیدیرلر. و پارتیالار اولا، مثلا، قادینجیل بیر، یعنی، حرکتده، یعنی توپلومدا بو گون ایندی حرکاتین، شئیده، قادین کیشی‌نین یا قادین ارکه‌یین برابرلیگی مسئله، یعنی، پارتیانین ایچینده تأمین اولماغا گرکیر. عینی حالدا سیاسی کادرلار جاوان کادرلارا یئر، یعنی، پارتی‌نین ایچینده ایره‌لی گئتمک اوچون فضا یاراتمالیدیرلار. بونلار بعضی پروبلملر کی، تشکیلاتلار ایچینده واردیلار، آمما اونلاردا کی، اوتوریتر، مثلا، اؤزو ده ادعا ائدیر کی، من رهبرم، مثلا، بونلار وار یا یوخدور. هر حالدا بئله بیر ادعاسی، اورادا او اوتوریتریزم وار. دیکتاتورلوق دئین اونون آدی، ساده آدی. یعنی مدرن آدی، یعنی مدرن ادبیاتدا، تورکجه‌ده، دیپلماسی دیلینده اوتوریتر بیر رهبردیر دئییرلر. آمما اونون گئرچک بیر دیکتاتورلوق، یعنی ایندی ائله اورادا بو، قویون بو سؤالی سوروشوم سیزده. لیدرلیگه، لیدر دوشونجه‌سینه نئجه باخیرسینیز، نئجه گؤرورسونوز؟ من شخصا، باخین، مدرن جامعه‌ده، مدرن توپلومون تغییراتینی، دییشیلمه‌سینی جمعی بیر لیدرلیگه اینانان بیریسی‌یم. یعنی، بیر نفره تاپشیردینسا، او بیر نفرین شخصی علایقی، شخصی منفعتلری، شخصی دورومو، اؤز پوزیسیونو گوجلرینی، اؤز پوزیسیونونو داها گوجلندیرمه ذهنیتی ائلیه بیلر کل حرکتی، حزبی خطیندن چیخاردیب بیر باشقا، یعنی ضعیفلتمه‌یه طرف گؤتورسون. مثلا، اونا گؤره من، بو سؤزچو مسئله‌سی دقیقا اوندان اؤترو میدانا گلیب کی، بو مشتبه اولماسین کی، بو آدام سیاسی پارتیانین صاحیبیدیر. سؤزچوسن سن. لیدر یوخ، سؤزچوسن. یعنی، بیزیم سؤزوموزو دئینسن. اونا گؤره او مشتبه اولماق کی، من لیدرم و ایکی دفعه، اوچ دفعه سئچیله، دا دؤردونجو دفعه هئچ واخت ایسته‌میر تختدن دوشه آشاغییا، اورادا بیر آز پروبلم جدی‌لشیر. اونا گؤره من شخصا بیر حزبین حرکتینده جمعی قرارلارین اولماسی و جمعی لیدرلیگه اینانان بیریسی‌یم. باخمایاراق کی، بیر سؤزچو سئچسن، بیر نفر، ایکی نفر، البته، نورمال اولاراق ایکی نفر سئچیلیر. بیر آغا، بیر خانیم سؤزچو سئچیلیر مدرن پارتیالاردا. یعنی، چون او ائشیتلیک ده تأمین اولسون، آغا خانیم ائشیتلیگی ده تأمین اولسون. آمما پیچیده، یعنی بیر آز مرکب بیر وضعیتدیر کی، اورادا بیلمک لازیمدیر کی، اساس مسئله، یعنی پارتیانین قراریدیر. لیدر یا، مثلا، او سؤزچونون دئییل. سؤزچو بونو بیلمه‌لیدیر. باخمایاراق کی، سؤزچو ده، یعنی، پارتیانین ان گوجلو کادریدیر. ان گوجلو کادریدیر. یعنی، آمما او بیلمه‌لیدیر کی، پارتیانین قراریندان خارجده حرکت ائدیرسه، پارتیادا، یعنی، مجازات اولا بیلیر و ائلیه بیلر پوزیسیونونو ایتیرسین. یعنی، پارتیانین ایچینده دموکراتیزمی گوجلندیرمک لازیمدیر کی، پارتی سؤزچوسو و لیدری آدلاندیرانلار اؤزلری اؤز حسابینی گئتسینلر کی، اگر من خطدن چیخیب بیر شئی دئسم، پوزیسیونومو ایتیره بیلرم تشکیلاتدا. اوندا او تشکیلات دوزگون بیر، یعنی، پوزیسیون لیدرلیگه چاتا بیلر. یعنی، بیر جمع اورادا رهبرلیک موقعینده‌دیر، نه بیر نفر. گؤزل. سیزین بایراغینیز وارمی؟ پارتی‌نین بیر بایراغی وارمی؟ پارتی‌نین بایراغی یوخدور. پارتی‌نین بایراغی اولا بیلمز. پارتی‌نین سیمگه‌سی وار، بیر لوگوسو وار. بیزیم ده بیر لوگوموز وار کی، لوگوموزون مرکزینده اورمو گؤلو یئرلشیر. اوندان سونرا اونو گؤستره ده بیلرم سیزه. البته، ایندی بورادا حاضر یوخ، حاضر یوخدور. تامام. آمما بیزیم تشکیلاتیمیز بیر آذربایجان اوچون بیر بایراق تکلیفی واردیر. او جور دئییلمک لازیمدیر. پارتیالار هئچ زامان، هئچ پارتیانین حاققی یوخدور کی، دئسین، «منیم بایراغیم آذربایجان بایراغیدیر.» آذربایجانین بایراغی مجلسی، آذربایجانین مجلسینده تصویب اولار. یعنی، حقوق ایجاب ائدیر کی، مجلسده بیر دنه بایراق، بو بایراق آذربایجان تصویب اولدو، او اولار آذربایجان بایراغی. اوندان قالان بایراقلارین هامیسی گله‌جک آذربایجان دؤولتینه تکلیف اولان بایراقلاردیلار. باخمایاراق کی، بعضی‌لر ادعا ائدیر کی، یوخ، بو ائله آذربایجان بایراغیدیر. ائله بیر شئییمیز یوخدور. بیزیم ده، بیز بیر بایراغی، بیلیرسینیز، قویون بونو بیر اشاره ائله‌ییم. قادین، یاشام، آزادلیق حرکاتی اعتراضلاریندا کی، بیر انقلابی ماهیت ده تاپدی، حتی رژیمی بیر آز دا متزلزل ائله‌دی، ائلیه بیلردی، یعنی چوخ جدی تأثیرلری اولسون. بو عرفه‌ده مرکزچیلر بایراق چیخاردیردیلار، او شیرله، شئی، شیر خورشید فلان. او، البته، او بایراق مشروطه انقلابینین، یعنی مشروطه مجلسینین تصویب ائله‌دیگی بایراقدیر دا، بیلدیگینیز کیمی. هر حالدا، یعنی قاجارلارین بایراغیدیر او. بیلمک لازیمدیر. اونلار کی، دئییرلر، قاجارلار میللی دؤولتیمیزدیر، اوندا اؤزلرینین میللی بایراغی بیلمه‌لیدیرلر. آمما بیلمک ایسته‌میرلر اونو. هر حالدا، او بایراغی گؤتورنلر مرکزچیلردیلر. کوردلر اؤز بایراغینی چیخارتدیلار میدانا. لندنده ساواش اولدو، ووردولار دا فلان ائله‌دیلر، آمما بایراغی ساخلادیلار. هر بیر تظاهرات اولدو، کوردلر بئش، اوچ، 10 نفر، 50 نفر گلدیلر، او بایراقلارینی چیخارتدیلار. اوچ-بئش بایراق چیخارتدیلار. بیزیمکیلر او تظاهراتدا دا اشتراک ائله‌مک ایسته‌مه‌دیلر. بیز اورادا بایراق چیخارداجاقدیق، تاخاجاقدیق، دالغالاندیراجاقدیق و ایرانین مدیا، فیلم، عکس، جماعت کی، شرکت ائدیر شئیلرده اوچ دنه بایراق گؤره‌جکدیلر دالغالاندیریر او تظاهراتلاردا. آذربایجانین بایراغی، کوردلرین بایراغی و مرکزچیلرین بایراغی. بیز، ائله بیر ایش اولمادی بیزیمکیلرده. اونا گؤره او بؤیوک بیر یانلیشلیقدیر. چوخ بؤیوک بیر یانلیشلیقدیر کی، بو استقلال‌طلبانه ذهنیت ایسته‌میر گلسین بو تظاهرات. دئییر، اولار ایرانچیلاردیر، ایرانلیلاردیلار، فارسلاردیلار، کیملر، کیملر. گؤر، سن بیر سیاسی حرکتده گؤرونمه‌سن، یعنی یوخسان. میدانی حرکتده گؤرونمه‌سن، سن یوخسان. بیز ده اورادا، مثلا، بیزی گلیب دئمه‌یه‌جکلر کی، حسن‌سن، حسین‌سن. بایراغی گؤره‌جکلر، سوروشدولار، «او نمنه‌دیر؟» بیز، «آذربایجان بایراغیدیر.» بو قدر. بئش دفعه، اوچ دفعه، اوندان سونرا سندن سوروشان اولمایاجاق. هر کیم سوروشاندا بیری بیریندن سوروشور، دئیه‌جک، «اولار دا آذربایجانین بایراغیدیر.» یا یئنه بورادا بیر چالیشکی‌یه گیریریک. او دا بودور کی، سیز بویورورسونوز، پارتی‌لرین بایراقلاری آذربایجان بایراغی اولا بیلمز، آمما عینی حالدا دئییرسینیز کی، اورادا اولسایدیق آذربایجان بایراغینیز اولاجاقدی. بورادا بیر چلیشکی وار. بیلدیم، ایندی دئییرم، چلیشکی یوخدور، یعنی حقیقتده بیزیم تاریخیمیزدن خبرسیزلیگیمیز وار اورادا. چلیشکی یوخدور. بیزده بیر دؤولت قورولوبدور. نئجه قاضی محمد دؤولت قوردو، بایراغی چیخارتدی، کوردلر چیخاردیلار. بیزده ده میللی حکومت قورولور. هانسی بایراغی چیخاردی، او بایراغی چیخارتمالی‌ییق. تاریخیمیزین، یعنی تاریخی بایراغیمیزدیر. پیشه‌وری، میللی حکومتین بایراغی. سیز باخین اورادا تظاهراتلارا کی، فیلملر کی قالیر میللی حکومتین اوستو، گؤرون هانسی بایراغی گؤتورورلر و او بایراغی مجلسده چیخاردیرلار. یعنی، ایرانین بایراغیدیر، مرکزینده میللی حکومتین عالی میللی نیشانیدیر. هه؟ بو گون فرقه دموکرات آذربایجان اونو چیخاردیر. فرقه دموکرات، آذربایجان فرقه دموکرات فرقه‌سی او بایراغی گؤتورور. نییه؟ چونکی میللی حکومتین بایراغیدیر، بیزیم دؤولتیمیزین بایراغیدیر. یئنی بایراغا گرک یوخدور. بیری قره‌لیر، بیری آغلیر، بیری خط چکیر، بیری اورم چکیر. بونو، بو جور احتیاج یوخ بونلارا. میللی حکومتین بایراغی نه ایدیسه، بیز اونو گؤتورمه‌لی‌ییک. سونرا اگر مجلس قورولاندا او بایراغی دییشمک ایسته‌ییرسه، البته. مثلا، ایندی بیز بیر دنه بایراغی چیخارتمالی‌یدیق. میللی حکومتین زامانیندا بایراق گلدی، اونو چیخارتمالی‌یدیق. یعنی، تاریخی بایراقدیر. اونو کیمسه‌نین او یان بو یان ائله‌یه بیلمز. او بایراق چیخاجاقدی. سونرا گلدیک، آذربایجان دؤولت قورولدو، مجلس قورولدو. مثلا، بیر پارتیا گلدی کی، یوخ، بیز بو بایراق دئییل، بو بایراق، مثلا، ایران بایراغینا اوخشور، نه‌یه اوخشور فلان، بونو بئله ائله‌یک، بو رنگه کئچسین مجلسه، مجلسده آیری بایراغی تصویب ائله‌سین. او اولار آذربایجان بایراغی. اولار. آمما بو گون بو چئشیتلیلیک کی، بو ساحه‌ده وار، بو گؤزل بیر شئی دئییلدی. البته، دموکراتیک آچیدان هر کسین حاققی وار کی، بیر تکلیف ائله‌سین. یعنی، هر بیر پارتیانین حاققی وار، آذربایجان، گله‌جک آذربایجان بیر بایراق تکلیف ائله‌سین. او بیر، یعنی، آنتی‌دموکراتیک بیر ایش دئییلدیر. آمما عقلانیته گلدیگیمیزده، بیرلشدیگیمیزده، دوشوندویوموزده، بیر گوج کیمی میداندا اولدوغوموزدا، بیر سیمگه ایله میدانا چیخدیغیمیزدا تاریخیمیزه دایاناجاقدیق. ایده‌میزه، آرمانیمیزا، من فلان یئردن تأثیر آلمیشام، فلان، اونلارا یوخ. سیاسی تاریخیمیز نه دئییر، اونو دا آلسا گئده‌جکدیک. فرقه حکومتی، میللی حکومتین بایراغی نه ایدیسه، اونو چیخارتمالی‌یدیق. بیز ده او بایراغا اینانیریق ایندی. اونو آذربایجان بایراغی کیمی گؤتوروروک. آمما آذربایجانین، یعنی، دؤولتی قورولاندان سونرا هانسی بایراغا قرار وئره‌جک، اونو اونلار بیلیرلر. گونئی آذربایجانلیلارا و تورکلره، اونلار کی ایسته‌ییرلر سیزی تانییالار، سیاستینیزه ماراقلیدیرلار، پارتینیزه ماراقلیدیرلار، تشکیلاتینیزین آماجلارینا، اؤزونه، ایستکلرینه، پلانلارینا، مرامنامه‌سینه. بونلارا بیر هاردان بونلار سیزه، البته ایشاره ائله‌دینیز، آمما بو دا بیر شئی، او سیزی بو یازی شکلده اوخویا بیلرلر، تانییا بیلرلر. هاردان بونلارا یئتیشیرسینیز؟ البته ایشاره ائله‌دینیز، ایکی دنه وبسایتینیز وار. داها نمنه‌نیز وار؟ وبسایت وار، سوسیال مئدیا وار. مثلا، تماما بو سوسیال مئدیادا بیزیم شئی صفحه‌لریمیز وار. یعنی، بو اینستاگرامدیر، بو شئیلردیر. اؤزوم اینترنت صفحه‌یه گیرنده اورادا یازیر دا شئیلریمیز، سوسیال مئدیادا آدلاریمیزی فلان. اورادا یازیر. آها، تامام. و عینی حالدا منیم ده بیر دنه شئییم وار، صفحه‌م وار، یوتیوب صفحه‌م وار کی، مسئله‌لری تئوریزه ائله‌مکده اؤزوم دانیشیرام، اورا قویارام. یعنی، اؤز صفحه‌مده یایارام. اورا دا بیر داها منبعدیر کی، مندن تانیش اولماغا. مندن داها تانیش اولسالار گؤزل اولار، آمما طبیعتا اورادا، طبیعتا پارتیادا باشقا شئیلر اوچون مسئله‌دیر. یعنی، مقصود، من داها چوخ تئوریک مسئله‌لرله مشغول اولان و اونو دا داها چوخ سئورم اورادا. اورادا بیز آخساقلیق وار، اورادا اسکیکلیک وار، اورادا ایش یوخدور. اونا گؤره، یعنی، اورادا او ساحه‌ده چالیشیرام. یعنی، ایپ اوجلاری تاپماق اوچون دوزگون تئوریلره. بو قدر. ساغ اولون. پس بیری ده اونلاردان یوتیوب اولدو. بلی، کی، من ده اورادا گؤرورم، سیزین دانیشیقلارینیزی گؤرورم، معمولا 13 دقیقه‌لیک، 14 دقیقه‌لیک، بلی، بعضا ده 18 دقیقه‌یه چیخیر. آمما قیسا، قیسا. ایندی بیلیرسینیز دا، ایندی واخت اولمور کی، یعنی نه قدر امکانی وار کی، چالیشیر کی، بیر ده قیسا اولسون، فرصت یوخدور، یعنی مینلر ویدئو فلان فلان، جماعتین واختی یوخدور آخی. اونا گؤره من چالیشیرام کی، نه قدر قیسا ایپ اوجلاری وئره بیلسک بیزه، یعنی دئدیم، اولده بیر سؤز دئدیم سیزه، یعنی عاقله بیر ایشاره یئتر دئیه. بلی. بیزیم، یعنی سیزین تشکیلاتینیز اؤزون هارانین، کیملرین و هانسی جغرافیانین سیاسی تشکیلاتی بیلیر؟ بیز دئدیم، بیزیم سیاسی پارتیامیزین استراتژیسی پارالل استراتژی‌دیر. بیز آذربایجاندا، یعنی عضولریمیز کی، آذربایجاندا یاشاییرلار، آذربایجاندا دؤولت قوروجولوغونا چالیشماقلاری لازیمدیر. اونلار کی، تهراندا یاشاییرلار بیزیم عضولریمیز، تهراندا، کرجده، قومدا و یا قاشقایی‌دا بیزیم عضووموزدور، یا مثلا، مشهد، خراسان، اونلار اؤز بؤلگه‌لری اداره ائتمه‌یه چالیشمالیدیرلار. مثلا، خراساندا کی، بیزیم پارتیامیزین طرفداریدیرلار، خراساندا تورکلرین اوتونومیسینی یاراتماغا چالیشمالیدیرلار. قاشقایی‌لار اؤز بؤلگه‌لرینی اداره ائتمه‌یه چالیشمالیدیرلار. یعنی، قاشقایی‌لار آذربایجانا چالیشمامالیدیر، اؤز بؤلگه‌لرینی اداره ائتمه‌یه. آمما ایرانین ایچینده، یعنی ایران وار و ایرانین ایچینده. البته، ایران. بلی. بلی، بیز ایله استقلالچیلارین فرقی بودور کی، بیز ایرانین ایچینده بو مسئله ایله، مسئله‌نین چؤزومونه چالیشیریق ایکی سببه گؤره. بیر، ایراندان آیریلما موضوعسو بیزیم کنترلوموزدا دئییل. بیزیم میللتیمیزین هامیسی دا دئسه استقلال، دئسه ها کی، بیز ده، سیز ده بیلیرسینیز، من ده، بو بیزیم پارتیالاریمیزین وضعیتی ده بوندان استقلال، یعنی هامیسی، آمما گرک دئیم، او کوردلر، عراقدا کوردلر هامیسی 90% دئدیلر، بیز استقلال، استقلال اولدو؟ یوخ. نییه؟ استقلال اولان دؤولتی گرک دونیا دؤولتلری رسمیته تانییا. قبرسده بیر دؤولت قورولوبدو. قوزئی قبرس تورک دؤولتی. اورا 50 ایلدیر یاشاییر. اورا رسمیته تانیییب. اورا بیر دؤولت اولوبدو؟ یوخ. پس استقلالی بیز دئییریک، قرار وئریریک، خارجی دؤولتلر. بیز بیر پارتیا کیمی خارجی دؤولتلری استراتژی اساسیندا استراتژی قورا بیلمه‌ریک. آمما ایرانین ایچینده استقلالیته یورومه مومکوندور. ایرانین ایچ قانونلاری. یعنی، بیز عینی حالدا کی، فدرال نظام و دموکراتیک بیر نظام سیاسی ایسته‌ییر ایرانا، عینی حالدا ایسته‌ییریک کی، آنایاسایا، یعنی 50% جمعیت، یعنی ایرانین مؤسس مجلسلرینده اگر بیزیم کیمی دوشوننلر 51%-ی تشکیل ائدرلر، 51% نماینده تشکیل ائدرلر، اورا ایرانین آنایاساسیندا بؤلگه‌لرین آیریلما، دفاکتو آیریلما حاقلارینین رسمیتین اورادا تانیماق اولار. عراق قانون اساسی کیمی. عراقدا کوردلرین بؤلگه‌سینده، بؤلگه‌لرین آیریلماسی دفاکتو رسمیته تانینیب عراقدا. نئجه کی، کبکده، یعنی، کانادا آنایاساسیندا رسمیته تانینیب. بیز ده مؤسس مجلسلرین، فدراللار دا، نه‌اینکی تورکلر، تورکلر، کوردلر، بلوچلار، مرکزده دموکراتلار، اونلار کی، فدرالیستدیرلر. گله‌جک قوروجو مجلس، یعنی مجلس مؤسسان، ایرانین مجلس مؤسسانین 51%-ینی، 55%-ینی تشکیل ائده بیلسک، اورادا سن ائلیه بیلرسن دفاکتو آیریلما حاقیندا اورادا کئچه‌سن. بو واسطه ایله خارجی دؤولتلرین تأییدینه گرک یوخدور. یاسال، یعنی قانونی یوللا احتیاج یوخ، چونکی قانونی یوللا اله گتیرمیسن. آمما غیرقانونی، یاسال اولمایان، یعنی زمین سیاسی یا سیاسی، حقوقی دستک اولمایان یئرده خارجی دؤولت گله‌جک. هانسی خارجی دؤولت آذربایجان استقلال رسمیته تانییاجاق؟ تورکیه‌نین آذربایجان تانییار؟ ایندیدن دئییرلر بیزه. اونلار تانیمایاندا سن گئدن دونیانین اؤلکه‌لری، یعنی بیر آز گئرچکچی اولماغیمیز داها دوزگون اولار. اونا گؤره استقلالا یوروین، بورادا دئییل، استقلالا یوروین آرکاداشلاریمیز، یعنی استقلالچی دوستلاریمیز، آرکاداشلاریمیز، من یا بیز دئین پلانین ایچینده بیزله فدرالیزم قورونا و ایرانین آنایاساسیندا دفاکتو آیریلما حاققینی اورادا قید ائله‌ینه قدر بیزله اولمالیدیر برابر. اوندان سونرا حاضر اولما، اگر او قیدیاتدان کئچدی، یعنی قانونا کئچدی، اوندان سونرا استقلال پارتیاسی کیمی فعالیت ائدیر. دقیقاً کبکده نئجه فعالیت ائدیرلر؟ شرایط مساعد اولاندا آذربایجاندان استقلال رفراندومو طلب ائدرلر. بو بیر دنه یولدور کی، برابر یورویه بیلریک. بو یولدا متحد اولا بیلریک. باشقا یولدا بیر آز شرایطیمیز چتینلشیر. من ده استقلالچیلاردان او جور ائشیتمیشم کی، فدرالچیلارلا بیز فدرال حدینه‌جن یولداشیق، آمما اورادان دا او اوزه بیز چوخ ایسته‌ییریک، اونلار آز ایسته‌ییرلر. اورادا دایانیرلار، بلکه ده دایانمیرلار. سیزین دئمکلرینیزدن من گؤرورم کنفدرال فلان، نظریمه گلیر کی، بیر آز مرحله‌ای گؤرورسونوز. باخین، مثلا. مسئله بودور کی، بیر آددیم، ایکینجی آددیم، من بونو ایضاح ائدیم. سیاسی استراتژی استراتژی‌دیر. شرایطه گؤره دییشر. ایدئولوژی، حتی بئله، من ایدئولوژی حاقیندا دانیشاجاغام. آمما ایدئولوژی ائله بیر شئی دئییل. ایدئولوژی سنه باخیش آچیسی وئریر. آمما استراتژی بیر شئیدیر کی، دائما دییشمه حالیندادیر. شرایط ایجاب ائدیر کی، سن استراتژینی دییشیرسن. شرایط ایجاب ائدیر بئله. یعنی، تحلیل معین از شرایط مشخص. تحلیل ائله‌ییرسن، ترجیح ائدر. یعنی، اونا گؤره استراتژی‌ده بیزیم ایدئولوژی دییشیر. مثلا فدرالیزم قاش گؤزونه آچیق دئییرم کی، فدرالیزمین خالقیمیزین ال‌وئریشلیلیک ساحه‌سینده خالقیمیزین منافعینی تأمین ائله‌ین بیر فاکتور دئییلسه، البته کی، یاپیشارام. اوندان سونرا فعلاً آیری بیر امکان یوخدور. امکان اولسا، من ده باخارام امکانا کی، وار یا یوخدور. آمما ایندی باشقا امکان یوخدور. بیر دنه ده بیر باشقا سؤز دئییم، بورادا کئچک اورادا. بویورون. کوردلرین سیزدن سوروشورام. سیزدن قرار سؤال وئرمه‌ییم، آمما سیزدن سوروشمورام. سیزین تاماشاچیلاردان سوروشورام. کورد پارتیالارین هامیسی استقلالچی‌دیر یا دئییللر؟ تک-تک کوردلرین دامارلاریندا یوروین قان استقلال دئییر. گؤرون پارتیالار بونلار نه دئییر؟ پارتیالارین بیری وار دئسین. شئی، بیری وار دئسین استقلال. من سوروشدوم او گونلری، بیر جلسه واردی، بیر دنه کورد واردی اورادا. سوروشدوم، دئییر، کوردلرین ایچینده نئچه دنه استقلال پارتی وار؟ نئچه دنه دئسه یاخشیدیر؟ دئدی، بیر دنه پارتیا وار، آمما هئچ کس اونو تانیماز. بیزیم نئچه دنه استقلال پارتیامیز وار کی، تازا یولا دوشموشوک حرکتده؟ 12-15 دنه. بو نه‌دن حکایت ائدیر؟ کوردلر نییه فدرالیزمه یاپیشیبلار؟ دلی‌دیرلر؟ یا یوخ، ایسته‌ییرلر او استقلالیته حقوقی دستک یارانسین، حقوقی زمین یارانسین. نئجه کی، ایندی عراقدا حقوقی زمین یارانیب. فقط شرایطی گؤزله‌یه‌جکلر، شرایطده ایشینی گؤره‌جکلر. بیز ده او یولو گئتمه‌لی‌ییک. یعنی بیزیم استقلالچیلاریمیزدان دئمک ایسته‌ییرم، آمما استقلالچیلار گئدیرلر بو یولدور. نییه بیزیمکیلر استقلالیت پارتی یازیر 12 دنه؟ بیر دنه جاوابی وار. تجربه‌سیزلیک. بو قدر. تامام. بو شئی یادیمیزدان چیخدی، قالدی. ایندی ده سیز اشاره بویوردونوز، منیم یادیما دوشدو، او سؤالین اوستوندن کئچمیشیک. ایدئولوژی. اجازه بویورون، ایکی دنه ده سورو سوروشوم، سونرا قاییداق ایدئولوژی‌یه. بیز نئچه ساعات دانیشیریق؟ سیز، افندیم، بلی، 2 ساعاتدیر. یعنی، نه 2 ساعاتیمیز دا قالیر. 2 ساعاتیمیز دا قالیر. یورولموسونوز؟ یوخ، یوخ. یعنی، یورولماسانیز اوکئیدیر، یعنی. بیر آز، یعنی، نئچه دنه سؤال، بیر ایکی دنه سؤال وئریرسن، بو گون نه ایشله‌یک؟ یوخ، یوخ. 2 ساعات، 3 ساعات یوخ، یوخ. خیر، خیر، بو بؤلومو، بیر دنه بؤلومو، بو بؤلومو قوتاریریق، کئچک او بیریسی بؤلومه. بوراجان، بئله‌سی دئییم، بوراجان فقط کلی سؤاللار سوروشدوم کی، بیزیم، منیم اؤزومده و دوستلاردا بیر سیزدن بیر شوما یارانسین، بیر نقشه یارانسین ذهنیمیزده. سونرا کئچه‌جه‌ییک، دانا-دانا بونلاری آچاجاغیق. هر بؤلومون اؤزونه گؤره چوخلو دانیشاجاغیق. ایندی سیزین اوچون بو اوچ دانا کی سایاجاغام، بونلاردان هانگیسی استراتژیک اؤنمی وار؟ سیاستینیزین مرکزینده‌دیر. بیر، ایران و ایرانلیلار. ایکی، ایرانلی تورک، ایرانداکی تورکلر، آذربایجانلیلار. اوچ، آذربایجانلیلار. بونلارین هانگیسی سیزه؟ تورک، آذربایجان، بیزیم مرکزیمیزده تورک، آذربایجان اصلی مرکزیمیزدیر بیزیم. ایرانداکی تورکلر، آذربایجانلیلار، یوخسا؟ ایراندا، البته، ایرانداکی تورکلر و آذربایجان. یعنی، ایراندان خارجه بیز دوشونمه‌یین بیزه. یعنی، بیزیم ایراندان خارجده ایشیمیز یوخدور. البته کی، یعنی، آذربایجاندان، تورکیه‌دن نه دستک گلیرسه، طبیعتاً اورک آچیقلا قبول ائده‌ریک، آمما تورکیه دؤولتی کئچن 100 ایلده، 100 ایل بیزیم میللتیمیزین بدبخت اولان تاریخی، بیزیم میللتیمیزین فلاکته اولان تاریخی، بیزیم میللتیمیزین آسیمیله اولان تاریخینده 100 ایلده بیر کیچیک آددیم آتیلماییبدی. ایندیدن سونرا نه آددیم آتیلاجاق، قارداشیم؟ نه‌یه اینانیم؟ 100 ایل کئچیب اوندان. ایندی آذربایجان دا بیر بالاجا دؤولت. یعنی، من اونا، آذربایجانا، هانی، ایران دؤولتینین قارشیسیندا اونون بیر ایش گؤرمه‌سینه، یعنی، دئمیرم، ها، ایش گؤره بیلمز. چوخ ایشلر گؤره بیلر. چوخ، چوخ ایشلر گؤره بیلر. آمما هر حالدا، یعنی، تورکیه ایله قیاسدا ائله اولا بیلمز، آمما وضعیتیمیز او ساحه‌ده خوش دئییل. اونا گؤره باخمالی‌ییق، ایران ایچینده استراتژی قورمالی‌ییق حاق قازانماق اوچون. بو دا بیر تجربه مسئله‌سیدیر. ایران ایچینده استراتژی قورمالی‌ییق. یالنیز اؤزوموز دئییل ده، باشقا خالقلار وار. بیر سری دموکراتلار دا، آز دا اولسا، بیر مرکزده دموکراتلار وار. بیر دوزگون سیاسی استراتژی چارت یاراتمالی‌ییق کی، بونون ایچیندن بیر حاق چیخاردا بیلک. بو قدر. سیزین ان اؤنملی سیاسی استراتژیز یا و ان اوستون آماجینیز نه‌دیر؟ یعنی، یا باشدا بیر دنه استراتژی و بیر دنه آماج دئسز، هانگیسیدیر؟ تورک خالقینین سعادتی. سعادتدن من اصلاً بیر شئی باش تاپمیرام. نئچه مین ایلدیر، 4000 ایلدیر سعادتدن دانیشیلیر، هئچ کس بیلمیر نه‌دیر. سیز کی، بیر دنه جمله دئییرسینیز و بیر جمله آختاریرسینیز مندن. یعنی، منه مسابقه وئریر ده. تامام، یعنی، تامام. یوخ، اونا گؤره بیر آز، یعنی باشقا بیر یول قویموسونوز منه. یعنی، آماج دئدیگینده بیز، یعنی، اساسدا، یعنی، حقیقتاً اساسدا بیز تورک خالقینین ایران چاپیندا سعادتینه دوشونوروک. و ایضاح ائتدیم ده کی، بو سعادت نئجه تأمین اولا بیلر؟ آذربایجاندا بیر دؤولت، دموکراتیک دؤولتین قورولوشو ایله و تهران، کرجده اؤزل بیر ایکی دیللی دؤولتین قورولوشو ایله، فارس، تورک و باشقا بؤلگه‌لرده، کانتون، تورک کانتونلاریندا، قشقایی، خراسان فلاندا دا بیر آوتونومی، بالاجا بیر اؤزونو اداره بیر سیستم قورولماغی ایله خودمختار. بو بیزیم او سعادتین بیر بؤلومونو تأمین ائدیر. البته، او بیرینجی مرحله‌دیر ده. یعنی، سعادت بیر اقتدار، بیر ائگئمنلیک، یعنی اؤزونه حاکم اولماق، بیر ده اقتصادی جهتدن گلیشمه. یعنی، تامام. یعنی، منیم اقتداریم اولاجاق، آمما کاسیب، یوخسول یاشایاجاغام، او دا خوش دئییل. یعنی، هم سوسیال، سیاسی، اقتصادی جهتدن سعادت سؤز قونوسودور. تامام. هدف بودور. ایندی قاییداق، او شئی کی دئدیک. سیزین ایندی ذهنیمدن چیخدی. نه قئییده‌جک دانیشاق؟ دا اونلار سیزده‌دیر، من اونلاری دوشونمه‌یه واختیم یوخدور. فلسفه، یوخ، ایدئولوژی. ایدئولوژی‌دن دانیشاجاغیق. سیز دئدینیز کی، یعنی ایدئولوژی‌دن ایسته‌ییردینیز مندن سؤال سوروشاسینیز. بلی، بلی. ایدئولوژیز نه‌دیر؟ یعنی اونو سؤال سوروشموشدوم، جاواب آلمادیق، گئتدیک آیری یئره. او، گؤردوم کی، اونوتموشام. ایدئولوژی، قویون بیر دنه بیر سؤز دئییم، ایدئولوژی‌یه گیرمه‌دن قاباق. بیزیم دوروموموز، یعنی تورکلرین دورومو ایراندا کی، ایدئولوژی مسئله‌سینه یئتیرنده ده ایدئولوژی‌نین سئچیم قارشیسیندا گؤرمه‌لیدیر اؤزلرینی. یعنی، مثلا، من آتا-بابامدان، مثلا، میللتچی ایدی آتا-بابام، من ده میللتچی اولمالی‌یام. یا سوسیالیستی‌دیر، یا لیبرالی‌دیر، من ده ائله اولمالی‌یام. بو گون بیزیم میللتیمیز، یعنی بو 100 ایل آسیمیلاسیوندا، او گون بیری فعاللارین بیریندن ائشیتدیم کی، دئییردی کی، میللی حرکت قادین مسئله‌لرینه ایشه اولماماق لازیمدیر. ایشچی مسئله‌لرینه قاتیلماماق لازیمدیر. یعنی، چئوره مسئله‌لرینه قاتیلماماق، فقط میللی مسئله ایله مشغول اولماق لازیمدیر. چوخ بؤیوک یانلیشلیق. چوخ، چوخ بؤیوک یانلیشلیق. بو گون ائله اونا گؤره بیزیم میللی حرکت آدلاندیغیمیز بیر مرکب بیر حرکتدیر. اگر بیز میللی حرکت چرچیوه‌سینده قادین مسئله‌سینه توخونمایاق، قادینلاریمیز دوراجاق، دئیه‌جکلر: «قوی بونلار دؤولتی قورسون، اوندان سونرا گلسینلر بیزیم مسئله‌میزی یئتیشسینلر.» قادینلاریمیز گئده‌جک کی، مرکزده اولان رقیب گروپلارلا فارسلارلا چالیشاجاقلار. و او واسطه ایله بئیین ده اورادا او جور فورمالاشاجاقدیر. ایشچیلریمیز دوراجاقلار کی، دئسینلر: «هله گئدین سیز دؤولت قورون، اوندان سونرا گلین بیز ایشچیلرین مسئله‌سیدیر.» بو گون اونون مسئله‌سیدیر. یعنی جیبینین پولو، قارنینین پولو، حقوقو آلیر، آلمیر، نئجه یاشاییر؟ بیز ایشچی مسئله‌سینه جاواب وئرنمه‌سک، او ایشچیلر گئده‌جکلر مرکز پارتیالارا قوووشاجاقلار و مرکز گوجونو آذربایجاندا گوجلندیره‌جکلر. آمما اگرسه بیز فضا آچیرساق اؤز حرکاتیمیزدا، اوندا اونلار البته کی، آذربایجان تشکیلاتلارینا، اگرسه احتیاجلارینا جاواب وئریرسه، قوووشاجاقلار. و یا چئوره مسئله‌سینده ده او جورسودور. یعنی، بیز بو گون ایران توپلوموندا خالقلار نه ایله جدیجه قارشی، یعنی پروبلئم قارشیسیندادیلار، اونلارا جاواب وئرمه‌ییمیز لازیمدیر. تورک میللی حرکاتی چئوره مسئله‌سینه باخین، اورمیه‌نین قوروماسینا و اورمیه‌نین قوروماسی دا، من اونو مطالعه ائله‌میشم. آذربایجانین هر یئرینده چؤللشمه، یعنی اوندان سونرا قورولاشمایا، سولارین قوروماسی، چوخ فاجعه‌لی بیر وضعیتدیر آذربایجان سو و چئوره باخیمیندان. اورا باخمالی‌ییق. ایشچیلرین مسئله‌سینی ایچری‌یه یئرلشمه و تئوریزه ائتمه‌لی‌ییک کی، بو آذربایجان میللی حرکاتی ایش و ایشچیلر، امک و امکچیلر مسئله‌سی نئجه، یعنی توخونمالیدیر و نه ائتمه‌لیدیر کی، بونون آدی شئیدیر، سیویل توپلوم قورولوشلاریدیرلار. بو سیویل توپلوم قورولوشلارینین، یعنی، حمایت، اونلارین یانیندا دورما، کولتور یاراتما، اونلارا، یعنی، یول گؤسترمه و قادین حرکاتی. بو زاویه‌دن، مثلا، 100 ایل بوندان قاباق بیر میللی حرکت دئینده یالنیز میللی مسئله‌ده اؤتورو چالیشماق بو گون مقدور و مومکون دئییل. یعنی، بو ایشی گؤرورسک، بیز توپلومو الدن وئریریک. یعنی، توپلومون چوخونو عملا الیمیزدن ایته‌لرسه‌لر، مرکزده فارس گروپلارینا، فارس تشکیلاتلارینا، یا فارس سندیکالارا یاپیشماقلا عملا بیز الیمیز بوشدا قالار. اونا گؤره بیز مرکب جاواب آختارمالی‌ییق و بیر ایدئولوژی سئچیمینده اونو دئییم. بیز باخمالی‌ییق کی، تورک میللی دموکراتیک حرکاتی هانسی ایدئولوژی‌یه دایانیرسا، دقت ائدین، بوراسی چوخ مهم مسئله دئییرم. هانسی ایدئولوژی ایله، یعنی ایدئولوژی دئینده دیل گلیر آرایا، برنامه گلیر آرایا، باخیش پنجره‌سی گلیر آرایا. بیزیم توپلوموموز، یعنی آذربایجان توپلومو، تورکلر ده بو گون هاردا، یعنی ایرانین مرکزینده، آذربایجاندا هانسی دیلله داها چوخ جذب اولارلار بو حرکته؟ هانسی ایدئولوژی ایله مطرح ائله‌سک؟ مثلا، دئیک کی، سوسیال دموکرات موضعی ایله گیرسک میدانا، بیزه داها چوخ جذب اولار، یا ناسیونالیزم سؤزو ایله. او بیزه حیاتی رول واردیر. یعنی، بیز بورادا تعصب زاد خرجه ائتمه‌مه‌لی‌ییک. بیز بورادا رئال دوشونمه‌ییمیز لازیمدیر کی، بیزیم میللتیمیز، شهری میللتیمیز، تحصیلکرده‌دیر، اوخویوب، سوادی وار فلان. یعنی، بعضی مغازادا فلان دئیه‌جک، تهراندا یاشاییر، کرجده یاشاییر، تبریزده یاشاییر، اردبیلده یاشاییر. بو اورتا کسیمی بیز هانسی دیلله جذب ائده بیلریک؟ اورادا یئتیشنده ایدئولوژی سئچیم مسئله‌سی گلیر قاباغا کی، منیم باخیش آچیمدان بو گون بیر دنه تورک آکتیویستی ایدئولوژی سئچیمینه، یعنی سئچیم قارشیسیندادیر. ایندی کی، بیزیمکیلر بو آدینی دئییرلر میللتچی، میللتچی‌یه میللتچی، اونون آدی ناسیونالیزمدیر. و ناسیونالیزم دونیادا، باخین، دونیانین اؤلکه‌لرینه، باخ، سیزین اؤلکه‌نیزده ده باخین، یاشاییرسینیز اورادا. دونیانین اؤلکه‌لرینده ناسیونالیستلر بیر میللتین نئچه فایضی، نئچه درصدینی تشکیل ائدیرلر؟ تورکیه‌ده 100 ایلدیر ناسیونالیزم تبلیغ اولور. 100 ایلدیر. تورکیه‌ده بو میللتچیلر یوزده 10-دولار. یوزده 10-و تشکیل ائدیرلر. یوزده 10-و جذب ائله‌مکله بیر توپلومو دییشمک اولار، میللی حاقلاری الده ائله‌مک اولار؟ بونا دوشونمه‌لی‌ییک. آوروپادا کسن دئینده ناسیونالیستم، یعنی عیرقچی‌یام، یعنی نژادپرستم. آوروپادا بیر اینسان وار. مثلا، ایندی بورادا بیزیم بیر پارتیامیز وار، بو سوئدده. کی، آدی دا سوئدده، سوئدلرین، سوئد دموکراتلاریدیر. آمما هامی بیلیر کی، بورادا سوئدلر اؤزلری ها، اونلاری عیرقچی تانیییرلار. بورانین ناسیونالیستلریدیرلر. یعنی، اصلا اوندان کئچ. ناسیونالیستلر بو گون دونیا اؤلکه‌لرین هانسیسیندا یوزده 50 جمعیتین رأیلری وار کی، بیز دئیک، تامام، گئدک ناسیونالیست اولاق، جمعیتین یوزده 50-سی گلسین بیزه وئرسین، او 50 ایله، یوزده 50 ایله گئدک آذربایجاندا بیر دییشیک ایجاد ائدک. بئله بیر شئی یوخدور. دونیادا بئله بیر شئی یوخدور. اؤزوموزو ده آلدادا بیلمه‌ریک. اونا گؤره بیز دوزگون ایدئولوژی سئچیلدی. یعنی، بوگونکو، مثلا، باخاق گؤرک کی، دونیادا هانسی ایدئولوژی داها چوخ نظرلر جلب ائدیر؟ مثلا، بورادا ایندی باخ، بو سوئدین قورولان هامیسی سوسیال دموکرات. نییه؟ نییه ممد امین رسول‌زاده سوسیال دموکرات اولوب، ناسیونالیست اولماییب؟ نییه؟ او دؤولت قوروردو کی، بیلیردی، او ایدئولوژیده دایانسا، داها چوخ گئنیش واسطه‌ده توپلومو جلب ائده بیلر. بیز بونا دوشونمه‌لی‌ییک. آمما تأسفله، چون آذربایجاندا، بیزیم آذربایجانیمیزدا کئچن 100 ایلده سیاسی عنعنه یوخدور، یعنی سیاسی فعالیت یوخدور، حزب یوخدور، قورولوش یوخدور، بحث یوخدور، فلان، هئچ زاد یوخدور، تجربه ده یوخدور. تجربه‌سی اولمایان بیر توپلومون 100 ایل سیاسی، 100 ایل سیاسی عنعنه‌سی اولمایان و آسیمیلاسیونون معروض قالان بیر خالقین سئچیمی ده بو جور اولار. رادیکال، رادیکالیزم، رادیکالیزم، رادیکالیزم. یعنی اؤزو خالقین ایچیندن اؤزونون اختلافینی ایشله‌ییر. ان چوخ شئیدیر کی، ناسیونالیست، داها چوخ ناسیونالیست. بیری واردی، دئییر کی، منیم ایدئولوژیم آذربایجان میللیتچی‌سیدیر. ایدئولوژیم دئییر، آذربایجان میللیتچی‌سیدیر. قارداش، تاریخ ایدئولوژیده آذربایجان میللیتچی‌سی آدیندا بیر آد وار. بئله بیر ایدئولوژی وار. آذربایجان میللیتچی‌سی. دوزو دقت ائدیرسینیز. یعنی، میللیتچی‌نی داها آذربایجانلاشدیریب، یعنی، داها، یعنی، رادیکاللاشدیریب. قارداش، یعنی، کیمسه سن عائله‌وی مومکون جلب ائله‌ینمه‌یه‌سن. سن اؤزونه دوشونمه‌مه‌لیسن ایدئولوژی سئچنده. میلیونلار اینسان ایچیندن هانسی کسیملر، هانسی طبقه، هانسی لایه‌لر، هانسی گروهلار جامعه‌ده سنه جلب اولا بیلرلر، هانسی ایدئولوژی ایله، اونا دوشونمه‌لی‌ییک. ائله او آچیدان دا بیزیم سیزین ایدئولوژی سئچیمیمیز ده اورادا. بیزیم ایدئولوژی سئچیمیمیزین ده اساسی بو آنالیز کی قویدوم، بونون اساسیندادیر. نمنه‌دیر؟ سوسیال دموکراسی. سیز ده دئیه‌جکسینیز دوستلارینیزا کی، اینترنتده وورسونلار سوسیال دموکراسی نه‌دیر؟ اورا کیتابلار گلسین، یازیلار گلسین، مقاله‌لر گلسین، فارسجا، تورکجه، عربجه، اینگیلیسجه، هر زاد، هر نه دئسن، دونیادا ان چوخ یازیلان ایدئولوژی بودور. تامام. سیزین تعریفینیز نه‌دیر سوسیال دموکراسیدن؟ سوسیال دموکراسی، یعنی، چوخلو سوسیال دموکراسی وار دونیادا، چوخلو نمونه‌لرین گؤروروک. هانسیسی، سیز هانسیسینا یاخینسینیز، یا سیزین تعریفینیز نه‌دیر؟ سیزین پارتی‌نین تعریفی نه‌دیر؟ بلی، من بورانی بیزه دئدیم ده، چون بورادا قایناق چوخدور، چوخ-چوخ قایناق وار سوسیال دموکراسی‌نین حاقیندا اوخوماغا. یعنی، هم فارس دیلینده، هم تورک دیلینده، هم، یعنی، هر نه دیلده ایسته‌سن، چوخ-چوخدور. اونا گؤره بیز بالاجا قیسا کسک کی، کئچک او بیریسی مسئله‌لره فلان. باخین، سوسیال دموکراسی ایدئولوژیسی بیر سوسیال دؤولتین، یعنی عدالت‌پرور دؤولتین قوروجولوغونون اساسلارینی تشکیل وئریر. و او سوسیال دؤولت دئدیگینده توپلومون فرقلی کسیملرینه و تمام وطنداشلارا ائشیت حاققی تأمین ائدیر، برابر حاققی. یعنی، بیری، مثلا، اوشاق کارگر اوشاغیدیر، بیری ده، مثلا، مهندس اوشاغیدیر. اونلارین ایچینده بیر مکتبده، بیر سویه‌ده درس اوخوماق شرایط یارادیر. کی، یعنی، اوشاغین اگر استعدادی وارسا بیر شئیه رشده، او اقتصادی شرایطدن اؤتورو قیسیتلی قالیب، یعنی، گئری‌یه قالماسین توپلومدا. بو قدر دئییم سنه. ایران شاه زامانیندا بئله ایدی. نه فرقی وار، مثلا، بو سیزین شئیینین، دوشونجه ایله؟ شاه زامانی؟ شاه زامانی بئله ایدی ده. شاه زامانی، نئجه بئله ایدی؟ شاه زامانی آجیندان اؤلن واردی اؤلکه‌ده. شاه زامانی، ایندی، شاه زامانی بلوچلارین یوخ، مکتبی دئدینیز، من ده مکتبلری ووردوم. مدرسه‌نی بویوردونوز، من ده مدرسه‌نی عرض ائله‌دیم. یوخسا، مدرسه، طبیعی کی. باخ، بو گون ایراندان 100 ایل دؤولتچیلیک کئچیر. بلوچستاندا بو گون، یعنی شاه کی دوزلتمه‌ییب هئچ، جمهوری اسلامی ده گلیب اورا گینه مدرسه دوزلتمه‌ییب. بلوچستاندا مدرسه یوخدور. ایسته‌ییرسینیز شاه زامانی. شاه زامانی چوخ یئرده مدرسه یوخ ایدی کؤکوندن. اوشاقلارا سن سجللی وئرمه‌میشدیلر. اصلاً، هئچ یئرده برق یوخدور کندلرده. حتی بو جمهوری اسلامی بیزه ائله کندلره برق چکیبدیر. بو جمهوری اسلامی، یعنی 100 ایل بو دؤولتچیلیک داوام ائدیبدیر. ایندی او بلوچستاندا مکتبی گؤردونوز ده، لرستاندا بیر دنه مکتبدیر. اوشاقلار گلیر، بیر کپر ده، بیر کپر. دئییر کی، اوشاقلار اوتورورلار دا، دئییر، بورا نه وار؟ دئییر، مکتب بودور، یعنی. دئییر، بو دامدان ایلان دوشور شئیین ایچینه. اوشاق، قیز اوشاقلار. سونرا اوچ کیشینی بورادا ساخلاییب، مثلاً، اوچ، دؤرد اوشاغین یانیندا ساخلاییب، سوروشور کی، شاهدلرین بونلار؟ دئییر، یوخ. او بیریسی ده اورادا مسجدین دیوارینین یانیندا کؤلگه‌ده دوروبلار. بورا گلسه‌یدی، گون یاندیراردی اونلاری. ایندی 100 ایلدن سونرا بو سوسیال دموکراسی‌دیر. یعنی، او گولونج بیر شئیدیر بو ایرانین تاریخینده. یعنی، ایرانین شاه زامانینین اقتصادی تبعیض و آیری‌سئچکیلیگی سایساق چوخ اوزون بیر ماجرادیر. و حتی بونو دئیه بیلریک کی، جمهوری اسلامی گلیب داوام ائتدیکده 100 ایل دؤولتچیلیک ده، بودجه گلیر، وئریر وزارت نیرو، وئریر وزارت آموزش، وئریر فلانا. اونون نتیجه‌سینده بیز گؤروروک، طرفین اوشاقلارین سجللی‌سی یوخدور. سجللی‌سی اولمایان اوشاق نه جور گئدیب مجلسه دئیه بیلر، منیم آدیم یازیر اورا، دئیه‌سن کیمسن؟ و عملاً ده بو پروبلئم بلوچستاندا وار، لرستاندا وار، کوردوستاندا وار. عرب بؤلگه‌سینده نه قدر ایسته‌سن وار. یعنی، پروبلئم چوخ-چوخ گئنیشدیر. دوغرو، دوغرودور. دؤولتلر ایله سیزین تشکیلاتین ایلگیسی هانسی اصول اوزرینه قورولور؟ دؤولتلرله بیزیم ایلگیمیز کی، بلی. بیزیم ایلگیمیز. سیزین تشکیلات. بلی. ها، بو گون دؤولتلرله بیزیم ایلگیمیز یوخدور. اولسا دا، یعنی، اولوسلارآراسی حقوق نه دئییرسه، او اساسدا اولارلا ایلگی، علاقه قورمالی‌ییق کی، هم اؤزوموزو تانیتدیراق، هم ایرانین وضعیتینی ایضاح ائدک، خالقلارین اورادا بیر ظالمانه وضعده یاشاماقلارینی ایضاح ائدک و بیر علاقه قوراق کی، اگرسه گله‌جکده، یعنی بیز بیر دؤولت قوروجولوغوندا رول اویناساق دا، بیر سابقه‌میز، بیر ارتباطی تاریخیمیز اولموش اولسون. تامام. دونیا اوزرینده اولان دؤولتلره نئجه باخیرسینیز؟ فرقلی دؤولتلر وار، بیلدیگینیز کیمی. یعنی، دموکراتیک و آنتی‌دموکراتیک، نیمه‌دموکراتیک، توتالیتر، یعنی چوخ چئشیتلی، فرقلی دؤولت یاپیلاری واردیر. اونلار کئچک ده اونلاردان. یعنی، عمومیتله بو گون سیاستده او اؤلکه‌لرده یاشایان خالقلار اؤز دؤولتلری ایله قارشی-قارشییا دورورلار. طبیعتاً بیز ایدئولوژیک جهتدن اوتوریتر دؤولتلرله، یعنی توتالیتر دؤولتلرله، دینی دؤولتلرله مخالفت موقعینده‌ییک. آمما دیپلوماسی‌نین ایجاباتی بیر آز باشقا شئیلر طلب ائدیر. اونا گؤره بیز دونیادا ایکی تورلو دؤولته دقت یئتیرمه‌ییمیز لازیمدیر بو گون. جمهوری اسلامی‌نین دوستلاری، جمهوری اسلامی‌نین مخالفلری. بین‌الخالق آلاندا ایراندا جمهوری اسلامی‌نین مخالف دؤولتلری بیزیم کناریمیزدا، یعنی بین‌المللی جبهه‌ده ده، بین‌الخالق، یعنی اولوسلارآراسی جبهه‌سینده جمهوری اسلامی‌نین مخالفلری بیزیم یانیمیزدا، موافقلری بیزیم قارشیمیزدادیر. یعنی اولوسلارآراسی آرئنادا روسیه، چین بیزیمله دوست بیر دؤولت دئییللر. بیز اونلارلا دوست موقعینده دئییلیک. یعنی اونلارا اوز توتماریق، اونلارا دانیشاق، اؤزوموزو ایضاح ائدک فلان فلان. آمما اونلار مخالف موقعده اولانلار، مثلا، آوروپا دؤولتلری فلان، بونلارلا دوست موقعده، چونکی مخالفدیر جمهوری اسلامی ایله، بیز اونلارلا بیر علاقه و ایلیشکی، یعنی دیپلوماتیک ساحه‌ده ده، یعنی او جور بیر درین بیر مناسبت کی دئییل، آمما او جور کی اؤزوموزو تانیتدیراق، اونلار اؤزلرینی تانیتدیرسینلار و گله‌جکده اگرسه بیز بیر دؤولتده، یعنی بیزیم پارتیامیز دا، یعنی دؤولتده بیر رول اوینامیش اولسا، اونا بیر سابقه تاریخی اولماق دؤولتچیلیک آچیسیندان و علاقه‌لر آچیسیندان، دیپلوماسی آچیسیندان چوخ اؤنملیدیر. تامام. دؤولتلرله اولا بیله‌جک ایلگینیزی نئجه تعریف ائدیرسینیز؟ اولا بیله‌جک ایلگینیزی. یعنی بیر پارتیا کیمی؟ بلی، بلی، پارتیا کیمی. حتی بیر دؤولت کیمی، یعنی بیر دؤولت کیمی. فیکیر ائدین کی، دؤولت قورموسونوز یا یوخ، او جور آذربایجاندا او فیکیر ائله‌یه بیلمه‌ریک. اونو فیکیر ائله‌یه بیلمه‌ریک. او دوز چیخیب چیخماز، چونکی بیز دؤولت دئییلیک، دؤولت کیمی فیکیر ائله‌یک. بیز فقط پارتی‌ییق، پارتی کیمی فیکیر ائله‌یه بیلریک. آمما بیر دؤولت کیمی، آمما دؤولت اولاندا پارتی‌لر دؤولتی اله کئچیرتمه‌یه چالیشیرلار. سیز ده تعریفینیزده بونا ایشاره ائله‌دینیز. البته. فیکیر ائدین کی، دؤولتی اله کئچیرتمیسینیز. مناسباتیمیز دؤولتله، اگرسه دؤولت اله کئچیرسه، دونیادا اولوسلارآراسی حقوق اساسیندا هر دؤولتله بیر دوستانه مناسبتده اولماغیمیز لازیمدیر. یعنی، البته، اورادا دا بیزیم بیر آنالیزیمیز اولماغی لازیمدیر. بیزیم میللی منافعیمیز نه‌دیر دئیه. میللی منافعیمیزه داها اویغون سیاستی اولان دؤولتلرله یاخین، میللی منافعیمیزه اویغون اولمایان سیاست دؤولتلرله بیر آز آرامیز بلکه اولا بیلر دئیه دوشونورم. آمما کؤکونده بودور کی، مثلا، او مناسباتلاردا، دؤولتلرله مناسباتلاردا win-win بیر، داها، یعنی، برابر، ائشیت بیر حقوق اساسیندا رابطه‌میز اولسون. آمما دونیا بو یاپیسی بئله دئییلدیر. یعنی، بو بیر ایده‌آل بیر وضعیتدیر. ایده‌آل وضعیت یوخدور دونیادا. اونا گؤره بعضی دؤولتلر بیزیم میللی منافعیمیزه یاخین بیر شرایط، دورومدا اولا بیلرلر کی، اونلارلا مناسباتیمیز داها یاخین اولا بیلر. اونلار کی، میللی منافعیمیزله چلیشکیده‌دیرلر، اونلارلا بیر آز آرامیز اولا بیلر. عجبا سیزین تشکیلات بیر دؤولته ایندی باغلیدیرمی؟ یوخ، بیزیم دؤولته هئچ، یعنی بیزیم هئچ بیر دؤولته باغلیلیغیمیز یوخدور. ائله بیر گرکلیلیگی ده حیس اولمور و ائله بیر دؤولت ده یوخدور کی، بیزیم باغلیلیغیمیزی طلب ائتسین. سیز، تشکیلاتلارین، یعنی آذربایجان تورکلر، ایراندا یاشایان تورکلرین تشکیلاتلارین هانسی بیر خاریجی دؤولته باغلی اولماسینا نئجه باخیرسینیز؟ من باغلیلیق سؤزونو قشنگ سؤز بیلمیرم. یعنی، بو بیر آز داها چوخ، یعنی، تخریبات کاراکترلی ادبیاتدیر. خاریجی دؤولته باغلیلیق مسئله‌سی تخریباتچی ادبیاتدیر. عمومیتله منافع، سیاستین اساس مسئله‌سی منافعدیر. یعنی، بیر پارتیا بیر باشقا دؤولتله بیر علاقه‌سی اولا بیلر، اونلارین ایکیسینین منافعی ایجاب ائده بیلر کی، بونلار همکارلیق ائله‌سینلر. مثلا دئیم، مثلا پ‌ک‌ک-یا، مثلا تورکیه دؤولتینین مخالفلری پول وئریر. مثلا، جمهوری اسلامی اونو باریندیرار. جمهوری اسلامی‌نین منافعی تأمین ائدیر کی، تورکیه‌نین مخالف، مثلا، دؤولت کوردلرینی باریندیرسین. منافع ایجاب ائدیر. تورکیه، ایران دائما تورکیه ایله ضدیت موقعده دوروب. تأسفله و چوخ تأسفله تورکیه‌ده استراتژیک ذکاوت بونو درک ائله‌مکده چتینلیک چکیب کئچن 100 ایلده. او قالسین یئرینده، او آیری دانیشاریق. آمما پ‌ک‌ک دا ایران دؤولتی ایله منافعی تأمین ائدیر. اورادا امنیتی ساغلانیر دا. گئدیر اورادا اوندان امنیت ساغ اولور، اورادان، مثلا، خسته‌خانادان استفاده ائدیر و یا اورادا قورونماقدان استفاده. یعنی منافع، میللی منافع اوست-اوسته دوشنده، یا منافعلری اوست-اوسته دوشنده. مثلا، آمریکا گلدی صدام حسینی ییخسین، اورادا کوردلر ده صدام حسینی ییخماق ایسته‌ییردیلر. اورادا ائشیت، یعنی بیر سیاست. یعنی آمریکایا یاخینلاشدیغی اوچون ایکیسی ده صدام حسینی ییخماق ایسته‌ییردیلر. منافع، ایکیسینین منافعی اوست-اوسته دوشدو، صدام حسین ییخیلدی و کوردلر ده اورادا اؤز منفعتلرینه بیر اقلیم قوردولار. بئله، یعنی، باخیرسینیز بونا؟ بونون آدی باغلیلیق دئییل. تامام. بونون آدی اصلا باغلیلیق دئییل. نه جور بیلیرسینیز؟ اونو نه جور باخیرسینیز؟ بونون آدی منافع چرچیوه‌سینده حرکت ائتمکدیر. یعنی، باخین، مثلا، کورد دؤولتی، مثلا، بارزانی ایله آمریکان دؤولتی قیاس بیر حالدا بیر دؤولت دئییلدیر دا، یعنی، چوخ فرقلی گوجدور. آمما اونو دیپلوماسی تعیین ائدر. یعنی، دیپلوماسی بالاجا دؤولتله بیر بؤیوک دؤولتین مناسباتینین نئجه اولماسینی تعیین ائدر. بو گون بیر پراکسیس وار او ساحه‌ده. او پراکسیسدن کیچیک، بؤیوک، اورتا گوجلو دؤولتلر او پراکسیسدن، یعنی، تبعیت ائلرلر. او بیر شئیدیر کی، دونیادا پراکسیس ده آدی اصلا، یعنی دیپلوماسی پراکسیسی، یعنی بیزلر ده اوندان خارج دئییلیک. یعنی هر کس اؤز پوزیسیونونو بیلمه‌لیدیر. آمما یعنی، اوکئیدیر. اگر منافع ایکی طرفلی win-win منافع اولسا، سیزین اوچون اوکئیدیر بو جور بیر شئی. دونیا، بیزه دئییل، یعنی دونیا سیاستی بودور. یعنی بیز بو دونیادا باشقا دؤولتلردن یا باشقا میللتلردن خارج یاشایا بیلمه‌ریک ذاتا. تامام. یعنی آذربایجان ائلیه بیلمز، مثلا، آذربایجان ائلیه بیلمز کی، یعنی باشقا دؤولتلرین علاقه‌سیز دورسون، یاشاسین. مومکون دئییل. نه آذربایجان؟ کیمسه‌یه مومکون دئییل. حتی آمریکانین اؤزونه ده بو گون مومکون دئییل کی، دونیایا علاقه‌سینی باغلاسین و یاشاسین. چونکی چوخ شئیلر آمریکا، یعنی، داخیل اولور، گلیر اورا و اونلار گلمه‌سه آمریکانی ائلیه بیلر فلج ائله‌سین. تشکیلاتلارین و بیرئیلرین فعالیتلری وار، بیلیرسینیز. بونلارین خاریجی اؤلکه‌لردن مالی یاردیم آلماقلارینا نئجه یاخینلاشیرسینیز؟ آمما بیر شئی یوخدور، ائله بیز بیر آز تئوری یالاندان دئیه‌جه‌ییک بو ساحه‌ده. آمما هر حالدا، یعنی، یوخ، هر بیر ایندی، مثلا، دؤولت کی، ایران اتهام وورور دا، ایران اتهام وورور کی، مثلا، باغلیدیرلار آذربایجانا، باغلیدیرلار بونا. آمما بونو بیز میللتیمیزه آچیقلاساق کی، بیر پارتی اولاراق بیز بونو نئجه گؤروروک؟ مثلا، بیر دؤولت بیزه گلدی، دئدی کی، تامام، من سیزه بیر پول وئریرم، یا بیر رادیو وئریرم، یا بیر تلویزیون وئریرم، بیر امکان وئریرم. بیز نئجه باخیریق بونا؟ اونون من جاوابینی کئچن سؤالدا وئردیم ده. یعنی، مناسباتلار منفعت اساسیندادیر. یعنی، مثلا، پ‌ک‌ک ایله ایران دؤولتینین، آمریکا ایله عراق کوردلرینین مناسباتیندا دئدیم، یعنی، منافع ایجاب، منافع اوست-اوسته دوشنده بیر-بیرینین یانیندا دورا بیلرلر و بیر-بیرینه یاردیم ائده بیلرلر. بو واردیر. بو واردیر. بو یاردیم مالی یاردیم اولاجاق یا باشقا تور یاردیم، یعنی، بو مومکوندور. یعنی، بو تئوری، یعنی، سیاستین موضوعسو منفعتدیر. باخین، موضوعسو منفعتدیر. بیر دنه حرکتین ده، جنبش میللی. بیر دنه حرکتین، یا بیر تشکیلاتین منافعی وار دا، بیر مشخص منافعی. بو منافع ایله باشقا دؤولتین منافعی اوست-اوسته دوشدو، اونلار بیر-بیرینی آنلایا بیلدیلر، بیر-بیرینه دستک وئره‌جکلر. بونو دئیک دئمه‌یک، تاریخ بو جور اولوبدور. یعنی بیز اؤزوموزدن بیر شئی کشف ائله‌میریک بورادا. کشف ائله‌میریک. حادث اولان اتفاقلارین حکایه‌سینی دئییریک بورادا. دوغرودور. سیاسی اولاراق سیزین تشکیلات اؤزون هانسی دؤولتین سیاستلرینه یاخین گؤرور؟ بیز اؤزوموزو هئچ بیر دؤولتین سیاستینه یاخین و اوزاق گؤرمه سؤز قونوسو دئییل بیزه. اصلا. بیزه آذربایجاندا دؤولت قورولورسا، آذربایجان دؤولتینین میللی منافعی سؤز قونوسودور. او پنجره‌دن دونیایا باخاریق، دؤولتلره باخماغیمیز لازیمدیر کی، باخاریق، باخماغیمیز لازیمدیر و میللی منافعیمیزین آچیسیندان باشقا دؤولتلرله علاقه‌یه گیرریک، یا یاخینلاشاریق، یا اوزاقلاشاریق، یا بیر فاصله حفظ ائدریک. اونا گؤره بیز هئچ بیر دونیادا دموکراتیک دؤولتلرین، باخین، دونیادا ایندی ایکی، یعنی بیر جبهه واردیر. یعنی بیر غرب جبهه‌سینده، بیر ده شرق جبهه‌سینده. شرق جبهه‌سینده اوتوریتر دؤولتلر، توتالیتر دؤولتلر، دیکتاتوری فلان بهمان، بو دؤولتلر واردیر. غرب دونیاسیندا دا دؤولتلر وار. هامیسی بونلار اؤز منفعتلرینه چالیشیرلار. طبیعتاً غرب دونیاسیندا آمما بیر باشقا شئی وار. او باشقا شئیه دقت یئتیرمه‌ییمیز لازیمدیر. او دا، مثلا، اینسانی دیرلردیر، دموکراسی اهمیتیدیر، اینسان حاقلارینین گئرچکلشمه‌سیدیر، اوشاق حاقلارینین گئرچکلشمه‌سیدیر، قادین حاقلارینین ائشیت اولماسینین‌دیر. بو دیرلر چوخ، چوخ اؤنملی دیرلردیرلر کی، بو دؤولتلر اونلارا سایغی گؤستریرلر. اونا گؤره بیز دؤولت یاپی، آذربایجاندا دؤولت یاپی آچیسیندان بو دؤولتلره او آچیدان، یعنی دیرلری یاشاتماقدان اؤتورو بو اولوسلارآراسی، یعنی شئی، کوره‌سل دیرلری، اینسان دیرلرینی یاشاتماقدان اؤتورو اؤزوموزو بو یاپییا، یاپی جهتیندن دئییرم ها، بو یاپییا یاخین گؤروروک البته، نه‌اینکی او دیکتاتوری فلان اؤلکه‌لره. طبیعی کی. چالیشیریق. البته، بورادا مسئله او دئییل فقط. اورادا، بورادا اجتماعی گلیشمه، سیاسی گلیشمه، اونو، یعنی بو، او یاپی‌نین سایه‌سینده تکنولوژیک گلیشمه بورادادیر. اونا گؤره بیزیم ایستر-ایسته‌مز علاقه‌میز بورا ایله، یعنی آوروپا اؤلکه‌لری ایله داها یاخین. هم او دیرلری اؤز اؤلکه‌میزده دیریلتمه، یاشاتماق، هم ده تکنولوژیک، سیاسی، اجتماعی گلیشمه و توسعه‌نین نئجه‌سینی اورایا منتقل ائله‌مکده. بورادان، طبیعی کی، بؤیوک درسلر آلا بیلر. او وار. گؤزل، گؤزل. ایدئولوژیک اولاراق اؤزونوزو هانگی دؤولتین ایدئولوژیسینه یاخین گؤرورسونوز؟ ایدئولوژیک اولاراق بیر سوسیال دموکرات اولاراق دونیادا بیر سوسیال دموکراتلیغین بیرلیگی وار، یعنی او آوروپادا. سوسیال دموکرات، سوسیال دموکراتلارین، یعنی دموکرات دؤولتلرین سوسیال دموکراتلاری اورا بیر شئیدیر، اتحادیه ده، بو سوسیال دموکرات پارتیالارین اتحادیه‌لری وار. کی، باشقا دا اؤلکه‌لرین پارتیالاری دا، آمما دونیا ییغیشیرلار و ایدئولوژیک مسئله‌لری، دونیادا گئدن حادثه‌لری دونیایا نئجه تأثیر ائده بیلرلر. بیز ده اؤزوموزو، یعنی بیز بیر پارتیا اولاراق اؤزوموزو او بیرلیگه یاخین گؤروروک کی، دونیادا، یعنی آوروپا دؤولتلری، مثلا، ایندی سوئدین سوسیال دموکراتلاری، نوروئژین سوسیال دموکراتلاری، آلمانین سوسیال دموکراتلاری، فرانسانین فلان، بورا ییغیشیرلار، بیر دنه اؤلکه، بیر دنه تشکیلاتدا اتحادیه، یعنی وار. او سیاسی جهتدن، فیکری جهتدن اورا یاخیندیر کی، ائلیه بیلر اونلارلا یاخینلاشماقلا بیر، یعنی دونیا سیاستینده ائتکیلی اولا بیلک دئیه هم بیر آرایا گلیریک، هم ده بیر فیکری آلیش-وئریشده اولا بیلیریک. بو واسطه ایله بیر سیاسی یاخینلاشما دا ایستر-ایسته‌مز تأمین اولور. گؤزل. حقوقی اولاراق هانگی دؤولته یاخین گؤرورسونوز اؤزونوزو؟ حقوقی دؤولتلره یاخین گؤرورم. قانون. یعنی او دؤولتلر کی، چوخ، یعنی بیلیرسینیز، دؤولت یاپیسی، دؤولت یاپیسینین یا دموکراسی‌نین اساس قوراللاریندان، مهم قوراللاریندان بیری حقوق اوستونلویودور. یعنی دموکراسی‌نین باشقا فرقلی یؤنلری وار. بیر یؤنو حقوق اوستونلویودور. حقوق اوستونلویو اولان دؤولتلر بیزیم اوچون اؤنملی، چوخ اؤنملیدیرلر. یعنی بیز ده آذربایجاندا حقوق اوستونلویو دؤولتی قورماق ایسته‌ییریک. یعنی اورادا نئجه دئییم، مثلا، فرقلی قوه‌لرده بو یاسال یوروتمه و یاسال یوروتمه و یارغی. یاسال یوروتمه و یارغی. جزا، اجرایی، مقننه و قوه قضایی. بونلارین، او دؤولتلر کی، بونلارین، بو قوه‌لرین آیریلیغینی جدی آلیرلار و چوخ جدیجه بونلار آیریلیرلار، اورادا حقوق اوستونلویو واردیر و او دؤولتلری بیزیم ایستک و آرزوموز دا آذربایجاندا بئله بیر دؤولتین قورولماسی و ایراندا بئله بیر دؤولتین قورولماسیدیر. یعنی، آذربایجان دئییل، کل ایراندا بئله بیر دؤولتین قورولماسی خالقلارین هامیسینین منافعینی تأمین ائدن بیر قورالدیر. طبیعتاً او دؤولتلره داها چوخ یاخینلیق حیس ائدریک او جهتدن کی، حقوق اوستونلویو اؤلکه‌میزده ده تأمین اولسون. سیز بو حقوق اوستونلویوندن دانیشدینیز. آذربایجانی یا ایراندا یاشایان تورکلری اداره ائله‌مک اوچون عجبا سیزین پارتی بیر حقوقی سیستم اؤزو تعریف ائله‌ییبدیر، میدانا قویور، دئییر کی، من، مثلاً، یا بیر یئردن گؤتورور، دئییر کی، بونو من اؤنریرم گله‌جک میللته، گله‌جک آذربایجانا، گله‌جک تورکلره؟ یعنی، آنایاسا یازماق ایسته‌ییرسینیز ده، سن، یعنی، مثلاً، حقوق، یئرل حقوق سیستمی، آنایاسا اونون بیر پارچاسیدیر. بیلیرم ده. یعنی، شئی دئییل، آمما حقوق سیستمینی بیزیم، منجه، من حقوقچو دئییلم، اونو حقوقچولار دقیق بللیدیر، آمما سیاستچی جهتیندن بو گون دونیادا مدرن حقوقا صاحیب اولان و حقوق اوستونلویونو تأمین ائدن دؤولتلردن کی، چوخ گوجلوجه اونو تأمین ائدیبلر، مدرن دؤولتلردن او حقوقو تأمین ائله‌مه‌یه یاردیم آلماق لازیمدیر. یعنی، اونلارین تجربه‌سیندن آلماق لازیم، درسلر آلماق لازیمدیر، کؤمک آلماق لازیمدیر. او واردیر، آمما عمومیتله من فیکیر ائدیرم، پارتی اولاراق بیر حقوق تعریف ائله‌میسینیز، بیر، مثلاً، آنایاسا تعریف ائله‌میسینیز؟ یوخ، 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 یوخ. اصلاً بو فیکرینیز واردی کی، بئله بیر ایش گؤره‌سینیز کی، بیر مقدمه حاضیرلایاسینیز؟ نئجه بایراقدا دئدینیز کی، بیر تکلیفیمیز وار. عجبا حقوقدا دا بیر تکلیفینیز وارمی؟ بیر دنه شئی، کیتاب یازیلیبدی. ایرانین، یعنی گله‌جک ایران آنایاساسینا بیر تکلیفدیر. فدرال جمهوریت. جمهوری فدرال، بیر دنه آنایاسا پیشنهادیدیر. تبریز آراشدیرما مرکزینده، شئیده، تورکیه‌ده یارانیبدیر. آقای دکتر محمدرضا هیئتین مسئولیتینده. اونا منیم بیر تحلیلیم واردی. یعنی، اورادا ریاستی سیستمه یئرلشدیریبلر. و منجه، یعنی، بیزیم اؤلکه‌لرده ریاستی سیستم دوزگون بیر سیستم دئییلدیر. بلکه بیر دنه پارلامنتاری سیستمین اولماسی، کاسیب اؤلکه‌لرده، فقیر اؤلکه‌لرده، فرهنگین آشاغی اولما اؤلکه‌لرینده، اوتوریتر دؤولتین تاریخلی بیر وضعیتده اولدوغوندا، یعنی اوزون تاریخده اوتوریتر استبدادی دؤولتلرده پارلامنتاریزم بیر دوزگون بیر دنه ترمزدور دیکتاتورلوغا گینه. یعنی، یالنیز اوندان یئترلی دئییل، آمما ایستر-ایسته‌مز، یعنی، بیز اورادا بیر پارلامنتاری سیستم. او آنایاسا کی یازیلیبدی، پیشنهادی آنایاسا تکلیف ائدیبلر، او تبریز آراشدیرما مرکزی. اورادا یالنیز بیر ایراد کی، من اونا بیر دنه نقدی یازمیشدیم کی، او گرک ریاستیدن پارلمانی سیستمه چئوریله. او بیزیم اوچون گؤزل بیر تکلیف او ساییلا بیلر. حتی او یازی، یعنی او کیتاب، بئله بیر زمینه واردی کی، بیر تشکیلات وار، غیر فارس میللتلرین تشکیلاتی. آدی فارسجا کنگره‌ی ملیت‌های ایران فدرالدیر. اورا کورد پارتیالارین طرفیندن ده بیر دفعه مندن دانیشدیلار کی، اورانی تانیییرسینیز، یعنی بونو یازانلاری، بیز ده تانیییریق، بیزیم یاخین دوستلاریمیز دا فلان. دئییر، تکلیف ائله‌دی کی، بیز بونو، حتی او دییشیلندن سونرا، پارلمان سیستمی اورا وارد اولاندان سونرا اونو کنگره‌نین، ایرانین گله‌جک قانون اساسی‌نین پیشنهادی کیمی، کنگره‌نین پیشنهادی کیمی گؤتورک، تصویب ائدک فلان. بئله بیر شئی یازیلیبدیر، آمما بیزیم پارتیمیز دئییل، آمما مستقل بیر آراشدیرما مرکزی اونو یازیبدیر. بیز ده اونون جانبداری‌ییق، آمما پارلمانی نظاملا، نه ریاست. تامام. اداره سیستمی اولاراق مملکتی اداره ائله‌مک، بیر قانون وار، بیر سیزده یاسال، یوروتمه و او بیریسی نه ایدی؟ یارغی. بو اوچ سیستمدن اداره، یوروتمه سیستمی اولاراق هانسی دؤولتین اداره سیستمین، یوروتمه سیستمین یاخینسینیز، یا یاخین گؤرورسونوز؟ ایندی دونیانین ان گلیشمیش اؤلکه‌لری اسکاندیناویانین اؤلکه‌لریدیرلر. اسکاندیناویادا سوئد، نوروئژ، دانمارک ان گلیشمیش. یعنی، ایندی بیلیرسینیز، بیرلشمیش میللتلرین آراشدیرما مرکزلری وار. ائله‌جه ده او قدر تبلیغ ائله‌یه‌جکسینیز، دوراق کؤچک اورا، ها؟ یعنی، کؤچسز ده هئچ اولماسا ان آزی ان قونشو اولوروق. آمما اورادا بیر شئیلر وار. یعنی، مثلا، فرقلی شاخصلری ده، اونون فارسی شاخصلری، مثلا، رفاه شاخصی، تحصیل، مثلا، دموکراسی شاخصی، دموکراسی، چوخ اقتصادی گلیشمه، تکنولوژی فلان، بونلارین هامیسی شاخصی دونیا اؤلکه‌لری آراشدیریر ایلده. اورادا اسکاندیناوی اؤلکه‌لری ان بیرینجی دائما گلیرلر. اگرسه بو آراشدیرمالار بئله گؤستریر، بیز ده ایسته‌ییریک ایراندا سیستمین قورولوشوندا دونیا تجربه‌سیندن استفاده ائله‌یک. ان سون گلیشمه‌لردن نییه استفاده ائله‌مه‌یک؟ یعنی، بو نورمالدیر، بونون سؤالا دا یئری یوخدور و منجه ایرانین گله‌جک دؤولتی و حتی آذربایجان دا بیر کمیسیون واسطه‌سیله بو دؤولتلرین فرقلی ساحه‌لرده گلیشمه‌سینه بیر، یعنی، تجربه‌سیندن اؤیرنیب و اورادا لازیمی قدر استفاده ائله‌مکلرینه گرکلی بیر شئیدیر. گؤزل. هانگی دؤولتلره یا میللتلره یاخین اولمانی دوشونورسونوز؟ گله‌جکده، مثلا، استراتژیک یاخین اولماق. بیزیم طبیعی‌دیر کی، مثلا، تورک دؤولتلری ایله یاخین مناسباتیمیز اولاجاق. یعنی، ایستر-ایسته‌مز تورکلرله، مثلا، آذربایجانلا و تورکیه ایله، تورکمنیستانلا و باشقا تورک دیللی اؤلکه‌لرله مناسباتیمیز، یعنی، بو، همان بو تاریخی، دیلسل، کولتورل یاخینلیغیمیز اوچون یاخین مناسبات اولاجاقدیر دئیه دوشونورم. یعنی، آمما بیزیم قورولوشوموز اؤزوموزون گوجوموزه دایاناراق برپا اولاندان سونرا او یاخینلیق و دوستلوق و چوخ یاخینلیق اولاجاقدیر دئیه دوشونورم. اونا گؤره بئله، یعنی، اونلار بیرینجی درجه گله‌جکلر ایستر-ایسته‌مز. اوندان سونرا اورتا دوغو قونشولاریمیز اصلی مسئله‌دیرلر. یعنی، قونشولارلا چوخ دوستانه علاقه‌ده اولماق. یاواش-یاواش، یعنی، پرده‌لر گلدیکجه بیز، علی‌الخصوص دونیادا اگر بوگونکو بیر دوروم اولوشموش اولسا، داها چوخ غربده اولان دموکراتیک اؤلکه‌لره و اینسان دیرلرینه سایغی گؤسترن دؤولتلرله داها یاخینلاشماغیمیز اویغون بولوناجاقدیر دئیه دوشونورم. هانگی دؤولتلری دوشمن تانیرسینیز؟ هم ایندی، هم سونرالار، یعنی آذربایجان، سیزین اؤز تعریفینیزده او گلدی ده کی، مثلا، تورکلر یا آذربایجان، هانگی دؤولتلری دوشمن تانیرسینیز؟ یعنی، دؤولتلری دوشمن تانیماق بیر دوشونجه، دئدیک، دؤولتلرله، یعنی، بیزیم منفعت سؤز قونوسودور، میللی منفعت. بو گون میللی منفعتیمیز، یعنی حرکاتیمیزین میللی منافعی ایجاد ائدیر کی، جمهوری اسلامی‌نین دوست دؤولتلری ایله فاصله‌میز، آرامیز اولاجاق. یعنی، بونلار، شئی، یعنی، اولوسلارآراسی آرئنادا. من بئله سوروشوم، جمهوری اسلامی‌نی دوشمن تانیرسینیز یا یوخ؟ البته، جمهوری اسلامی بیزیم خالقین ان اوستون و بیرینجی و ان قاتی دوشمنیدیر، شکسیز. اونون دوستلاری بیزیم دوستوموز اولانماز، یعنی دوشمن جبهه‌سینده‌دیرلر، شئیدیر، شئی آرئناسیندا، یعنی اولوسلارآراسی، بین‌المللی آرئنادا اونلار دوشمن دؤولتلر و جمهوری اسلامی‌نین مخالفلری ایسه دوست دؤولتلر ساییلا بیلر دئیه دوشونمک لازیمدیر. سیاستین و دیپلوماسی‌نین ایجاباتی. تامام. ایندی آمما آذربایجان دؤولتی قورولاندان سونرا اونون میللی منفعتلرینین ایجاباتی اساسیندا دوست و غیر-دوست دوستلار تعیین اولا بیلر. گؤزل. هانسی میللتلری و دؤولتلری رقیب تانیرسینیز سیزین سیستمه یا دؤولته؟ دؤولتلر بیر-بیرینه اصلاً بو سؤالا جاواب وئرمه‌یین لطفاً. بو سؤالا جاواب وئرمه‌یین. سیزین سیاسی دوشونجه‌ده ایراندا فدرال سیستم و او تورکلر اوچون دوشوندویونوز پارالل سیستمده اصلاً خاریجی اؤلکه‌لرله علاقه قورماق سیزه امکان وار، یوخسا او سیستمده مرکزی دؤولت، یعنی فدرال دؤولت خاریجی اؤلکه‌لرله علاقه قورور؟ بو، چونکی سؤاللارین بیر چوخو بورادان گلیر کی، سیز مستقل کیمی اورادا قرار آلا بیلیرسینیز یا یوخ؟ فدرال دؤولتلرین هامیسی، یعنی آذربایجاندا بیر دؤولت قورولورسا، یعنی اورادان کی مقدور و مومکوندور، منیم یازیم وار بو ساحه‌ده. او قدر کی مقدور و مومکوندور، سینیرلار، یعنی آذربایجان سینیرلاری، تورکیه سینیرلاری، گل‌گئت، تجارت، آلیش-وئریش، حتی، یعنی، مثلا، ائولنمه فلان مناسبت زادی، یوکسک درجه‌ده آچیق اولماق لازیمدیر. یعنی، بو اؤزللیکدیر. یعنی، بؤلگه‌سل دؤولتلری اؤز قونشولاری ایله چوخ یاخین علاقه‌ده اولماق لازیمدیر. فدرال دؤولتلرین هامیسی او جورسودولار. یعنی، او دئییل کی، مثلا، یعنی، بئله اولماغی لازیمدیر. سینیرلار آچیلمالیدیر و بو واسطه ایله علاقه‌لر قورولمالیدیر. و اگرسه بیزیم کولتورل، دیلسل، تاریخسل علاقه‌میز وار آذربایجاندان اورا، یعنی، مطلق ائله، مثلا، نوروئژله سوئدین سینیری کیمیدیر. سن گئت، گل، کیمسه بیلمز، گئتدین، گلدین، یعنی. ائولن، یا اورادا یاشا، یا بورادا یاشا، کیمی بیلمزسن، یاشاییرسان فلان. قیدیاتدان کئچیرسن البته، هاردا یاشاییرسان، آمما سن سینیردان کئچنده سنه باخمازلار. یعنی، من ایندی 10-15 ایل اوستو نوروئژه گلنده بیر نفر قاباغیما آلماییب کی، سن هاردان گلسن، هارا گئدیرسن. یعنی، منیم قیدیاتیم سوئددیر، خانیمین قیدیاتی نوروئژدیر. یعنی، دائما ترددلویوک، اونا هئچ کس سؤال سوروشماز. یعنی، آچیق اولماق لازیمدیر هر زادا. هر زادا. اونا گؤره او جهتدن فیکیر ائدیرم، ایستر-ایسته‌مز او جور اولاجاقدیر دئیه دوشونورم. مرکزی دؤولت ده دئدیگینده بیزیم بیر یانلیش تصووروموز وار. فدرال دؤولت، مرکزی دؤولت، بو دؤولت دئییل کی، بو گون وار. بو دؤولت، یعنی ایرانین دؤولتی دئییل کی. داها فاشیست بیر دؤولت سئچیلمیش، داها، یعنی بللی آداملار. اگرسه خالق بئله بیر جمهوریت، فدرال جمهوریت قورولور، بو جمهوریتین نماینده‌لری اورادا مجلسی تشکیل ائدیر، او مجلس نخست وزیر سئچه‌جکدیر. یعنی او مجلسین نخست وزیری، یعنی جمعیت، ایران جمعیتینین نخست وزیری اولاجاق. نه‌اینکی بیر دنه کسین نخست وزیری. بو بیر آز، یعنی، آمما ائله اورادا بیر دنه مشکل گله‌جکدیر ده. مثلا، عجبا، مثلا، آذربایجان ائلیه بیله‌جک اؤزو مستقل او ایرانین مرکزی، او فدرال سیستمدن اجازه‌سیز یا اونون شئی، گئتسین، مثلا، تورکیه ایله، آذربایجانلا، ارمنستانلا، هر یئرینه بیر مقابله‌یه سیاسی، دینی، دین یوخ البته، دینی چیخین قیراغا، او یانلیش گلدی آغزیما. سیاسی، کولتورل، اکونومیک فلان، حقوقی حتی. اونو باخین، اونو قانون تعیین ائله‌یه‌جک. یعنی قانون چرچیوه‌سی اونو تعیین ائله‌مز. آمما قانون اگر دموکراتیکسه، اگرسه اورادا، هانی، مؤسس مجلسلرده ییغیشان اینسانلار حقیقتا خالقلارین نماینده‌سیدیرلر اورادا و قانون یازیرلار. مثلا، کوردلر اورادا، بلوچلار اورادا، عربلر اورادا، تورکلر اورادا و دموکرات فارسلار اورادا یازاجاقلار کی، سیز باشقا اؤلکه‌لرله بلوچلار، بلوچلار، پاکستاندا بلوچلار گؤرمه‌سین ده. بئله بیر شئی اولورمو؟ اونا گؤره منجه، اگر دموکراتیک قانون ایراندا یازیلیرسا و دموکراتیک گوجلر مجلسی، مؤسسه‌نی تشکیل ائدیرسه، اورادا ایستر-ایسته‌مز بو قانونلارین هامیسی چوخ کسین و جدی آچیلیم سینیرلار آراسیندا مومکون اولاجاقدیر و، یعنی، بئله ده اولماغی لازیمدیر. یعنی، آذربایجانلا ایراندا آذربایجانلیلار آراسیندا گل-گئت، تجارت ائله، قیز وئر، قیز آل موضوعسوندا، یعنی، قیز آل، قیز وئر دئییرم، قدیم اصطلاحدیر، گؤزل بیر شئی دئییل، آمما هر حالدا منظور ائولنمه مسئله‌سینده سینیر قویماق مومکون دئییل، یعنی. ایندی سیز بو سیستمده، سیزین سیستمینیزده، بو سؤالی اؤزونوز او سیستمینیزله جاواب وئرین. رقیب، ایرانین ایچینده سیز دوشمن تانیرسینیز، دوست تانیرسینیز، یا میللت، یا او فدرال سیستمده؟ دوست، دوشمن تانیرسینیز اونلارین ایچینده؟ یوخ، فدرال سیستمده یالنیز رقیب واردیر، دوشمن یوخدور. رقیب واردیر. اگرسه یاپی بیر دموکراتیک یاپیدیر، مثلا، فارسلارین نماینده‌لری محل، ایالتی دؤولتلری اورادا فلاندیر و اونلارین رسمی نماینده‌لری اورادا، باشقا خالقلارین رسمی نماینده‌لری مجلسده ییغیشیبلار، مجلسده بیر دموکراتیک فضا، یعنی تأمین اولوب دا گوجلرین تعادلی. باخین، یعنی بو دموکراتیک فضانین تأمین اولماسی منیم ایسته‌ییم، سنین ایسته‌یین دئییل. سیاسی گوجلرین بالانسینین، دنگه‌سینین قورولماسینین نتیجه‌سینده تأمین اولار. اگرسه مجلسده ائله بیر دنگه قورولوبدورسا، مثلا، دئیک کی، یوزده 50، 55-ه قدر غیر فارسلار و دموکرات مرکزچیلر، یعنی دموکرات مرکز و غیر فارس گوجلر مجلسین 50-سیندن، 55-یندن تأمین ائدیرلر و، مثلا، فارس بؤلومونده یوزده 40، 45-دن نه قدر، مثلا، تصور ائدین، آتیریق بورادا. اوندا بالانس گوجو برقراردیر. و اورادا، یعنی، دوشمن بیر گؤزو معناسیز و سن بیر ده اورادا خالقلارا قارشی دوشمن اصلا بئله بیر شئی یوخدور. خالقلارا قارشی. ایندیکی دورومدا نئجه؟ ایندیکی دورومدا کی، الان بو دورومدادیر تورکلر ایراندا. ایندیکی دورومدا دا، ایراندا. ایندیکی دورومدا دا، بو دورومدا فارس خالقی بیزیم اصلا دوشمنیمیز دئییل. فارس خالقی بیزیم، ائله باشقا ایرانین خالقلاری‌نین بیریسیدیر. او، یعنی فارس خالقی بو دورومو یاراتمادا هئچ بیر رول اویناماییبدی تاریخاً. دئدیم، بو تاریخاً بو سیستمی، بو فاشیستی سیستمین قورولوشوندا تورکلر داها چوخ رول اویناییبدی تا فارسلار. آمما هر حالدا ایندی سیستم، یعنی نظام سیاسی فارسیستی بیر نظامدیر. بو، یعنی فارس خالقینا دخلی اولان بیر موضوع دئییلدیر. یعنی فارس خالقی دا بو گون بو وضعیت، یعنی استبدادی وضعیتدن خوشلانمیر و فارس بؤلگه‌لرینده ده بو اعتراضلاردا آز اؤلو وئرمیرلر. یعنی زیندانلاردا دا فارسلاردان آز یاتان یوخدور. یعنی طبیعتاً بیزیم دوروموموز، دئدیک ده، بورادا بیر مضاعف ستم واردی غیر فارسلارا. او واردیر. اونو تثبیت ائتمک اوچون گوجله میداندا اولمالی‌ییق. یعنی بونو، یعنی یالنیز منطقی دانیشمایلا حل اولان بیر مسئله دئییل. سیاسی گوجون وارسا، هر کس اؤز یئرینه اوتوراجاق، هر کس اؤز سهمی، حدینی بیله‌جکدیر. او اولماسا دا او اولان بیر شئی دئییل. اونا گؤره منجه بو، حتی فارس سیاسی گوجو ایله ده بئله بیزیم اوغراشماغیمیز مسئله یالنیز بیر هدف اوچون اولمالیدیر. فارس سیاسی گوج ایله اوغراشمامیز یالنیز خالقیمیزین معاریفلشمه‌سی اوچون اولمالیدیر. یوخسا نه‌یه اوغراشاق اونونلا؟ بیزیم سیاسی گوجوموز وارسا، آذربایجانی تأمین ائده‌جه‌ییک هئچ، ایراندا دا، ایرانین سیاستینین دولانیشیندا دا رول اوینایاجاغیق. یا باشقا خالقلار. گوجوموز یوخسا بو ایش گؤرمه‌ریک. او، بو اوغراشمالار، یعنی فارس خالقی ایله اوغراشما، یعنی دئیم فارس خالقی ایله، عذر ایسته‌ییرم. فارس سیاسی گوجو ایله، مرکز سیاسی گوجو دئییرم اونا دا. چونکی فارس سیاسی گوج دئمیرم من، مرکز سیاسی گوج دئییرم. چونکی باخیرسان، گؤرورسن، حزب پان‌ایرانیستین رهبری بیر دنه اردبیللی‌دیر. هانسی‌نین اوستونه ال قویسان، دوز چیخیر. اؤیله نه بیر دنه سلطنتچی آداملا گتیریبلر، قویوبلار بیر شخص، باشقاسی دانیشیر، نه بیلیم، کنگرلی، نه فلان، تورکدور. یعنی، رضا پهلوی‌نین آدامی. یعنی، اونا گؤره من اونلارا مرکز دئییرم، داها چوخ یاخشی اولور. بیر طرفدن حساسیت آزالیر فارسلارا قارشی بیر سؤز دئییلسین، گؤزل، یعنی بونا دقت یئتیرمک لازیمدیر. علی‌الخصوص بیزیم خالقیمیز، اؤزوموز بو فارس سؤزونون دئمه‌یینه بو تورلو بیر آز، یعنی، خصمانه و یا، مثلا، شدت دیلینن دانیشما حساسیت یارادیر بیزیم خالقیمیز آراسیندا، یارادا بیلر دئیه دوشونمه‌ییمیز لازیمدیر. عینی حالدا بیر خالقا قارشی مطلق خصمانه دورومدا اولمامالی‌ییق. اونا گؤره من اورا مرکز قوه‌لری دئییرم. چونکی مرکز قوه‌لری دئینده، یعنی، اورادا یالنیز فارسلار دئییللر آخی. هر کس ده باخسین، گؤرسون، باشلیجا تورکلر اورادا دوروب. اونا گؤره مرکز گوجو هم او حساسیت سؤزونون، یعنی ائتنیک چاتیشمامازلیغین قارشیسی آلینیر. بورادا بو دئییل کی، یعنی ائتنیک چاتیشماق فلان اولسون. بیر طرفدن ده گئرچک واقعیت نه‌دیر، او میدانا چیخسین. بیز بو سیستمه قارشی‌ییق. بو سیستمی کؤکوندن قالدیرمالی‌ییق. بو سیستم و بو رژیم کی، بو سیستمی دولاندیریر، دوشمنیمیزدیر. فارسلار بو سیستمینن مگر آز ساواشدادیلار، آز اؤلو وئردیلر و یا ایندی آز مجادله‌ده‌دیرلر. اونا گؤره یوخ، بیز خالقلارا هئچ بئله، یعنی بو عیرقچیلیقدیر، صرف عیرقچیلیقدیر کی، بیر باشقا خالقا قارشی دوشمن حیسین اولسون. ائله بیر شئییمیز بیزده یوخدور دا، اولماماغی لازیمدیر ده ذاتاً. یعنی بئله. رقیب دؤولتلره، میللت، ایران ایچینده، دئیک، میللتلر، ائشیکده دؤولتلر، بونلارا گؤره استراتژینیز نه جور دوشونورسونوز؟ هانسی رقابت اولاجاقدیر. فدرال دؤولتین ایچینده رقابت اولاجاقدیر. اونا رقابت گؤزو ایله باخمالی‌ییق و دیپلوماسی چرچیوه‌سینده اؤز گوجلریمیز، اؤز گوجوموزدن، موجود گوجوموزدن منافعیمیزه چالیشاجاغیق. حتی ایران ایچینده بئله. البته کی، یعنی قانون دا ایندی، مثلا، گئدین فدرال دؤولتلر نه اوچون نئینیرلر؟ بیز، یعنی، تازا بیر شئی خلق ائله‌مه‌یه‌جه‌ییک. یعنی، ایندی، مثلا، گئت سوئیسده نئینیرلر، مثلا، بلژیکده نئینیرلر، کانادادا نئینیرلر؟ بیز ده ائله او جور بیر دورومدا اولاجاغیق. یعنی، رقابت اولاجاقدیر و بیز ده اؤز گوجوموزدن رقابت ساحه‌سینده منافعیمیزی تأمین ائتمکدن استفاده ائله‌یه‌جه‌ییک. او دیپلوماسی موجود پراکسیس، دیپلوماسی پراکسیس چرچیوه‌سینده استفاده ائله‌یه‌جه‌ییک. دوشمنچیلیک مسئله‌سی دئییل. او اولاجاقدیر، آمما بیر یئرده منافعلریمیز بیر-بیرینن اوست-اوسته دوشور. مثلا، اؤلکه‌نی خاریجی قوه‌لرین تعرضوندن قوروماق، مثلا. و بئله شئیلر. یعنی، مشترک پول، مشترک پول کی، ان حیاتی رولو اوینایان بیر فاکتوردور، مشترک پول. او پولون گوجلنمه‌سی، یعنی بیزیم بو چاتیشمامیز، رقابتیمیز، فلانیمیز، بهمانیمیز او پولون دیرینین آزالماسینا سبب اولورسا، اونو اسکیک ائتمک لازیمدیر. چونکی او پولون دیری آزالدی، سنین یاشامینین کیفیتی آزالدی معناسینا گلیر. یعنی، چوخ مرکب و اینجه مقاملاردیلار بونلار کی، یئرینه گلدیگینده، چونکی بیزیم تجربه‌میز یوخدور. یئرینه گلدیگینده او قدر تجربه وار بو ساحه‌ده کی، بیز ده چالیشاجاغیق او ساحه‌ده او تجربه‌لردن استفاده ائدک. یعنی، بو رادیکالیزمدن بیر آز اوزاقلاشماغیمیز لازیمدیر. گئرچک ساحه‌ده معین هدفمندلیک ایله گئرچک ساحه‌ده بیر دیپلوماتیک و بیر دوزگون سیاست قورماغا چالیشمالی‌ییق. بیر ده بونا دقت ائدین. بونو دا دئییم کی، ایراندا تورک خالقینی باشقا غیر-فارس خالقلارینان بیر یئره قویماماق لازیمدیر. مثلا، دئیک کی، مثلا، کوردلرله، بلوچلارلا، عرب، تورکلری بو سویه‌یه یئندیرمک خطادیر منجه. یعنی، ائله او استقلالچیلارلا منیم فیکریمین فرقلیلیگی ده بورادادیر کی، اونلار آذربایجان، تورک خالقینی ایراندا، کورد خالقینین، بلوچ خالقینین، عرب خالقینین سویه‌سینه یئندیرمک ایسته‌ییرلر. نه دئمک سویه‌سینه؟ اونلار بؤلگه‌سل قروپلاردیلار. یعنی، مثلا، عربلر فقط عربستاندا و یا اهوازدا واردی. بلوچلار فقط، یعنی، دئینده عمومیتده ده، عمومیتده. کوردلر فقط کوردوستاندا واردی. آمما تورکلر او جور دئییل. تورکلر مرکزده، اگرسه اویانیش موضوعسو مرکزه گئدیرسه، میللی معاریفلشمه تورکلرده تهران، کرج، قومدا جدیجه گئدیرسه، بیز تهرانین گله‌جک دؤولت یاپیسیندا چوخ جدی، چوخ، چوخ جدی رول اویناریق. بیر ده ایکی دنه جامعه، یعنی شهری جامعه، شهری گلیشمه ایراندا فارس توپلوموندا، تورک توپلوموندا چوخ گلیشمه دورومدادیر. دوروموندادیر. مثلا، گؤرورسن، ایندی بلوچلاردا، یعنی، رهبرلر کیمدیر؟ یا، مثلا، یئنه ماللا، یعنی مولوی اورادا رهبرلیک موقعینده‌دیر. مثلا، عربلرین موقعینده‌ده، مثلا، بو طایفالارین و طایفا رهبرلرینین، حتی بو گون کوردوستاندا طایفا رهبرلرینین رولو جدی رول اویناماقدادیر. یعنی یاپی، شهری یاپییا دئوریلمه‌ییب، یعنی او معنادا. آمما تورک توپلومو و فارس توپلومو ایراندا کئچن 100 ایلین، 110 ایلین ایچینده، یعنی گلیشمیش و شهری توپلومدور. اونا گؤره بیزیم گوجوموزو یالنیز آذربایجاندا قیسیتلاما کلاً، یعنی خطا، بؤیوک خطادیر و حتی ایستکلریمیزین گئرچکلشمه‌سینده بو گوجدن، بو پتانسیل 30 میلیوندان استفاده ائله‌مه‌سک، یعنی اونا استراتژی قورماساق، چوخ بؤیوک خطایا مرتکب اولوروق کی، تأسفله بیزیم استقلالچی پارتیالاریمیزین هامیسی اوداقلانیبلار آذربایجانی قورتارماغا و 20 میلیون پتانسیلین گوجوندن کی، ائلیه بیلر حتی بو آذربایجانین دؤولت قورولوشوندا ان بؤیوک رول اویناسین، اونو دا گؤزدن آتیرلار. بورادا بیزیم فرقیمیز وار دوشونجه‌ده. دوشمن تانیقلادیغینیز دؤولتلره قارشی هانسی استراتژی‌لری و سیاستلری گؤتوره‌جکسینیز؟ ایندی یا گله‌جکده، ایندی کی الان بو وضعیتده‌یوخ، گله‌جکده ده. سیاست علمینده، یعنی سوسیال علملرده بیر دنه بیر شئی وار. یعنی تضادلاری اهم و مهم ائله‌مک. مثلا، دئیک کی، اجتماعی تضادلاری اهم و مهم ائله‌مکله بعضا بیر تضادی قالدیراندا او بیریسی تضاد اؤز-اؤزونه قالخار. ایندی سیزه بیر مثال ووراجاغام، چوخ مهم بیر داها تئوری‌دیر بو. بونو بیزیمکیلر بیر آز آز ایشلدرلر. مثلا، ایندی بیزیم کوردلرله پروبلئمیمیز وار. دقت ائله بوراسینا، بو چوخ مهمدور. بلی. یعنی، بو مثالی کوردلردن وورورام کی، بیر آز آیدینلاشسین. فرق ائله‌مز، او بیریسیلری. سؤالیم اولور، سؤالیم اولاجاق ایدی ائله، یاخشی روسیه‌یه ده مثال، روسیه‌یه ده نظرده آلا بیلرسینیز بو مثالی دا. دئیه‌رم مثالی. بیز کوردلرله پروبلئمیمیز وار. یعنی، کوردلر ادعای ارضده بولونورلار فلان. کوردلر کی دئینده، یعنی، فلان پارتیا دا، پارتیا. یاخشی، بیز بونو، اونلارین او سیاستلرینی یازیلاریمیزدا، دانیشیقلاریمیزدا افشا ائدیریک فلان کی، خالقیمیز آییلسین فلان ائله‌سین. آمما بیزیم اصلی تمرکزیمیز، ایندی ایکی دنه تئوری چیخیر. بیزیم بیر سری قروپلاریمیز، قروپ اینسانلاریمیز دئییرلر کی، یوخ، اصلی دوشمنیمیز کوردلردیرلر. حتی آدام وار کی، تلویزیوندا اوتوروب دا آد چکمک، سیز قدغن ائله‌میسینیز، آد چکمیرم. یعنی، اوتوروب تلویزیوندا دئییر کی، پاسدارلار بیزی کوردلردن قورویورلار. باخ، جمله‌سی، اونون جمله‌سی. یاخشی، یعنی بو بورادا پاسداری دئییل، کوردلری دوشمن بیلیر. بورادا بیز اگر اوداقلانمامیزی کوردلرله مجادله‌یه قویورساق، کوردلر ایراندا بیر کیچیک گوجدورلر. بو بالاجا گوجدور ده، جمعیتی، مثلا، بیلمیرم، 7 میلیون، 8 میلیون نه قدردیر، اونون دا ائله هامیسی شئی دئییل کی، بیر بؤلومو، مثلا، پارتیالاردا عضودورلر. بیر کیچیک گوجدورلر. اولماز بئله. یعنی، مثلا، ایراندا کوردلرین گوجو ایله ایران دؤولتینین گوجونو مقایسه ائله‌سن، هله کوردلرین گوجو بیر شئی دئییل، یعنی، هئچ زاددیر، یعنی. مثلا، ایرانین ایکی دنه اوردوسو وار، سپاه، ارتش، مثلا. اونون وزارت اطلاعاتی وار، پلیسی وار، ژاندارمی وار، مکتبی وار، مدرسه‌سی وار، روزنامه‌سی وار، تلویزیونو وار. تلویزیون اوردودان پیسدیر، یعنی سنین بئینینی یوووب آپاریر. یاخشی، عجبا بیز گوجوموزو کوردلره قارشی، یعنی باشلاساق بو مجادله‌یه، بو تضاد تورکو حل ائله‌مه‌یه، بیز ائلیه بیلریک بو موضوعنو غلبه چالاساق، کوردلره غلبه چالساق، مرکز گوجونه ده، ایران دؤولتی گوجونه غلبه چالاق؟ ائلیه بیلریک او گوجونن کی، کوردلره غلبه چالیریق، مرکز گوجه ده غلبه چالاق؟ جاواب یوخدور. چونکی کورد گوجو چوخ ضعیف بیر گوجدور. آمما اونون قارشیسیندا اگر بیز گوجوموزو، یعنی سیاسی گوجوموزو ییغیریق کی، ایران دؤولتی ایله قارشیلاشاق. ایرانین ایکی دنه اوردوسو ایله، ژاندارمی ایله، پلیسی ایله، وزارت اطلاعاتی ایله، کیمله، کیمله. و اورادا بیز تک دئییلیک. اورادا بیز تک دئییلیک. باشقا خالقلار وار، کوردلر ده وار، فارسلار دا وار، هامی وار. هامی ایله برابر ییغیشیریق اونو ییخماغا، اونو ییخماغا قادریق، ییخماغا قادریق. آمما آذربایجاندا او گوج کی، ائلیه بیلیر غلبه چالین، یعنی مرکزی دؤولتین غلبه چالماقدا گوج توپلاسین، عجبا او گوجون قارشیسیندا کورد سیاسی گوجلری نه ائده بیلر؟ هئچ بیر ایش گؤرونمور. یعنی بورادا بیز گوجوموزو ایران رژیمی ایله مجادله‌ده توپلادیقسا، ائله بیر گوج الده اولور کی، کورد تضادی اؤز-اؤزونه حل اولور. اونلار گلمیرلر کی، خودکشلوغا. اونلار ایسته‌ییرلر گلسینلر بیر یئری آلسینلار. اگر گؤرسه‌لر کی، گلسه‌لر، مثلا، آذربایجانین فلان ادعادا بولونسالار، گلسه‌لر، بؤیوک صدمه گؤره‌جکلر، گلمز ده، عقللرینی ایتیرمه‌ییبلر کی. دقت ائتسن، یعنی بیز ایران رژیمی ایله تضادیمیزی دوزگون حل ائده بیلسک، کورد تضادی اؤز-اؤزونه حل اولار. بیزیم روسیه ایله، مثلا، ایندی دئدیک کی، روسیه ایران موقعی، ایرانین پوزیسیونو اورادا بین‌المللی ساحه‌ده ایرانین دوستودور، بیزیم دوشمنیمیز حساب اولور. آمما بیز لازیم دئییل کی، اوننان دوشمنلیک ائدک، ساواشاق فلان، ایشیمیز ده دئییل، یعنی، او نه اوردونو فلان. بیز، یعنی، اونو او تضادی آرادان آپارماق و اونو دوشمن موضعیندن دوست موضعینه و یا بی‌طرف موضعه چکمه‌ییمیزین هدفی اورادا دئییل. ایران رژیمینی دییشمکدیر. بیز، یعنی، آذربایجان روس دؤولتی، آذربایجان ایران دؤولتی، هانسی تضادی آرادان آپارساق، او بیریسی آرادان گئده‌جکدیر. بیز اگر ایران دؤولتینی آرادان گئتسک، روس دؤولتی ایستر-ایسته‌مز ایراندا یئنی قورولان دؤولتله دوستانه مناسبت آختاراجاقدیر. و اوندا روس دؤولتی پوزیسیونو، یعنی ایران رژیمی گئدنده روس دؤولتی پوزیسیونو دوشمندن بیر پوزیسیونو دوست و یا بی‌طرف دؤولته چئوریله‌جک ایران قارشیسیندا. یعنی بیز ایران تضادینی حل ائله‌مکله روس دؤولتینی دوشمن موقعیندن چیخاردیب بیر بی‌طرف موقعه و یا دوست موقعه چئویرمیش. حتی دوست موقعه. نییه؟ چونکی بیزه یاخین دا چالیشاجاقلار کی، غرب یاخینلاشماسین بورا، بیزه داها چوخ خدمات وئرسینلر کی، ائلیه بیلر ایرانلا مناسبتده اولسون، مثلا، یا حتی آذربایجانلا بئله. دقت ائدیرسینیز، او تضادلارین، او هنر تضادلارلا رفتار ائتمه. اونون آدی اودور. او تضادلارلا رفتار. بیزده آمما بونا دقت چوخ آزدیر. تامام. هانگی اؤزللیکلرله، همان فارسجا خصوصیات، ویژگی‌ها ایشله‌دیرلر ده، بیر دؤولتی دوشمن، بیر آیری دؤولتی دوست تانیرسینیز، یا رقیب تانیرسینیز؟ هانگی اؤزللیکلرله؟ دئدیک کی، بیز بو سؤالا ایندی جاواب وئردیک. یعنی، ایندی بیر حرکت، جنبش، بیز تشکیلات اولاراق، آذربایجان تشکیلاتی اولاراق دئدیک کی، ایران دؤولتینین دوستلاری بیزیم دوشمنیمیز دونیا سویه‌سینده. ایران دؤولتینین مخالفلری بیزیم دوستلاریمیز دونیا سویه‌سینده. بو بیزیم اولدو بوگونکو موضعیمیز. تامام. آمما صاباحلا ایران رژیمی گئتدی، ایراندا بیر تازا رژیم قورولدو. بیز تازا رژیم، تازا شرایطی تحلیل ائله‌مه‌لی‌ییک کی، بیزیم اورادا پوزیسیونوموز نه‌دیر؟ ایران دؤولتینین قورولوشوندا بیزیم رولوموز نه‌دیر؟ نه قدر، نئچه فایزینی تشکیل ائدیر؟ مجلسین نئچه فایزی؟ مجلسین، مثلا، ایندی بو گون نه؟ 31 فایز مجلسی تورکلر تشکیل ائدیر. بو گون جمهوری اسلامی‌نین. اوندا بو بیز کی، ایندی بورا ایسلامچیلار وئریردی دا بونلارا. اوندا گرک تورکچولوک یا بو تورک اندیشه‌سی نه قدر معاریفلشمه گئنیشیب کی، او مجلسین یوزده 40-ی بیزیم نماینده‌لریمیز اولسون. او یوزده 40-ی بیزیم نماینده‌لریمیز اولسا، اورادا بیز، یعنی، دئمک اولار کی، بو چوخونلوق یاخین دئییل. یعنی، اورادا فارسلار دا یوزده 40 اولسالار، فارسلار، کوردلر، بلوچلار، عربلر فارسلارین یانیندا دورمایاجاقلار کی، مجلسده. او مجلسده بیزیم یانیمیزدا دوراجاقلار. چون اونلار بیزیمله هم‌سرنوشتدیلر. یعنی، اورادا ائلیه بیلر مطلق اکثریتی. مطلق اکثریت اولدو 50 پلوس 1. ائله دئییل؟ بلی. 50 به علاوه 1 اولور مجلسین مطلق شئی، رأیی. یعنی، اکثریت، شئی دئییل، منظور نسبی اکثریت یوخ، مطلق اکثریت. یاخشی، یعنی بو استعداد واردیر. اگرسه بیز ایران ایچینده چالیشا بیلسک، بو استعداد واردیر. اوندا دؤولت قورولورسا، دموکراتیک یاپی اولورسا، بیز تمام دؤولتلرله دوستانه مناسبتده او ایسته‌یه‌جه‌ییک اولا. نورمال اولاراق ساواش، نه بیلیم، درگیرلیک، دوشمن، بونلار دئییرسن، دوشمن، یعنی دوشمن ان سون گلندیر. بیز دؤولتلر میللی منافعیمیزه باخاجاغیق، قرار وئره‌جه‌ییک ده. ایندی اونون حاقیندا دانیشماق عبث اولار. چونکی بیز بیلمیریک کی، هانسی دوروما گئده‌جه‌ییک. بیر کورد تشکیلاتلار وار. عذر ایسته‌ییرم، قوی بونو دا گتیریم بورا. او سیز دؤولتلره آپاردینیز، آمما سؤالین اصلی او دؤولتلر دئییل. بیز هله چون دؤولت دوزلتمه‌میشیک. باشقا دؤولتلرله مواضعیمیزی ایندیدن دانیشماق، یعنی بللی اولور، یعنی معناسیز اولار. آمما ایران ایچینده هئچ ساواش مومکوندور چیخا. ایران ایچینده، مثلا، دئیک کی، آذربایجان گوجلری بئله بیر دورومدا دئییللر، ها. یعنی، من آرزو ائدیرم بئله بیر دوروم اولسون کی، ایران رژیمی ییخیلاندا، مثلا، زنجاندان، یعنی قزویندن چیخیب زنجانا گیرن یئردن باغلار اورانی. یعنی، سیلاحلی قوه بورادان گیرمه‌یه‌جک آذربایجانا. کوردوستان طرفیندن ده بیر یئردن باغلاریق، فلان یئردن و بورالار آذربایجان سینیرلاری. اگر چوخ گوجوموز اولسا، قزوینه گیرن یئردن باغلاریق، مثلا. قالیبدیر، قالیب بیزیم گوجوموزه قزوین هاردا دورور؟ بیزیم یانیمیزدا دورور، اونلارین یانیندا دورور، هاردا دورور؟ چوخ گوج هاردادیر فلان. اورادان باغلایاجاقسان، دئییرسن، بورا بیر، صاباحلا اورادا، مثلا، وضعیت سیاسی ایران دییشیلدی فلان، مومکوندور ایراندا چاتیشما میدانا گلدی. اورادا بیزیم، یعنی، ایچ مسئله‌نین حل اولماغینا بو تضادلار ایش اولاجاق دا، بو تضادلارین آراسی، بو مسئله‌نین حل ائله‌مه‌یینه چالیشمالی‌ییق. نه ائله‌مه‌لی‌ییک؟ مرکزی دؤولت قورانلارا کی، مومکوندور، کودتا ائله‌یه‌لر، بیر سریع بیر گوج قورالار، اوندان ارتشی تاپشیرالار بیر نخست وزیرین الینه، اوردو وئره‌لر کی، گؤتور، تاپشیر بورایی فلان. بیز ایندی هئچ زاد بیلمیریک. یالنیز ایندی بیر شئیه چالیشمالی‌ییق کی، ان چوخ و ان گئنیش گوجو الده ائدک. بو قدر. او آنیدا کی، یئتیشه‌جک کی، بیز اؤزوموز نه قدر اورقانیزه فلان بهمانیق، اورادا یئنی شرایط گلدی، یئنی شرایطی بیر آنالیز قویاجاغیق، منفعتیمیزین ایجابی نه ایسه اولاجاق. کیمینله باریشاجاغیق، کیمینله اتحاد قوراجاغیق، کیمینله ساواشاجاغیق، کیمینله باریشاجاغیق، اورادا او شرایط او تعیین ائده‌جک کی، امیدوارام. مثلا، سیزین بو باخیشدا، فرضی باخیشدا، ایندی سیزی من چوخ دا ایته‌له‌مه‌ییم او طرفه، آمما بو فرضی باخیشدا گوجوموز اولدو، دئدیک کی، اصفهانین یانیناجان ائلیه بیلیریک قورویاق. گئدک، گئتمه‌یک. یوخ، او، باخین، سیاست حرکاتیندا، یعنی عمومیتله، محکمه‌پسند و معقول دوشونجه‌دن خارج اولورسانسا، بو نه اویغون بیر شئی دئییل. نه گئرچکلشر، نه سنی بیر یئره آپارار. یعنی اصفهانلا بیزیم، اصفهاندا بیزیم بیر دنه بیر شئییمیز وار. یعنی بیر بؤلگه وار، تورکلر یاشاییرلار اورادا. اونلار اؤزلری اداره، یعنی اصفهان ایالتینده، یا اورا نه جور ایالت قوراجاقلار فارسلار، فارس بؤلگه‌سینده بیر کانتون واریمیزدیر، خراسان، شئیده، اصفهاندا. اورا اؤزلرینین اداره حاققینی آذربایجان گوجوندن، تورکلرین گوجوندن مجلس مرکزده قانون یازاراق دئیه‌جکسن کی، اورادا قانون دئییر کی، اورادا کومپاکت یاشاییرلارسا، اؤزلری اداره ائله‌مک حاققی. یعنی منیم سوروم بئله‌سیدیر. گوجوموز اولسا، گوجوموز اولسا، او فرضی‌دیر ده. گوجوموز اولسا، زوروموز دا چاتسا، اوراجان کی گئدیریک، گئتمه‌یک. اوراجان سیزین نظرینیزده قالاق بو، مثلا، بیر یئرده دئیک کی، بورادا قالیریق. یوخ، گوجوموز اولسا هارادان گئتدیک معناسی دئییل. او دوز دئییل او. بللی‌دیر تورکلر هارادا یاشاییرلار. تورکلرین یاشاما کومپاکت بؤلگه‌لر یا بللی‌دیر. بیزیم گوجوموز او جور ایشله‌یه‌جک کی، نه‌اینکی ده اصفهانی تسخیر ائدک. اورادا یوخلاماییبلار کی، اورادا آدام یاشاییر میلیونلار. 5 میلیون، 6 میلیون آدام یاشاییر اورادا. یعنی، بو، یعنی، خیالاتی استراتژی‌لر قورمامامیز لازیمدیر. آمما گوجوموز اورادا اولماق لازیمدیر کی، اولا تورک خالقینین کومپاکت یاشادیغی بؤلگه‌لره، یعنی، کنترل آلتیندا، بیزیم کنترل آلتیمیزدا اورا دئیک. سونرا تهراندا سن او مجلسده اکثریت تشکیل ائدندن سونرا قانونی، یعنی چوخونلوقلا گوجلو اولسان، او قانونا کئچیرسن کی، کانتونلار، تورک کانتونلاری هانسی بؤلگه‌ده یاشاییرسانسا، اؤزونو اداره حاقلاری قانونا کئچیرسن. اوندا اصفهان حاکمیتی دئیه ده، ایالت، فارس ایالتینده اصفهان حاکمیتی اورا، او تورکلره اورادا، یعنی اؤز اداره ائله‌مه حاققی، یعنی بیر اوتونومی یاراتما حاققی وئره‌جک قانون اساسیندا. بو زوراکیلیق مسئله‌سی دئییل. آمما سنین زورون و یا گوجون مجلسده ایشله‌یه‌جک اورادا. چونکی صاباح اوردو قورولوردو، اوردونو او قانون اساسی شرطینده ایشله‌یه‌جکدیر. یعنی، نه‌اینکی، من اوردوما گئدیم، اصفهانی آلیم، گئدیم، نه بیلیم، مشهدی. بو جور شئیلر، یعنی. تامام. ایندی سیزین، یعنی پارتی‌نین تعریفینده دوست کیمدیر، دوشمن کیمدیر؟ یعنی، مثلا، مثال وورورام. عجبا بو گونلری ادعا، کوردلر ادعا، تورپاق ادعاسی ائدیرلر. فارسلار دا کی، کلاً اصلاً بیزی دئییرلر، بورادا مهاجرسیز، گئتمه‌لیسینیز. سیز بورادا. منجه بو دوز دئییل کی، بو جمله دوز دئییل کی، فارسلار دئییرلر مهاجرسیز و کوردلر دئییرلر کی، بیز، کوردلر دئییل او. کورد سیاسی پارتیا وار اورادا. حزب دموکرات کوردوستان. بیز بیلمیریک کی، اصلاً اونون کوردوستاندا نه قدر طرفداری وار. 1 درصد، 5 درصد، 10 درصد. دئیک. اونو دا بیلمیریک هله. چونکی مجلس نماینده‌سی سئچمه‌ییبلر. هله بیر، ایندی بیر، مثلاً، 6000، 5000، 3000، مثلاً، دئیک کی، پیشمرگه‌سی وار. تامام. نمنه یعنی. یعنی، مثلاً، فارس دئییل. فارس سیاسی گوج. باخین، سیاسی گوجلر بیر توپلومون 1-دن 5 فایزینی تشکیل ائدیر. 1-دن 5، یوزده 5. یعنی، یوزده 95 جمعیت بئله بو سیاست، یعنی، زادلا اوغراشمیرلار. آذربایجاندا او جورسودور ائله. آذربایجاندا نه قدر آدام سیاستله اوغراشیر؟ اونا گؤره بونو فارس خالقی دئمک لازیم. بیر آز دقتلی اولماغیمیز لازیمدیر. بیز فارسلارلا زادلا طرف دئییلیک. بیز فارسین سیاسی گوجو ایله. مثلاً، بیر فاشیستی گوج وار، دؤولت گوجو وار، فلان گوجو وار، فلان پارتیا وار، اونونلا طرفیک. خالقلا یوخ، خالق دئینده خالقین یاریسی اوشاقدیر، یاریسی قادیندیر، اونلارلا بیزیم نه ایشیمیز وار؟ یاریسی امکلی‌دیر، ایشچی‌دیر، یا قوجادیر، ائوده‌دیر، فلان، اونونلا نه ایشیمیز وار؟ بیزیم سیاسی گوجله طرفلی اولماغیمیز لازیمدیر. واردیر. و اونلارا دا بوگونکو موجود سیاسی بیلیم چرچیوه‌سینده، دیپلوماسی چرچیوه‌سینده، اصلاً هر زاد آیدیندیر. هانگی موقع، نئجه موقع توتماغیمیز دا تقریباً آیدیندیر. نه ائتمه‌لی‌ییک؟ هانسی شرایطده نه ائتمه‌لی‌ییک دئیه دوشونمه‌ییمیز اولار. تامام. ایندی سیز دوشمنی نه جور تعریف ائدیرسینیز؟ یعنی، هر حالدا بیر صاباحلاری بیر ایچ ساواشی چیخا بیلر، بیر دوشمن دورومونا گله بیلریک. یا ایندی، مثلاً، حاققیمیزلا، مثلاً، بیزیم ایندی میللی حاقلاریمیزلا گونئی ایراندا بیر مخالفت وار، جدی مخالفت وار و، مثلاً، کیتاب، حتی دونن گؤردونوز ده، کیتاب یازماق خبری چیخدی ائشییه کی، فلان کسین کیتابی چیخیبدی، گتیریبلر، قویوبلار. بو کلمه‌لری گرک دییشدیره‌سن، یوخسا، مثلا، آذربایجان یازماق حاققین یوخدور، گرک یازاسان آران. گونئی آذربایجان یازانمازسان، گرک یازاسان، مثلا، آذربایجان ایران. مثلا دئییرم، بئله بیر گوجلو بیر دوشمنله، هله من تانیملاماییم بونو، بئله بیر قارماقاریشیق دوروملا اوزبه‌اوزوق. سیز بونا آد نه قویورسونوز؟ دوشمن آدی قویورسونوز، دوست آدی قویورسونوز، نه آدی قویورسونوز؟ باخین، نه قدر امکانی وار کی، دوشمنین ساییسینی آزالداق و حتی دوشمن کلمه‌سینی آز ایشله‌دک، او قدر بیزیم منافعیمیزی تأمین ائدیر. باخین، بیز دوشمن تاپماقلا هانسی پروبلمی حل ائده بیلریک؟ بیز دوست، یعنی دوست تاپماقلا بیر پروبلم حل ائده. دوست دا دئینده او دئییل ها، باشقالارین، اؤزوموز. بیزیم سیاستلریمیز دوشمن آختارماق دئییل. حرکته گوج قاتماق سؤز قونوسو اولماق لازیمدیر. آخی دئدیک کی، دوشمن وار، قویمورلار دا کیتابیمیزی یازاق، قویمورلار دا آذربایجان سؤزو یازاق، قویمورلار دا. گوجوموز اولماسا نه ائده بیلریک صاباح؟ دئدیک کی، سن دوشمندیرلر بیزه. سن بیر پارتیندا 10-15 نفر آدام اولسا، 50 نفر آدام اولسا، میلیون اینسان قاباغیندا نه ائده‌جکسن؟ مجبورسان یا اؤلدوره‌جکلر، یا آیاغین ایچینده ائله‌یه‌جکسن. اونا گؤره اصلی مسئله او دئییل. او وار دا، 100 ایلدیر سیاست اصلی مسئله بو دئییل کی، مثلا، گؤرک کی، بیزیم بیر گوجلو دوشمنیمیز واردی و بیز اونون قاباغیندا اودوزموشوق 100 ایلدیر. ولی حاضیرلانماق لازیمدیر. اونونلا ساواشماغا حاضیرلاشماق. هله بیلمیرسینیز. یعنی بو جور هله بیلمیرسینیز گوجلو دوشمنینیز وار. یوخ، ایسته‌ییرم دئیم کی، یعنی ایندی بورادا اصلی بو جور اولور کی، بیز هئچ اولماسا گؤرک کی، نه ائله‌مه‌لی‌ییک؟ دقت، دقت ائله‌یین. بیز اؤز اوشاغیمیزا آد قویما حاققیمیز یوخدور اؤلکه‌میزده. تامام، ایندی اونو دوشمن تانیملاییرسینیز یا یوخ؟ یعنی، مثلا، باخین، بیز بونون قاباغیندا بیر ایش گؤرمه‌لی‌ییک. دوشمن تانیملاماساق گؤره بیلمه‌ریک کی، گؤره بیلیریک. قولاق آس. قولاق آسین. باخین. بو دوشمن کلمه‌سینی منجه آز ایشلتمه‌میز لازیمدیر. بیزه بیر شئی وئرمیر، بیزدن بیر شئی آلیر. یعنی دوشمن، دوشمن، دوشمن بیزه نه وئریر، منه اونو دئیه بیلرسن. یعنی بیزیم ایندی بیر تعداد آدامیمیز وار. بیز بونلاری داها عصبلر گؤستریریک، باخ، قویمادیلار بونو یازاق، قویمادیلار شونو یازاق، قویمادیلار او ایشی گؤرک، آدیمیزی دا قویمادیلار، آدیمیزی دا دییشدیلر، اونو دا ائله‌دیلر. آمما بیز نه ائله‌یه بیلریک؟ هئچ زاد. نه اولسون؟ داها سارسیلاجاغیق. داها ناامید اولاجاغیق. آمما باخین، ذکاوت بونو ایجاب ائدیر کی، سن گؤرورسن کی، ضعیف دورومداسان. بیزده بو دا آشکار بیر شئیدیر ده، بورادا بیر شئی یوخدور دا، آشکاردیر. سنین سیاسی گوجون، یعنی تورک خالقی سیاسی گوجون فارسلارین یانیندا. بونو بیلمک لازیمدیر. یا بیلیرسن، یا بیلمیرسن. سنین سیاسی گوجون، یعنی تورکلر سنین سیاسی گوجون یانیندا اولسالار، بیتمیشدیر موضوع. دوشمن، دوشمن دئمه‌یه احتیاج یوخدور. اونلار دا گؤره‌جکلر، سن ده گؤره‌جکسن، سن ده بیلیرسن. لازیمدیر بیر بالاجا نمایشده اولسا اولا بیلر، یئتر. آمما سنین یانیندا بیر کس یوخدور، آمما دوشمن، دوشمن دئییرسن، نه اولاجاق اوندا؟ باتاجاقسان آخی. یعنی پروبلم ده، یعنی، باخین، سیز ده بو واقعیتی گؤرورسونوز کی، بیزیم بیر حسابیمیز یوخدور. یعنی، بیزیم خالقیمیز اونلارین یانیندا. اونلاری جلب ائله‌مک، باخ، پیشیگیم، پیشیگیم. اونلارین دیلین تاپماق. یوخ، دوشمنیمیز سیز، سیز فلانسیز، فارسلار فلاندیلار، کوروش دئییرم، ایتین فلاندیر، او بیریسی فلان، قوردون فلانیدیر، فلان. یاخشی، نتیجه. بوندان کیم آگاهلیغا یئتیشدی؟ نئچه نفر جلب ائتدیک قوروموموزا؟ هانسی بیر دیپلومات، هانسی بیر سیاستچی، هانسی بیر معلم، هانسی بیر کارگر جلب اولدو آذربایجان حرکاتینا؟ قورخار بو ادبیاتی ائشیدنده. قورخار، قاچار، دیسکینر. بیز بونو بیلمه‌لی‌ییک. باخین، ایراندا نه قدر ده بیز دوشمن اولساق، فلان اولساق، نه بو رژیمله فلانلا، ایراندا بیر فرهنگی سویه وار. بورا یئتیشمیشیک. ایندی بیر دنه قشنگ، منیم نظریمده مهم سؤزو دئییرم ایندی. ایراندا بیر فرهنگی سویه، دانیشیق سویه‌سی وار، ادبیات وار. فارس ادبیاتینا، بیر کولتورل داورانیش ادبیاتی وار. بیز رفتاریمیزدا، سیاسی رفتاریمیزدا، اجتماعی رفتاریمیزدا و ادبیاتیمیزدا بو نورمودان، ایراندا بیر نورم وار دا، مثلا، سوئدده بیر نورم وار، مثلا، ایراندا بیر نورم وار. ایراندا اولان نورمودان آشاغی بیز دانیشساق، آشاغی نورمودان دانیشساق، بیز نیرو دفع ائدیریک. بیز الدن وئریریک. بیز قاچیردیریق، بیز دیسکیندیریک. دیسکیندیریریک اؤز آداملاریمیزی. بیزه گلمکدن قورخودوروق اونلاری. اونلارا بیز قورخونج نظره گلیریک. باخین، بو دوشمن، دوشمندیر، دوشمن. نه دوشمنی؟ دوشمندیر. باخ، بو دوشمن کلمه‌سی اصلاً دوشمن، اؤلدورمک، اؤلدوره‌جه‌یم، اؤلدوره‌جکلر فلان. یعنی بو سؤزلر. بیزیم میللتیمیز آسیمیله اولموشدو. یعنی بو بئینی یویولموش. بو، نه‌اینکی آسیمیله اولموش، چوخ آداملار ناآگاهدیلار. من بونو دئییم سیزه. بیر تعداد آداملار کی، آسیمیله اولوب، یعنی کی، چؤنوبلر، یعنی تورکو بیلمیرلر، مثلاً. حتی من سیزه دئیه بیلرم کی، تهراندا ایندی آداملار وار کی، من تانیییرام، یعنی. تورکو بیلمیر، آمما سندن، مندن چوخ متعصبدیر تورک مسئله‌سینه. یعنی، بو بئینینه سیچراییبدیر بو سؤز. یاخشی، اونلار، البته، بونو دئییم ها، اونلار چوخ رادیکال اولورلار. چوخ خصمانه رفتار ائدیرلر. و اونلارین تأثیری توپلومدا، مؤکده ضررلیدیر حتی دئیه‌رم. باخین، کولتور سویه‌سی گوجدور. کولتور سویه‌سی، یعنی داورانیش طرزین گوجدور. سنین دیلین، دیل، باخ، باخ، هانگی دیلدن دانیشیق بیری ایله؟ بیر فارسدیر، بیر تورکدور، بیر فلاندیر، بیر فیکری وار. من هانگی سویه‌ده اوندان دانیشیرام؟ دوشمن کیمی دانیشیرام؟ یا یوخ، بیر کولتورل و علمی سویه‌ده او مندن دانیشاندا حیس ائدیر کی، آز گتیریر. او لازیمدیر بیزه. او گوجدور. او دئیه‌جک، آها، اونون دا سؤزونو ائشیده‌جک. بو بیریسینین سؤزو، منیم ده سؤزوم. شئی، اونون سؤزو عقله باتان سؤز اولدو. یعنی، بیلیرسینیز، بورادا گؤزومو قیسا-قیسا دانیشیرام. بورا رسمی بیر شئی دئییل، دانیشیر، بئله دوستانه دانیشیر. بیزه او لازیمدیر. بابا، بیزیم جمعیتیمیز اونلارین یانیندادیر. بیز اونلارا یامان دئمکله او جمعیت گلمه‌یه‌جک بیزه. بیز اؤزوموزون اؤزللیکلریمیزی، گؤزللیکلریمیزی، او کیفیتیمیزی گؤسترمکله آدام جلب ائده‌جه‌ییک بورا. بیر داها بو دئییل، فقط او دئییل ها. من سیزه بیر سؤز دئییم. سون زاماندا بونو، یعنی، دیرلندیرمیشم. توپلومدا دالغا یاراتماق. یعنی، باخ، مثلاً، خرداد حادثه‌لری واردی، خرداد حادثه‌لری. چیخدیلار بو، مثلاً، بو سوسک فلان بهمان. او، بیزیم حرکتیمیزه میلیونلار آدام قازاندیرسا دئیه اینانماسان. من اؤز آناملا دانیشدیم. دئدیم کی، نه دئییر، تبریزده دئییرلر، بو شئی فلان. دقیقاً او زامانلاردا. دئدی، بیلمیرم، اوغلوم، شئیدیر، دئییرلر، فارس-تورک دعواسیدیر. باخ، دقت. او قادینا، او یاشی ایله فلان قولاغینا یئتیریب فارس-تورک. بیلیرسینیز، بو دریای سؤزدور. بو ایش اولمالیدیر. یعنی، اونون قولاغینا یئتیرن بو پروبلم واردی. یعنی، بیر دالغا. باخ، بیر چیخاجاق خیابانا، مثلاً، بیر اشغال ائده‌جک، اعتراض ائده‌جک فلان. آمما، یعنی، او مدنیت یئرینده قالاجاق. دئیه‌جک، بورادا گوج گؤرسندی. و او گوج آدام جلب ائده‌جک. گوج، دالغا. باخ، بیز بونا فارسلارین، عذر ایسته‌ییرم، فارسلارلا قشنگ اولموسونوز. بو فاشیست عنصرلرله منظوروم. آغزی-آغزا وئرمکله هئچ یئره یئتیشمه‌ریک. یعنی، لازیم دئییل. گرکمز. اصلاً اونلارا، بیز اونلارلا دوجورا بحث ائدنده، اونلارا فرصت وئریریک کی، ابراز وجود ائله‌سینلر. نییه اونلار ابراز وجود ائله‌سینلر؟ گئده‌رم باشقا یئرده دوزگون بیر داها مسئله ایله مشغول اولام. اونا گؤره بیزیم او ناآگاه کسیمیمیز واکنشی سیاست، باخ، بونون آدی، شئیده، رئاکسیا. رئاکسیا هئچ یئرده اولوملو بیر نتیجه وئرمز. بیز آکسیایا سؤیکنمه‌لی‌ییک. آکسیا. او واسطه ایله منیم، یعنی، آکسیا شخصی زندگانلیغیمدا بو آکسیالاریم شخصاً بؤیوک تجربه‌لریم وار، نه قدر قازاندیریب. اونا گؤره بیز داها چوخ رئاکسیادان آکسیایا سؤیکنسک، علی‌الخصوص بیزیم میللتیمیزین او، دئدیم ده، ناآگاه و آسیمیله فلان دورومو، او آغیردیر. مثلاً، بیزیم میللتیمیز هر زادی فارس دیلی ایله اؤیرشیر. هر زادی. فارس دیلی، فارس دیلی ده اؤز منفعتین گوجوندن. یعنی، ایندی تورک دیلینده اؤیرنسه‌یدی، تورک منفعتی اولاردی. یعنی، بو جوردور دونیادا. سن بیر سوئدی دیلینده اؤیرنسن، سوئدی منفعتلر سنه ایجاد، یعنی، بئینی و یئریدیر. چونکی آمریکادا یاشاییرسان، کانادادا یاشاییرسان، اورادا گؤرورسن، اورا ادبیات کی، اورادا وئریرسن، کانادانین منفعتینی تأمین ائدیر. اودور. یعنی، اونا گؤره بیز بونلارا ملاحظه‌لریمیزه دقت، یعنی، شئیدیر، یعنی، ساواشچیل اولماماق لازیمدیر. بونو، بو ناسیونالیزم بیزیم حرکتیمیزه گتیریر. ممد امین رسول‌زاده بونو گتیرمه‌ییب. ممد امین رسول‌زاده بونو گتیرمه‌ییب. عرض ائله‌ییم کی، گتیرمه‌ییب، پیشه‌وری ده گتیرمه‌ییبدیر. بونو یئنی ناسیونالیزم بیزیم حرکتیمیزه گتیریب کی، بیز باش-باشا کله-کله‌یه ووراجاغیق، هامی ایله ده قوووشاجاغیق. یوخ، سن بئله‌سن، سن شئیله‌سن. جنگ، ساواش، اؤلدوروم، دوشمن. بیز دوشمنی او زامان دئمه‌لی‌ییک کی، دوشمنله مقابله گوجوموز وار. آمما مقابله گوجو یوخ، نه دوشمن دوشمنی؟ اگر ووراجاق، اؤلدوره‌جکسن، حاققیدیر. تامام. بویور. عرض ائله‌ییم کی، بو بؤلومو قوتاریریق بیر دنه سؤالدان سونرا. فیکیر ائدیرم کی، ائله برنامه‌نی ده قوتاریریق اوندان بو گونو. گئج صاباحا قالاجاقدی. صاباح آخشام 9-دا یئنه ده تبریز وقتی ایله. منیم کله‌می ووراجاقلار، بو تلفون او قدر شئی چالیب ها. یعنی، الله بیلیر نه اولاجاق. عرض ائله‌ییم کی، سون سؤالی سوروشورام بو گونلری. گؤرک کی، نه جور اولاجاقدیر. سیزین تشکیلاتدا، گونئی آذربایجان سیاسی تشکیلاتلارین ایچینده استقلالچیلارا نئجه باخیرسینیز؟ قانون اساسی‌چیلره نئجه باخیرسینیز؟ ایرانچیلارا نئجه باخیرسینیز؟ فدرالیست کی، اؤزونوز ده فدرالیستسینیز. بونلاری نئجه گؤرورسونوز؟ قانون اساسی‌چیلر کیمدیرلر؟ بیر عده اینسانلار وار، قانون اساسی‌چیدیرلر. بیر عده واردیلار، ایرانداکی بوگونکو قانون اساسی‌چیدیرلر. بیر عده‌لر واردیلار، فقط اصل 15-چیدیرلر. اصل 15 ایسته‌ییرلر. یعنی آیری بیر شئی ایسته‌میرلر. اونلار... سیز بونلارا باخاندا، بونلاری ایندی من، جنابینیز هئی دئییرسینیز کی، دوشمن سؤزونو ایشلتمه‌یک. یوخ، دوشمن گؤرورسونوز، دوست گؤرورسونوز، رقیب گؤرورسونوز. یعنی بونلاری نئجه گؤرورسونوز؟ هامیسیندا بیر دنه دوشمن سؤزو وار. وار، وار. باخین، اونلار کی، ایران ایچینده یاسال واسطه ایله، بو گون ها، یعنی ایران جمهوری اسلامی یاسال واسطه ایله میللی حقوقلار، مثلا، آنا دیلیمیز فلان، بهمان، منیم نظریمدن مجبوریت شرایطیدیر. یعنی، حاکمیتله سیاسی کله-کله‌یه گلمه‌سینلر دئیه دائما اولان قانون اساسی‌سینده فلان واردی، او گرچکلشسین، اونا فعالیت ائدیرلر. اونلار حقیقتا قانون اساسی زاد دئییللر. اونلار بو گون جمهوری اسلامی اولماسا دا سندن، مندن بلکه چوخ دا رادیکالدیلار. اونا گؤره من اونلاری بو معنادا کی، فعالیت ائدیرلر، چونکی شرایط، فضا یارانیر. بیزیم حرکتیمیز بیر سیویل حرکتدیر. آذربایجان توپلوموندا سلاحلی فلان، بهمان زاد، بیر کی، بو جور شئیلر یوخدور. سیویل بیر حرکتدیر. اونون اؤزونه بیر قانون فعالیتینه زمین سیاسی یاراتماق، مثلا، ایسته‌ییر. او دا دئییر کی، آنایاساندا واردی. من 21-جی اصلینده بئله یازیب، 15-ینده بئله یازیب، او بیر فعالیت، شرایط یارادیر، اؤزونه بیر فعالیت. کیتاب چاپ ائله‌ییر. آپاریر، مثلا، کندلرده بؤلور. بو نه دئمک؟ یعنی، بو دا بیر ایشدیر دا، یعنی، گرک گؤرورلر. یعنی، اونلاری من او جور اینانمیرام. فقط شرایطین ایجاباتینی گؤرورم. من اونلاری کاتئقوریزه آپلامیرام، اوزون سؤزو. قانون اساسی‌چیدیرلار فلان. بیزیم آذربایجان هئچ بیری قانون اساسی دا دئییللر. مجبورا اورادا، یعنی، فعالیتینه بیر یاسال بیر باهانا تاپسین دئیه او فعالیت ائله‌ییر. اونا گؤره منجه اونلارین آدینی قانون اساسی فلان قویماق و تحقیر ائله‌مکدیر اونلاری. او دوز دئییل منجه. اونلار حتی اونو دئسه‌لر ده بئله. دئمه‌یک اونلاری. یعنی نه‌دیر یعنی؟ بونو نه دئسک، نه پروبلم حل؟ اونلاری دا بیر کاتئقوری ائله‌یه‌جک، دوشمن اولاجاق، دوست اولاجاق، فلان. اصلا. اوندان سونرا قانون اساسی... یوخ، آمما اونلاری یول بیر گؤره بیلرسینیز. دئیه بیلرسینیز کی، بونلار، بیز 100 متر یول گئده‌جه‌ییک، 1 مترین بونلار گلیرلر، بیزیم 1 مترجن یانیمیزدادیرلار. او بیریسی مترلرده گؤرک نئینرلر. یعنی، بئله‌سی ده گؤرمک اولار. دئدیم ده، اونلارلا بیزیم، یعنی، اونلار کی، او، یعنی، یاسال بیر زمین آختاریرلار فعالیتلرینه، چونکی پروبلم دوزلتمه‌سین رژیم فلان، ائله‌یه بیلسین فعالیت ائله‌سینلر. اونلار بیزیم همفیکرلریمیزده، دوستلاریمیزلا فلاندیلار. یعنی، فعالیت فرهنگی ائله‌ییرلر، اللری ده آغریماسین. من اونلارا کاتئقوریزه ده ائله‌میرم اونلاری. اللری ده آغریماسین، من ده اونلارین یانیندایام، ایشلرینه داوام ائتسینلر. او قدر. اوندان سونرا سن دئییرسن کی، 15-جی ماده‌نی ایسته‌ین، ائله هاماندیلار دا، 15-جی، دا بیزیمکیلر قانون اساسی‌ده بیر 15-جی ماده یازیبدی اورادا، بیر یالاندان بیر شئی یازیبدی اورادا، باسمایا کی، 15-جی ماده‌ده دیللر فلان اولاجاقدی. آمما او دا ائله، ایکینجی کاتئقوری یوخدور. بیر داها کاتئقوری‌ده، بیر داها، ایکی داها قانون وار. 19-جو ماده، شهروندلر برابردیرلر بیر-بیری ایله. او 15-جی ماده دئییر کی، ایراندا بو دیل، تورک دیللر، یعنی آدلارینی چکمیر، آد چکمیر. دئییر کی، بو دیللر ائله‌یه بیلرلر فارس دیلین یانیندا تدریس اولسونلار. محلی دیللر. یعنی، او دا محلی دیللرینده ادبیاتی. هه، ادبیاتی اورادا فارس دیلینین یانیندا فلان. یعنی، تامام. منجه اونلاری قویاق اؤز حاللاریندا قالسینلار. تامام. اونلارا کاتئقوریزه ائله‌مه‌یک کی، اونلار دوشمنمیش. گولونج اولار، تامام. اونلار دوشمن چوخ اولار. بیزیم چوخ یاخین دوستلاریمیزدیلار هامیسی. چونکی من یاخیندان دا علاقه‌م وار. او دوستلوغوموز وار دا، او گؤزل چیخماز، اوتوراق بورادا دوشمن کاتئقوریزه ائله‌یک. تامام. یعنی، اونلار یئری گلدیگینده سن منیم تاییمدیلار، هئچ فرقی یوخدور. اوندان سونرا داها کیمی دئدینیز، او جور بیر کاتئقوریزه یوخ. استقلالچیلار قالدی دا، اوندان سونرا استقلالچیلار. استقلالچیلار. استقلالچیلار او بین‌الخالق، یعنی اینسان حاقلاری بیاننامه‌سی نه دئییر بیزه؟ دئییر کی، هر اینسانین حاققی وار، هر فیکری ایسته‌ییر صاحیب اولسون و اونو تبلیغ ائتسین، اونو اورقانیزه ائتسین. آمما استقلالچیلار دا بیر فیکری اینانجلاری وار. حاقلاری وار او فیکری تبلیغ ائله‌سینلر. حاقلاری وار اؤزلرینی اورقانیزه ائله‌سینلر. بیز اونلارلا نه دوشمن، یعنی فلان. یعنی، بیر ده ایندی آذربایجان گوجلرینین ایچینده ایکی دنه گوج وار. استقلال و فدرالچیلار. یعنی بونلار وار. او ایچریده ده 15، 16 فلان کی قویسون، اونلار دا ائله بونلارین بیریدیرلر. یعنی، یا استقلالچی‌دیر، یا فدرالچی. یعنی، او یا بونلارین ایچینده ایندی منیم آمما بیر دنه موضعیم وار. او استقلالچیلار کی، یاسال یوللا استقلالا وارماق ایسته‌ییرلر، بیزله، یعنی، یاخین همراهدیلار. چوخ بؤیوک بیر قراردیر بو، ها، چوخ بؤیوک قراردیر. بیر قراردیر کی، منیم بیر دنه دانیشیغیم وار. بیرلیگیمیزین یولو. بیرلیگیمیزین یولو. اورادا گؤستریرم کی، یاسال واسطه ایله، یعنی یاسال واسطه ایله، یعنی کئچک آنایاسا، ایرانین آنایاساسینا خالقلارین حاققینی کئچک، اورادا حتی بؤلگه‌لرین آیریلما de facto حاققینی دا قید اولونسون. او وار دا، ایندی، مثلا، عراقدا دونن نه قانون اساسی یازدی، اونو کئچیبلر اورا. ایراندا دا اگر اکثریت گتیرسن مجلسده، کئچه بیلرسن. یعنی، او یولا گئدن استقلالچیلارلا بیز ائله گئدریک یولو. یعنی، دؤولت تشکیل اولسون، آذربایجان دؤولتی تشکیل اولسون. آذربایجانین ایالتی دؤولتینده استقلالچیلار اکثریت گتیرسینلر، آذربایجانین محلی دؤولتینی تشکیل ائتسینلر. مگر کبکده او جور دئییل؟ کبکده یا، بلی، مثلا، شئیده ده، کاتالاندا دا، یعنی، استقلالچی پارتیالار چوخلوق رأی گتیردیلر، نخست وزیرلر کاتالانین استقلالچی پارتیالاریندا اولسونلار. داوام ائتسین حیاتلارینا، تا کی شرایط مهیا اولسون دا، گؤرسونلر نه زامان رفراندوم گتیریرلر، چکسین آپارسینلار رفراندومو. او رفراندومدان چیخان نتیجه دونیایا قبول اولار، چونکی قانونی‌دیر. آمما بیر دئییردی کی، ایران رژیمی ایندی آچدی، بیر ساعاتدان سونرا بیز اعلام استقلال ائله‌یه‌جه‌ییک. یاخشی، وای دده‌م، وای. بیر ساعاتدان سونرا اعلام استقلال ائله‌دین. بو استقلالی کیم، هانسی دؤولت رسمیتده تانییاجاق؟ بیری دئییر، نه دؤولتلر، نییه ده دؤولتلر رسمیتده تانیماسین؟ دؤولتلر رسمیتده تانیمایان بیر دؤولت، دؤولت اولا بیلردی. اوندا قبرس ده بیر دؤولت اولاردی. اوندا ائله قاراباغدا قورولان او ارمنی‌لر قورموشلار، او دا بیر دؤولت اولاردی دا. آی، هر کس قورور، استقلالی قوردو فلان. یعنی، اونلار کی، یعنی، یاسال یوخ دئییم، مثلا، یاسا دیشی قانوندا، قانون دیشی بیر استقلال اعلام ائدیر، بیر ساعات سونرا اعلام ائدیرلر. اونلار، یعنی، آذربایجاندا پروبلئمه یول آچاجاقلار. منجه. آذربایجانین گوجونو ضعیفله‌ده‌جکلر. مرکزده گئدیب آنایاسادا تأثیر ائتمه گوجوموزو آلاجاقلار. تهراندا، کرجده اولان تورکلری بیزه قارشی، آذربایجانا قارشی دیسکیده‌جکلر. دیسکیده‌جکلر. و او زاویه‌ده بیز ضعیفله‌یه‌جه‌ییک. یعنی، باخین، دئدیم کوردلرین یولو، فدرالیزم. هامیسی استقلالچی دا، فدرالیزم. گلیر آنایاسادا یئرلشسینلر بیزدن، اوندان بوندان ییغیشسینلار، آنایاسادا de facto آیریلما حاققینی کئچیرسینلر اورا، داوام ائتسینلر و شرایطی گؤزله‌سینلر کی، نه زامان فلان آیریلا بیلرلر. بیز او یولو گئتمه‌لی‌ییک. باخ، اورادا جان شاملی، من ده بیر ژورنالیست اولاراق، بیر سیاسی اولاراق کوردلرله ده آل‌وئره گیریرم. حتی لیدر سطحینده دانیشیقلاریم اولور. چالیشیرام بیر گروپلار اورادان قورام کی، بعضی دانیشیقلار اورادا گئتسین. من ده بیلیرم کی، بونلاردا نه وار، نه یوخدور، اوست-اوسته. استقلالچی‌دیرلار، آمما فدرال گؤرونمه‌یه چالیشیرلار. چونکی ایسته‌ییرلر موقعیتدن فایدالانسینلار دا هله فعلاً. آمما ایندی سؤز بودور. یوخ، بونلار فعلاً دئییل. فعلاً دئییل. نه اوچون او ایشی گؤرورلر؟ یوخ، یوخ. نه اوچون او ایشی گؤرورلر؟ ایندی فعلاً اونلار سلاحلارینی دا ساخلاییرلار. همانلار. یوخ، اولسون. سلاحلی گوجلری وار. سلاحلارینی دا ساخلاییرلار. دئییرلر کی، ایراندا بیر دییشیم اولسا، انقلاب اولسا، انقلاب دا، جمهوری اسلامی گئتسه انقلاب اولاجاق. یعنی مملکت اولمایاجاق کی. بیر دنه مملکت کی، آدی ایراندیر، یوخ اولاجاق. انقلاب اولدو، گئتدی. ایندی اورادا دئییرلر کی، بیز دؤولتیمیزی قوراجاغیق. 57-دن بو گونه‌جه ده، البته، قاباقدان میللی حکومتدن بو گونه‌جه تجربه‌لری وار. آمما حاضیرلیقلاری 57-ده یئتیشمه‌دی. ایندی حاضیرلیقلارینی آپاریرلار او گونه. یعنی او گونلری اولاندا من اشغال ائدیرم. بلی، بلی، مستقل دؤولت قورماغا حاضیرلیقلارینی آپاریرلار. آمما ایندی خطاداسینیز. چوخ بؤیوک خطاداسینیز. آمما هئچ بئله بیر شئی یوخدور. ایندی سیزدن سوروم بودور. اگر کوردلر، کوردلر یوخ، معذرت ایسته‌ییرم. اگر ایراندا بیر انقلاب اوز وئردی، چونکی سیز ده فدرالیزمی آلا بیلمیرسینیز، مجبورسونوز کی، گؤزله‌یه‌سینیز اورادا بیر انقلاب اولا، حاکمیت داغیلا، جمهوری اسلامی داغیلا، یئرینه فدرال قوراسینیز. من بو جوردور، یوخسا آیری جور دوشونورسونوز؟ طبیعتاً رژیم گرک گئده کی، فدرال اونون یئرینه قورولا دا. فدرال تامام، منیم سؤالیم بودور. ندن او مقطعده کی، ندن او مقطعده کی، دؤولت یوخدور ایراندا، گوجلو دؤولت یوخدور، اوردو یوخدور، هر شئی قاتیشمیر. ندن استقلال یوخ؟ ندن استقلال یوخ، فدرال؟ چوخ گؤزل سؤال وئردین. یعنی، ائله بیر سؤال وئرمیسن کی، ها، دونیانی یئریندن ترک ائده‌جکدیر. بویور، بویور. ایندی باخین. بو سؤال چوخ، چوخ مهم سؤالدیر. چوخ. من بونو دوستلاریمیزین دا دانیشیقلاریندا گؤرورم کی، دئییرلر کی، ایران رژیمی گئتدی، اوردو یوخ، فلان یوخ، هر شئی داغیلیب، فلان دا، نییه دؤولتیمیزی قورمایاق؟ دؤولتی قوران، دؤولتین فورم وئرن، اونا گوج وئرن او دؤولتین ییخیلماسی دئییل کی، مردمون ایچینده اولان ذهنیتدیر. اگر مردمدا بیر ذهنیت وار، اورادا دؤولت وار. بیر گون اولماز، بئش گون اولماز، آلتینجی گون چیخار میدانا. یعنی، اصلا بونا فیکیر ائله‌مک لازیم کی، اگر او جور اولسایدی، هر بیر دؤولتین ییغیشیندا اونون ایچینده 50 دنه ایسته‌ییر. یعنی، دونیادا وار کی، اؤلکه‌لر هامیسی، یعنی بو بیزیم بؤلگه‌لرده زاددا. فرقلی، هر دونیانین هر یئری او جور البته، مثلا، فرقلی خالقلار یاشاییر بیر اؤلکه‌ده. یعنی، باخ، بورادا دؤولت بوتؤولویو ایلکه‌سی، دؤولت بوتؤولویو ایلکه‌سی، یعنی، اولوسلارآراسی حقوق دئییر کی، سن استقلال دؤولت، مستقل دؤولت قورا بیلمزسن ایراندا، او دئییر. نییه؟ تورکیه قبول ائتمز، آذربایجان قبول ائتمز، پاکستان قبول ائتمز، عراق قبول ائتمز، آمریکا قبول ائتمز، آوروپا قبول ائتمز. هئچ کس سنی رسمیت تانیماز. سن قالارسان اورادا، آخیردا گئدرسن، تمکین ائدرسن، گئدرسن، ایی وئررسن، آمما ضعیف. او صدمه‌لری ایندی دئیه‌جم سنه. اصلا بو دوشونجه یانلیش بیر سیاسی دوشونجه‌دیر کی، حاکمیت ییخیلدی، هئچ زاد یوخدور. بیز تئز دؤولتلریمیزی قوراق. ائله بیل 3 گون، 5 گونده، 5 گوندن سونرا دؤولت قورولاجاق دا. بیر آیدان سونرا دؤولت قورولاجاق، اوردو دا اونون اختیاریندا. اوردو دا یئرینده دورور. اوردو بیر شئی اولماییب کی، اورادا یئرینده. اوردو دییشیلمه‌یه‌جک. اوردو اورادا پادگانلار یئرینده فلان بهمان. من، گئدین سیز لطفا بیر دنه شئی آراشدیرین. سیز ایرانی مقایسه ائدنده بیر آز دا تورکیه ایله مقایسه ائدین. چونکی تورکیه ایله ایران چوخ ساحه‌ده بیر زمینده حرکت ائدیبلر. بیر زمینده. ایراندا، تورکیه‌ده کوردلرین حاق آلما شانسی چوخ، چوخ ضعیفدیر. نییه؟ چونکی یالنیز بیر خالقیدیر. یعنی، دئییرلر 20-25 فایز جمعیتدیر. یعنی، ایندی مجلسده گلیبلر فلان، مثلا، 80 دنه، 70 دنه مجلسده نماینده‌لر وار. گلسین اولسون 100 دنه، گلسین اولسون 200 دنه. حتی یئنه ده رأی آلانمازلار، حاق آلانمازلار. آمما بیر ده تورکیه‌ده انقلاب اولمایاجاق کی، انقلاب معناسی یوخدور. دموکراسی وار، رأی وار، فلان وار. یعنی، اونلار حاق آلما شانسینی قالیبدی دونیادا تحولاتا فلان زادا. نییه تورکیه حساسدیر کی، مثلا، سوریه‌ده ده کوردلره بیر بؤلگه قورولماسین؟ چونکی او بؤلگه قورولورسا، تورکیه کوردلرینین، یعنی، اورکلرینی قیزدیراجاق، یئنه ده پروبلئم یاراداجاق. یعنی، تورکیه دؤولتینه. آمما ایراندا، یعنی، باخ، تورکیه‌ده، یعنی، امکانی چوخ، چوخ ضعیفدیر. باخمایاراق کی، نماینده‌لر ده وار، ها. آمما ایران نئجه؟ ایراندا رژیم ییخیلاجاق. بیر خالقی دئییل، نئچه خالقی وار. دقتله، بیر سؤز دئییرسن. لطفا، لطفا، تئز قوتارین. چونکی احتمالا کسیله اؤز-اؤزونه. چونکی او ساعات دولور. یاخشی. ایراندا آمما بیر دنه شانسیمیز وار بیزیم کی، ایران رژیمی ییخیلاندا خالقلار بیر آرایا توپلانیرسا، بیر گوج الده ائده‌جکلر کی، مرکزچی گوجلرله بالانس قورسونلار، اورادان بوغازلاریندان اولان گوج چیخارتسینلار. آمما بو گوجلر آیریلما قصد توتسالار، مرکزده مرکزچیلر تک جانلارینا دؤولت قوراجاقلار و اوردونو، سپاهی، ژاندارمی تاپشیراجاقلار او تک جانی قوردوغو اوردویا. چوخ بؤیوک ظلمودور. چوخ بؤیوک ظلمودور کی، فیکیر ائله‌یک کی، بو دؤولت ییخیلیر. آدام یوخدور، دئییر، دؤولت قورا، آمما صاباح گلیب قوراجاق. 3 گون اوندان سونرا قوراجاق. کیم سنی رسمیته تانییاجاق، سن دؤولت قوردون؟ کوردلرین، من سیزه بورادا دئییرم، من اؤلو، سیز دیری. ایران رژیمی اوچون ییخیلسین، صاباح ییخیلسین. کوردلر هئچ زامان استقلال دؤولت قورمایاجاقلار. هئچ بیری. اونلار یاسال زمین آختاریر. دئییرلر کی، گله‌جه‌ییک بورا، مجلسه گیره‌جه‌ییک، بو اکثریت ییغاجاغیق، اورادا مجلسده آیریلما حاققینی رسمی توتان. یاسال یوللا اونلار آختاریرلار. اونلار، یعنی، یاسا دیشی استقلال غیرممکندور اونلار رسمی اولسون. غیرممکندور. آمما او جور بیر شئی یوخدور. یعنی، سیز اونو اؤزونوز، یعنی، تشکر ائدیرم. بیر دنه اونو کورد، سیزی بیر دنه کورد دئمه‌ییبدیر. بیر دنه اؤزونوز، یعنی، بونو فیکرینیزی کی، او جورسودور. منجه، ایندی قوتولماییب کی هله. فضا وار. بیر دقیقه یاریم بلکه قالیر. بلکه ده چوخ قالیر. بلکه کسمه‌دی، آمما یاریم دقیقه توپلاییم. بو ایش، بو تصور چوخ یانلیشدیر سیاستده. بین‌الملل حقوقلا اویغون دئییل، ایچ سیاستله اویغون دئییل. هانی، شئیدیر، مثلا، بیر ده بیر فرصت، بالاجا فرصت دؤولت قورماق استراتژیک بیر شئیدیر. سن بو گون دؤولت قورورسان، 30-40 ایل ایشله‌مه‌لیسن اونون اوستونده. اورادا 6 آیدان سونرا دؤولت قورولاجاق، مرکزده اؤزلری ووراجاقلار، گؤیلری سویماق اوچون اوردونو گؤندره‌جکلر، بورانین تورپاغینا یکسان ائده‌جکلر. بو یانلیش دوشونجه‌دن دؤنمک لازیم. تشکر ائدیرم. وار اولون. آخیر ثانیه‌لریمیزدیر. دوستلار، نئچه ساعات اولدو؟ بو گونلری بیر 4 ساعات. هئچ ائله یورولمامیسینیز. سیزی قویمارام یوراسینیز. دئدیم کی، قویمارام یورولاسینیز. عرض ائله‌ییم کی، دوستلار، بو گونلری گونئی آذربایجان دموکرات پارتیسی‌نین بیرینجی گونو ایدی. صاباح بیر گون، داها بیر گون، 5 گونده دانیشاجاغیق. هر گون بو ساعات، یعنی، همین ساعات ایله، ساعات، هر گون دانیشاجاغیق 5 گون. یعنی، صاباحدان 5 گون. بو گون قاباغا 2 ساعات دانیشاق دا. من صاباح آخشام گرفتارچیلیغیم وار. 7-دن 9-ا دانیشاق. چالیشاق کی، 3 ساعات ائله‌یه‌ریک. اونو بیر چالیشاق دا، اونو معامله ائله‌ریک اونو. یوخ، یعنی، بازار گونو، یکشنبه گونو اوزون دانیشا بیلریک. اجازه بویورون، قوتاریم، بونو قوتاریم من، سونرا بونو آرخادا دانیشاریق. عزیز دوستلار، هر گون ساعات، تبریز ساعاتی ایله ساعات 9-دا باشلاییریق و داوام ائدیریک. بو اوچونجو پارتی‌دیر. ایکی پارتی، البته، بوراجان بیر استقلال پارتیسی گلمیشدی. استقلال پارتیسی 6 گونده میللی اردملی فقط بیر گون ان اردملی اولوبدو. بو گونلری گونئی آذربایجان دموکرات پارتیسی و اونون شورا مرکزی مشاوری میللی اردملی، یعنی ان اوستون نمره‌نی آلدی. تشکر ائدیرم، شرکت ائله‌دینیز. چوخ دیپلوماتیک، چوخ ادبی، چوخ گؤزل سؤزلرله دانیشدینیز. سورولارا جاواب وئردینیز. دوستلار، داریخمایین، سورولارینیزی گؤرورم، یازیلارینیزی گؤرورم، اوخوماغا چالیشیرام. آمما بو سورولاردان چوخونا جاواب وئریله‌جکدیر. یعنی 500 سؤالیمیز وار. 500. بیز بو گونلری فقط 38، 39 سؤالا جاواب وئرمیشیک. عجله ائله‌مه‌یین. سؤاللاریمیز چوخدور، جاوابلاریمیز دا اولاجاقدیر. و 6 گونده ده قوتارمایاجاق. اینانین منه کی، بلکه 12، 13 گونه چکه‌جکدیر. سونرالار شاملی جنابلاری بونلاری بیر-بیر سس فایلی ایله یا ویدئو فایلی ایله دولدوروب بیزه گؤندره‌جک و بیز ده بونلاری یایاجاغیق. سیزین هامینیزا تشکر ائدیرم. وار اولون، ساغ اولون. گئجه‌نیز خئیره قالسین. جناب شاملی، صاباحلاری سیزین ساعات 7 ایله گؤروشرم. تشکر. گئجه‌نیز خئیره قالسین. چوخ تشکرلر، چوخ زحمت چکدینیز. و دوستلار دا کی، اوتوردولار، قولاق آسدیلار، اونلاردان دا تشکر.